مهرنا كريسوس مهرنا كريسوس يهوسنا بأريام سالنا مريم للساتو لو كل معات وكل جوهاتيات زقبر بنت مريم اكجيو مهرتك بالعلينا اكجيو ما تكملنا اكجيو لكل موز بكريستيان اكجيو نفساتا قبرتك وايماتك كلهم كريستوساويان اكجيو نفساون انطونيوس اكجيو لباباسن مكاريوس اكجيو لهاجريتنا إيرتران اكجيو لذاتي هاجر اكجيو لمكاننا دبر سلام مدهني عالم أم مدري زل معات أورلنا أباريام زل محرات أوردلنا حتيات نادم سيسكا مودعتنا صبقلنا محارم خانكا
يقرب حال مخان كافلتنا بيت كاترخمنا لنا مو كم توم زمحر كيوم محرنا كم توم يقرز بالكلم قرب لنا كم توم مودعته أمز صبق كلمنا عنا ما مودعتنا صبق لنا كم محرت كم بدلنا يتخيدنا الصوم زي سخات ريو سخات قبل الصوم قبرلنا كل خناتاتنا زلوت زصبق زقنع زطعم قبرلنا وده توساينا خبرهنا تنسى أخذ ما بدنا حنا سلام بصحنا نايك قدوس أبونا أنطونيوس بركتهم رديئتهم كفلنا معنا دما بقنا بنصنا بحق زمر حبهم أمهبنا نفساتا قرتي كويمتك أبونا أنطونيوس سمر أب قبران بس إمنا أسكال مريم ولت أجزي ولت جورجس ولت هيمنة ولت هيوت نفس كلهم سماعات إيرترانا نفس عرفتها بلنا بحزن زلوس أنا نعلنا سماعات تنبر ربنا سمكاي قدس أركان تاب سماعكم نعلة تنجرنا لما هبنا أنا نزبدلنا بدلهم كم زحدنا لهم بدلنا أبو فادنا نام برفتنا يتأتون نقسم أيدين كبرين زلالة كايم وزت يا مريم بنا قدس كبرين ملا سلام لك حلنا غدا كلي خيب سقاهم أبي جابير طبعات كي تسراوي سلام لك الله سبيك أبا أنس برختي خي فركر صوم برخيم تسقى جابير مساخي وفست دسوالكي عتياتنا سريلنا نفت ودخي يسوس كرسوس منتانا محرات لمن لنا آمين سلام أبو الكيو مدرك
ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅራ ለእግዝእትነ ማርያም መጎሰ መስቀሉ ሀብተ ረድኤቱ ወትረእየ ረሃቅ እምኔ ወእምነ ኩልክሙ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ ስዳን ዘነግ መስዋዕት ዘሰርክ ዘነገሮሙ እግዚእነ ወአምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እምድኅረ ትንሣኤሁ እሙታን እምቅድመ ዕርገቱ ውስተ ሰማይ በረከተ ጸጋሁ ወሀብተ ረድኤቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ምስለ ነፍሳተ አግብርቲከ ወአማቲከ ለዓለመ ዓለም ቅዱስ
እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ወተሰቅለ ዲበ ዕፀ መስቀል ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ወተሰቅለ ዲበ ዕፀ መስቀል ተሳሃለነ እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ዘተንሥአ እሙታን አመ ሣልስት ዐርገ በስብሐት ወሰማያት ወነበረ በየማናሁ ዳግመ ይመጽእ በስብሐት ይኰንን ሕያዋን ወሙታን ተሳሃለነ እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ወአሜን ለይኩን ቅዱስ ስሉስ እግዚአብሔር ተሳሃለነ ስብሐት ለእግዚአብሔር ንዓኻ ኩሉን ዝፈጠርካን ዘይትረአ ኣምላኽ ብኩሉ እንትናና ነምልኸካ ኣለና ኦ ንኩሉ ጥበብ ሓያል ዝኾንካ ጎይታ ናይ ንጎ ምስጋና ንውፍየልካ ኣለና ባዕሉ ዝምሕረት ናይ ነፍሲ ፈጣሪኣ ዝኾንካ ቅድሚ ምፍጣር ዓለም ካብ ኣብ እንተወለድካ ነመስግነካ ኣለና ቅዱሳኑ ዝዓርፍ ናይ ባዕሉ ተኻሊኻ ንስኻ ብዘይቋር ምስጋናን ባዕሉ ሰራዊት መላእኽትን ትምስገን ኢኻ ብዘይተፈጠርካ ሕዋት ዝፈጠርካ ንጹህን ቅዱስን ዘይትመርመር ኢኻ ናይ ምስጋናኻ ስውር ጥበብ ነገርካና መመሪኻ ዘይጠፍእ ብርሃን ኣተስፈኻና ንዓኻ ምስጋናን ክብርን ቅድስናን ነቕርብ ኣለና ኦጎይታ ንሕና በረትካ ንጹህ ምስጋና ንውፍር ኣለና ህዝቢ ከዓ ንዓኻ የመስግኑ ኣለዉ ፍጹም ጸጋ ወሃብ ጸጋ ዝኾንካ ርእሰ ኣእምሮ ነስፈጠረ መዝገብ ጥበብ ረዳ መንፈስ ቅዱስ ኣብዘብትም መምህር ቅዱሳንን መሰረት ዓለምን ዝኾንካ ጸሎት ንስኻን ትቕበል ወልደ ዋሕድናኻ ነመስግን ኣለና ቀዳማይ በኹርና ያብቃ ነዞም ንጽዋዓካ ንኣና ንኹሉ ዝኸውነትካ ጸጋ ዝሃብካና ንስኻኻ ኦ ነብሩ ዘይብሉ ንጽሕ ኣቦ ጻጽየን ቁንቁንየን ዘየባላሹ ሃብቲ ዘለዎ ነቶም ብፍጹም ልቢ ዝኣምልኻ ትህብ ንመላእኽቲ ከመስግኖም ዘፍቶም ንመላእኽቲ ከመስግኖ ዘፍቶም ዓለም ከይተፈጥረ ዝነበረ ዘይጠፍሕ ኣለዉ ናብራን ኢኻ ነታ ኣባና ዝነበረ መዝገብ ፀንበት ታሪክ ከፍ ቀደቦ ኸብራኻልና ካብ ማዕሙፀል ማታ ብርሃን ኣውፅኻና ካብ ሞት ኣድንካ ህይወት ኣብካና ካብ ባርነት ሓር ኣውፅኻና ብመስቀልካ ናብታ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኻ ኣቕረብካና ብወንጌል መራሕኻና ብነቢያቱ እናዘዝካና ኣምላኽ በዓልኻ ኢኻ ዘቕረብካና ስለዚ ጎይታ ንሕና ብቕረትካ ንኣኻ ንኣምላኽና ክንውድስን بزي مقراص كل ساعة كان مسكن برانا بنا حزبونا أخاي ودس اللو ودي زيابير مسنا جل على منقصها إذا مسكنا زرنا سالسا جزية كافنا نقرب علينا كل فترة دما بمرعاد منفس فرحاتنا مسكنا كله أو كل نفس وروحه كل من نفس صار كم بأخص أني أمن ور منافسهم سوى محاسمة ولاد كبنا زدها كابتفات ودابي وزغن كان نسخة خان بتنا جل على متسفى مرحان زلوت أجمع جوي زغن كان نسخة خان توم باريش النقطة توم دربدا زلوقة سجاخات تحولنا تمام سن ما صار زلوقة مسات متنبر كم ما صارت مزفت عنا
نمساكين زبخين زنازم نتم صامود ما بمسكل زبجهم نتما وتوكلنا كل ما عاد كوانا زمل سنترق النسخة قويتنا بياتنا ورياتن بحبو نزا مسكن خانا أغانو ودسنا مسكن كان لنا أما هدري وات من تغن عرف بأغا أمينا فقر كان قبرنا بتزازك كم إن ملالس قبرنا وقويتان كلنا عشنا عبيتن من محضر النهزب نقاسنا ما قاسين بمرت كحلو وقويتان أملغنا برحمن كسنات كايمو كلمة على مسكانا أبن ولد المنفس قدسني كبا لو مهن كل ساعة نولد ولدن زي ود أنزل عالم عالم يا هالك لا عالم عالم እግዚአብሔር ያሃሎ ምስለ ኩልክ ምስለ መንፈስ አምላክ هلنا لبك እግዚአብሔር አብ ወሃብ ብርሃን እዩ ንኩሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኩሉ ነፍሲ እውን ዝሕሉ ካብ ጥንቲ ጀሚር ነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ሂወት ዝመርሕ ዘይሓልፍ ሃጎዝብ ካብ መዓንቀፍ ጸልማ ዝወፃኻና ዘይርክብ ብርሃን ካብ ፀጋኻና ነቶም ባኻ ንኣመን ካብ ማእሰር ፈቲሕካ ብእምነት ከለልካና ኩሉ ሰዓት ካብ ባሮቱ ዘይርሕቕ ምስኣቶም ዝነብር ነታ ብምፍርሃን ብምርዓድን እትልሙና ነፍሲ ዘይፅነን ቅድሚ ሓሳብ ኩሉ ትፈልጥ ቅድሚ ሕልናኻ ዝምርምር ከይለመና ዘልየና ፈሪጡ ፍቓድ ይበና ብዘይ ምጥርጣር ክንፅወለና ሰምዓና ዘይምርመር ብርሃን ንጉስ ሰራዊት ሰማያት እዩ ናይቶም ሓዲርዎም ዝነብል ሊቃነ መላእክቲ ምስጋና ማህሌት ሰማዕ እዩ እጎይታን ልምነካ ኣለና ስምዓና ንዓኻ ነመስግንን ንዓኻ ነውድስን ንዓኻ ንባርኽና ኣለና በኣኻ ድማ ክንፀኒ ብእምነት ዘይቋርፅ ቃል ሃበና እጎይታ ንሕና ባሮትካ ነመስግነካ ኣሎና ስለ
لمنانا سمعنا نعباسات قال نسبرات مركوس نعبورات برهان نحنكاسات اقري نلمس أمات منسهي بحمام تتحزم حوي نسأمامات وسخون كايوم نمزلفون سلمات كاسقايو برهان زفتر زي عرب صحي زي تف مبراتيو كل ساعة للقدسان وزبرت صحي بمد فتاون كل سلمات عالم زفتر عيسى بن مرحان تولد كان كل تقلت كان نفس ملس كان السغاغا نخلو دما ببزل اللي يقدم كحلقة نملاز فتر كاب بخل جس عالم نمدرس فتر كا نسغاغا كابتن تطوبنا يمرون كاب آمنا بز عالم تلاقي زهلاوي زي برسن زي مرمرني زي رأمن فزنا الزبسر كان ننسغا مسكوني خاسم كون مسنكري أقويتا ما انت زين احنا بارد كان ودسك كالونا سالسا جينا بخان قرب لنا زي لوتنا تكامنا تابكنا بوخا ما صرت ما تكن سعر قبر كنا كاب سمرحتو كون تنباخا زعمن كن علنا ذهب كان سغاخا كل حال سلام منفس رقص اب كنا زي في التحكم فتح دما مس ابو خاف قبر كلنا اما خلنا كون كان معرق كنا اغويتانا تمزل من خاصم عيم اغويتا ازم اني لمن كون اين كسساب غزي خسساب لعل صلاينا دعوتي يالونا كمتلال صلا كن حل زي قرص صلوت هابنا او زلعلم نكسمع عن مبلتات انا زختامات كا تقبل بحاتيان رخص بلد كان صن عايش على بفات ملس ابيت ما اسرت نزلو ادحن او غويتانا املاخنا برخ منكسنات كايمن كلنا صقع خننا اسم لك اجزئو أملاكنا منقست برو لك زي أبهر يحلو مثلك لأملاكنا مسرت باتن عقب البابنا علبنا نزبره غلنا صلمات حلنا نون ارحق ابنات كايمروز غلل كان نسخا نتنتفاتو فينا تسمس كل دخل حن كيب زي تفك حدث كاي بتزاد قاد ما ستتاتفه نتتفر لخايب ما تود خان توجه خاي اوغيتا من تزن احنا بارد كان مسكنك كالو أنا ملاقتي بزي قارم زغانا مالت كل ساعة مسكون خا غويتا زاغاسي باكوتيت مالتن كل ساعة مسكون خا نايكور مسغانا يقدم مساخذ نبرنات كقلنات كمخرنات كتوبنات كمصحن زلاكايخا علم كي تفتر مساخال وزخونه وتبارس من مرحام سغات تقلص قال كباروتات يتحرزو صانا ود خام فور كان غويتانا يس كرسس سلازا غويتا نحنا بارت كان ود سكالون نود كما مغلبنا نسالسا غزي وداسي نقرب لنا نفس تحتاز درئني چن من فيشل زي بله نتوم تسد قبل مزر دمو نتام رغرغ حتيات توحيت مساقي مدحنت مياز حل نقفاز بقللهم عرك منان صار كان مسكرلهم
ننصحن مقدريهم بصدق نزصبح وسماعين ما بلد كدان زغتا ما زالنا تامرام زغانا امنتن قو امن فسن هبصغان حيلن كتكون تخلا بيت كريستيان قن مرحزب اوغويتا كيرفنا كل ساعنا خنا ودسنا بو امثال منغستخا بلباتنا نمسلالنا باخام فقر ودخان غويتانا يسوع بو مسغانا صنعاتن زلكان زل عالم عالم اغزينا يسوع زبطو لك سبحات وإهزن العالم آمين هاتلعب لزعان كهن امكبر نوان دلولا هات والفوسن امصنهما دلولا هات لمنفس قدوس لزهوسن ماريا دلولا منفس قدوس آمين يبلو ملائكة السماء بجدان قالوا سلسبا قالوا بأماني السمو بماريام ولادت لمننا محارة أملاك محرنا يقرب على أملاك قرب لنا صلوتنا لمنانا صومنا كل مسوعتنا تقبل لنا تقبل كادما سخات خبر اللو نحنا دما مودعتنا صبيق وقز كان نري اللو قبر لنا عالم سلام نزازل لنا يهجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا من قنا دما سلام حبنا زخلو بعالمنا نري أزلنا كل وجئن ورا وجئن كرتتن سدتن برستن عنوة دما نابس أبوك أيرلنا محرت كاوردلنا سلام كهبنا كم محرت كمبر كم بدلنا يتخيدنا قدس جابير أملاخنا نفسات أكبرتك وأيماتك أبونا أنطونيو سمر آب قبر أنفس من أسكال مريم ولا تأجزي ولا تجورجس ولا تهيمانوت ولا تهيمانوت ولا تهيوت نفس كلهم سماعات إيرترانا نفس عرفتها بلنا كاب قدوس أبونا أنطونيو ما برخات رديت كفلنا خمتن الصوم زس مرخا نحنا ممكن نسمرك حيل هبنا بسمايات نبر أبونا سماي قدس من استغاث نصاف غرقنا بسماي ودماء مدرس نعيرنا لما بنا بدلنا نوسنا نقسم حيلين كبرن زلالين نسكاين مؤمن وقدس يا مريم بلاي قدوس كبير ملاك سلامتا سلام لك تهدنا في دنقلي تقاهم دنقلي عليك يا بير بيتراوي سلام لك تغي خوان السبر برغات لغون بروي ومن يتلقى يا بير بشاغي وقدس جاسبر حتياتنا حالنا نفور ودخي يسوس كريستوس سوانا كن كنا سوانا كن كنا لا تولد
ተግባረ ደቂቀ ምስኪናኒከ ደቂቀ ምስኪናኒከ
بحدش كلن زحزيا بها رب قويتانا مدعنا يذكر سلمنا لنا نحط ليتي سلاز حلونا نمسكنا لنا كاب سلمان تنبرهان كاب تفاتنا بيوت كاب دنقرنا نفس فلتتا بسحنايو ملو معالت ما بقول سلام انت عنا كحلونا نزبخا بحي الملاك تخاصر لنا
زلا كل جبر بركات سلطان بتو እግዚአብሔር አምላክነ ሰማያት ነብራ ቦና ስምካይ ቀደስ ናለት እንጀራና ሎማብና ናን ፍጡርና በደሎም ከም ዝሓደግና በደልና ናበሰና ንሕደገልና ካብ ኩሉ ዓለምና ዓበደና ይትወና መንግስትን ሓይልን ክብርን ዘላለም ናትካ እዩ አሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላም ልካልኹ ብሕሊና ስጋኹን አደ እግዚአብሔር ቤዛ ሰራዊት ሰላም ልካልኹ ረኸድኹን ብሩኽ ኦ ፍስሕ ደስ ይበልኪ ሓጢአትና ሓድገና ናብ ክቡር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ይላና ምሕረት ለምንና ኦ ንኹሉ ትሕዝያ ኦ ንኹሉ ትሕዝ ጎይታ ንውሓት ለይ ስለ ዝሓለኻና ነመስግነካ ንውሓት ለይ ዝሓለኻና ንስኻ ኢኻ መብሉ መዓልቲ ድማ ብኩሉ ሰላምን ብድሓንን ከም እንውዕል ግበረና ኦ ንኹሉ ትሕዝ ጎይታ ሩሩሕ መርሓ መልአከ ስደደልና ከም ዒፍ ፍቅረኻ ረብለልና ከም ብዝምሕረትካ ድማ ኣበሳና ደምስስ ካባና ንሓደ ካብ ፀጋኻ ውፅን ፍሉይ ናይ ትግበር ምእንቲ እቲ ኣብ ሌልና ሰማይ ዓብይ ስምካልካ ቅረበለና ናይ ትሕደገናን ኣብ ቅድሜኻን ኣብ ቅድሚ ክርስቶስ ወድኻን መጎስ ክንረክብ ኣበና ምስኡ ምስ መንፈስ ቅዱስን ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም
زيدك سجو زيدك فتاري يبلغ كل سلطان زلك زيت سور زلك قويتا زيت سور عملاقي خان اسمك مسكون قدس فترك أب سماياتنا مدرن زلو كلهم نبخاين كعرور اللو أهازي عالم اجزي أبهر أملاكنا سمايات نبرنا سمكاي قدس من قصفات الفقار عليت الجرنا لما بنا نان بدلنا بدلهم حدقنا بدلنا نسنا حدقنا أقول خفانا يدنا نيدنا بناي قدس قبل سلام سلام ناخذ سجاك هو نقدر نجادل سبات بيت سراوي سلام لك له سبيك كمان سبرك لكرسون برقي قوم نتسجى يا بيهر مساقي وفستي دس بنكي عدياتنا أكثريتنا نفتو ودخي يسوع كريستوس من تانا محرات لمن لنا أمين او أملاخنا أملاخ حقوسن أملاخ دستاني خان زم حيل مسكانا خاب زحاد ربيت مقدسكا كبا خاسريتن هوتن كل منو صاميام زمت صوتنا نسمارت كا صلتهم تقبل أبسام حدا قلم نبغى حتى ما يتمت نسام تقبل صلتهم كم تقوم عذاب كن مخايب صح وقويتنا أملاخنا أنترم برايت الرانيخا ومحري تمتنا تملسنا خاب زل على من أبز متسن كن سجل كان سم كاب حبرت كن خبرن كن مسكن نكون الدسم بحد ودخا بوزل لك كم سجانا صنعاتن يزيني وزالفني ولا أعلم سموني قديموس ويبيلو لا يسوس ربي ليك نهنا نآمن بك كما مع بعاب متعيك كما تكون ممرا إغوانا عن وساسك بك ونومك أنساني بدنزايك ورهابيه
ሰከከ ወኖምከ አንሳኒ በትንሣኤከ ሃሌሉያ ሃሌሉያ ኒቆዲሞስ ወይቤሎ ለኢየሱስ ሃሌሉያ
ኒቆዲሞስ ወይቤሎ ምን ብከ አንስአኒ በትንሣኤከ ተሳልከ እግዚኦ ምድረከ ሃሌሉያ ይቤሎ ኢየሱስ ለኒቆዲሞስ እመን ብየ ከመ አነ ውእቱ እግዚአ ለሰንበት ወሃቤ ሰላም መዲበ ምድር። መሐረ አምላክ መሐረና ይቅረበሃለ አምላክ ቅረበለልና መዝሙርና ጸሎትና ጾምና ኩሉ ተቀበለልና ተቀቢልካ ድማ መዓዝ ዘቁርር ምሕረት ዘውርድ መወዳእታ ኩልና ዘጸብቅ ግበረልና እዚ ጾም እዚ ናብ ሰማይ ዘጠምተና መገድኻ ዘትሕዘና ተኣዘዝናዮ ዘፈጽመና ብመንፈስ ዘዕብየና መገዲ ንስሓት ሕጁ ናብ ቅዱስ ስጋኻን ክቡር ደምካን ዘብቅዓና ጾምን ጸሎትን ሱባኤን ግበረልና ውዶ ተወሳኢናኻ ብርሃነ ትንሣኤኻ ድማ ብድሓነ ሰላም ኣብፅሓና ንብሳታ ኣግብርቲኳ ኣይማቲክ ኣቡነ እንጦንዮስ ሰመረ ኣብ ገብረ አንበስ እምና ኣስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለው ጸናንዓልና ናይ ቅዱስ ኣቦና አንጦንዮስ ሰማዕት በረኸት ረድኤት ክፈለና ከምኦም ሓቀኛ ብቕንዕና ብንጽህና ዝመርሕ ኣቦ ሃበና بإيد ملاك تغحلونا كبدينا قدس رنجل مريم بركة رجيت كفلنا في سمايات تنبر ربنا سايك قدس من صلاة سمايكم نعيلة نجيرانا لما بنا نانس ودرنا بدرنا بدرنا نامسنا سكنا كفارتنا نامبر أفتنا يتوانا من سن حيدن كبرن زلالة أوقف يا مريم من قدس كبير ملاك سلام بدرنا ناهي دنجلي
ስጋውን ድንግል ያደ እግዚአብሔር ቤተ ሰራዊት ሰላም ለቃ ካባነት ተፈለፈ ስራውን ብሩክ ቆምን ተጠጋ እግዚአብሔር አረት ለምን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ስሙ ነገረኩም ያው የፍቅረው እንደ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ባርኩም ወአርባዕን ታልባ ቢኩም ለሰማያት አምሪሃ ለእግዝእትነ ማርያም ወላዲተ አምላክ ዘይኩሉ ሰማያውያን ምድራውያን ፈጽመው ውዳሴሃ ጸሎታ በረከታ ወምሕረተ ፍቁር ወልዳ ያህል ምስለ ኩሉ ሕዝበ ክርስቲያን ሰማዕያን ወአንባቢያን ለዓለመ ዓለም አሜን። እምቅድመ ተአምር ይትነበብ ወይስመ ዘልቦና ስማ ይዛንኩም አንብሩ በልብኩም እባ ወክብራ ውዳሴሃ ለእግዝእትነ ማርያም ዘበዕብራይስጥ ማርያም ማርያም ይል መንግሥተ ሰማያት እግዝእትነ ማርያም ነበርቅ ማለም በልና አምላክ በእንተ ማርያም ተገብረ ኩሉ ዓለም በእንተ ማርያም ተፈጥሮ አዳም ወሔዋን ሕይወቴ በላ አዳም ለብስታ አምሮክ መጥወት እግዝእትነ ማህቀውም ከርሰበ ሲትም ክርታ ዘይጸውሮ ለበየ እግዝእትነ ማርያም ሰበተ ጽፈ ኩሉ አይ እንዘ ሸሚያቶ አይ ልብዘግራክ መረቶ አይልና ዘይክላለቶ አብጸሆቶ ወባይቱ ንሽተ ነገረኩ መጠነ ተክለነክተ ማርያም ተነግረት ማዳም እስከ አብርሃም ወማብርሃም እስከ ሙሴ ወሙሴት ከዳዊት ወልደ እሴ በብሳ አንታላ ሰራት ሱረ ልደታ ለእግዝእትነ ማርያም ቤተ ዳዊት ንጉስ መንገለ አብርሃም ቤተ አረንካን መንገለ ማስማ አብርሃ እያጨም ወስመ ወላዲታ ሐናን ለመኑ ተቦቶ ደንክለለም ለሰብ ለላክቲቶ ፕሮግራም ደልና ስማ አቦሶ ወቶት ወወረዱ ምድረ በመዋዕል ዘቀዳሚ መኑ ከመግተ ማርያም ዘኮነ ምዕራፍ አወ መኑ ከመግተ ማርያም ዘኮነ ማኅደረ ወልድ ወመኑ ከመግተ ማርያም ዘኮነ ቤተ ለመንፈስ ቅዱስ ይትካሃሎን ነቢይ ለሰን መላጢያት አልቦ ዘጾረ እሳት ወአልቦ ዘይገብር ኃጢአተ ዘእንበልክት ማርያም ባሕቲታ እግዝእትነ ማርያም ትነጽእ መላክ እግዝእትነ ማርያም ተአብም ቁለና ህልና ለእግዝእትነ ማርያም ለአምላክ ወኩሉ መልክዓ ለእግዝእትነ ማርያም መልክዓ አምላክ እግዝእትነ ማርያም ቀጸበተ ለአምላክ በንጽሕና እግዝእትነ ማርያም ኮነተ ለአምላክ ማኅደረ ፍስሐ እግዝእትነ ማርያም ወለደተ ለአምላክ በድንግልና እግዝእትነ ማርያም ንግርት በነቢያት እግዝእትነ ማርያም ስብክት ወሐዋርያት እግዝእትነ ማርያም ቅድስት በልሳነ ኩሉ ፍጥረት አኩሮ ወልደ ቤተ ክርስቲያን ስመይት ቤዛኩም ለኃጥአን ወወሃቢተ ጸጋ ኢትለዘትላካ ሰና መልእክተ ተአመኑ በኩሉ ልብኩም ዘይትናፍቁ እስመ ኢድ መላእክትኩም ወቅድመ ስእላ ስጉድ ወይበሉ ኩሉ መላእክተ ሰማይ ሰግድለች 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 ኦግሰች ኦግዝእትየ ማርያም በከመ ወደሰች ዮሐንስ አፈወርቅ በልሳነ ተፍሥሕት ማርያም ቅድስት ንግሥተ ተሰጎም ንች እግዚአብሔር ቃለ ወጻምነች ተፈሥሒ ኦግዝእትየ ማርያም ዘውጻምነች ለአብሔር ዘበአማን ዘሐሰሰ ለበጉ ጉርቦ ሰበረኮ ጸረ ዲበ መትከፍቱ ተፈሥሕት ማርያም ድንግል እንተ ብእች ተበት ከማእሰረ ሔዋን እንተ ገዳፈ እግዚአብሔር ሰደኝ ተፈሥሒ እግዝእትየ ድንግል ማርያም ምድር ቅድስት እንተ በጻሕች እግዚአብሔር እንዘ ይጽያን በደመና ብሩህ ወበአውሰትች ተፈሥሕት ማርያም ዘአሰራ እምኔች እግዚአብሔር ቃል ዘያር በቅዱሳኒሁ ተፈሥሒ እግዝእትየ ማርያም ድንግል ዘሰምረ ብእች እግዚአብሔር ትወልድ ነች ቃል ዘንሰግድ ለትሙሳ ወመንፈስ ቅዱስ ተፈሥሒ እግዝእትየ ማርያም እሙ አንት ለዘሐዋርያነት ማርያም ተወለደች ለአማኑኤል ዘአቀበ ማኅፀናችን በለምስናም ድረለቱ ሰላም ለች እግዝእትየ ማርያም ተወለደች አምላከ እንዘ ኢይትነሣ መሠረተ ማኅፀንች ሰላም ለች እግዝእትየ ማርያም ተወለደች ንጉሠ ዘይትራ ወንዘ ይጦለጥ አንቀጸ ማኅፀን ብናች ወተሰመች እሙ አመተ በልደተ መናኝ ቅዱስ ሰላም ለች እግዝእትየ ማርያም ስመ ረከብች ሞገሰ እግዚአብሔር ምስለች ጸልይ ወሳለን ምሕረት አቁሮ ልጅ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ተአምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ ምሕረተ ፍቁር ወልዳ ያህሉ ምስለ ኩልነ ሕዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም አሜን። ወሃለዉ ክልኤቱ አኀው ቡሩካን ወበኩሉ ምግባራቲሆሙ ሰናያን በደብረ ሰማዕት አብይ ማር ፍቄጦር በማኅደረ ናርቆን ወስሙ ለአሐዱ እምኔሆሙ ሰደቃ ቀሲስ ወካልኡ ዲያቆን ዘስሙ ጴጥሮስ ሆሩ ለፈጽሞ መፍቀደ ደብር ወእንዘ ይሐውሩ እሙንቱ መስየቦሙ ውስተ ቁሩብ እምሃገር ዘይሰመይ እልኮስ ወሃለወት የቤተ ክርስቲያን ዘተሃንጽት በስማ ለእግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ወቦኡ ውስተ ሀገር ዘዝክርት ወሆሩሃ ቤተ ክርስቲያን ከመ ይኅድሩ በህየው ይትባረኩ እምኔሃ ወጸቢሖ ተንሱ ይሁሩ በፍነቶሙ ወበጺሖሙ ህየ ረከቡ ቅድመ አንቀጸ ደብር ዘቤተ ክርስቲያን በእስያ አረጋዊ በማይሩጎተን ባላት ወዘይፈቅድ ትዕግልተ ወሃይደ እምንዋየ ቤተ ክርስቲያን ወእምእለ ውስተ ይእቲ ሀገር ወሰበነ ጸረሞ ለመነኮሳት በጽሐቢሆሙ ወረከበ ምስሌሆሙ በውስተ አኩራዞሙ አልባሰ ዘይለብሱ ወውእቱሰ ሰፋ እደዊሁ ሀበ ምኩራዘ ቀሲሰ ሰደቃ ወፈቀደ ይንሣእ እምኔሁ ወኢወሃቦ ወሰበከልኦ ጸፍኦ መልታቲሁ ወወድቀ ውስተ ምድር ወነስአ እምኔሁ ኩራዘ ወኩሎ ዘሃሎ ውስቴታ ወሰበርእየ ቀሲስ ዘኮነ ውስተ ቤተ ክርስቲያን ቆመ ቅድመ ስእላ ለእግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ወሰገደ ላቲ
ويبي أولايت أملاك أنت تأمر لأمه بإسي إنقدا وسبيت من نسب يكل لأهدو يتأجلوا اسمه وقوتو مس أنه ونهنني أدي مسأينا وسبيت كريستيانيتي كمان نتبارك أمسألتي ونتمحسن بتي ولا من تني بس هن زنتو كله أوكي أمز بإسي علوي ويتبارك إمنها ووسع كما ينتصر ذكونا وركبوا العرق وإذا نسأ من يهو كرازة إن زي فكر يهور وسبب بس هذا أنك تأكف أجره بمدركه هو وودك به وتسبر أدبه ووسع أسمت مزرعته كرازني كوانا وجرا وسمدر وناس أسيس نوعيو كلمة سبب وزين عمر زنتو أسيس جبر الله هو أرجعه اللو وسألوا كما يمهرب أنت زصف أجس أو ناس كرازه وسألوا ومو وسألوا كلهم أعزاب جبعان كما يمهرب وسوا سما أرجعه اللو من نهات أوي هو يبلو تسألن ويبلو أسيس إنسان بايكو هذا سأل إجزتنا قديس يقول كلام مريم ولا يتأملك وسألكوا كما ترد عنه وتمايز أنكم باتل أما فكرت مهارك أو ألبو وعديس وسمو زنتنا جرو هرو وسألوا كما تفوص العرق وسوا أبزه سئيل سمو قال امسل انزي تبل اسم زنتو تعالوا ولا إلك أسيس وصحابي بيت كريستيان بهاي مانوت ألبتو فوس وإير يركب طينا اسم السؤالات يموت ويحور ويسألوا هذا سكاي وكنا نلزل على اسمه وقت جبر أوكي إلى كريستيان وأما سأل السئلات ما توقت بيسيب ومات أوكي وسوريهم إمانان زو كنا تفسوا أبيه في الصحابة أنت زاد هانتمو بأنت زاد هانمو جابير من هو ركبوا رفت اسمه كنا يمس صحابيهم بكله أمات ويجبر أوكي عليهم ودنقل السات تتأجس لأما يتميت كيو وسبع فد جبيرة كي وروت وسورت بمات أوكي وبما تمسنا بسألته لزنتك أسيس صلاة بركة أمر تفكر ولا يحلو مثل كل الناس بكريستيان سماعيان وأنبابيان لعلم علم أمين بركاتها لذاتي مريم ولادي هاليلويا هاليلويا مريم عدننا بتأمرتي نزازتنا وهاي دورزتنا مرسا وموالج تصور وموليان بوهسان ومريم فاهو لك وصان وجه صلوت وإتان وجه نسو قربان لنا زوتنا ليس ولادة أملاك مريم البلسب ساورو كابي أقرب كلشي استيتك على بابي استيتمو بركة أبوك ما ذاكري ولا زرق من كابي بسك فتش سياسي سبات لك مريم هلكو ملايك زاريا سبات لك مريم هلكو صادقان زغدا سبات لك مريم هلكو ردتو لزنا سبات لك يدلو لتامرك وبتامرك تفسا كل عالم بملأ مدر بسفحة كودينا قدس رنجل مريم بركات رديت كفلا دينا قدس رنجل مريم كم تم كن محجينا ودخ زم مالد كلما مالدنا كم تم زلمن كلما لمنلنا كم تم زغزخون كيبنا عنا دما صقعخننا نفساتا غرتي قامتك ابن انطونيو سمر اب قبر انبس من اسكال مريم ولت اجزي ولت جورجس ولت هايمانوت ولت هيوت نفس كلهم سمعتات ارترانا نفس عرفتها بلنا ناي قدوس ابونا سمعت انطونيوس دما بركتهم رديتهم صلاتهم يفلينا اب سمايات تنبر ابونا سمك يقدس من اب سماي كم دمام دري خون علات انجرانا لما بدلهم كم زحدقنا لهم بدلنا وسانا عندنا كفارنا فتنا يتأتونا من جسن حيدين كبن زل عالمنا تقيمنا وزتي مريم بناي قدس قدير ملا سلام تا سلام لنا خدن قليخي بسقاخون يا رجال يرسوات ويتا سراوت سلام لك اللخون استخي كابان استبرتي
في كرسهم بخير وملئت تصجع زيابير وفسك دس والكي حتياتنا خسر يلنا نفت ودك يسوس كريستوس تانا محرات لمن لنا آمين هايلك ونادنا ميكائيل دعنا بصلوتك تمعزنا أرجو يمعنا ويمسكنا من جنة زهد العدم عبونا ተአምሪሁ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ዘስኡል በነደ እሳት ዘይስእል ምህረተ ለኩሉ ፍጥረት ቅድመ መንበሩ ለሳብኦት ትንብልና ስእለቱ ወአስተበቆቱ ያድህኖ ለአቡነ እንጦንዮስ እምዕለት እኪት ወለኩልነ ውልደ ጥምቀት በኩሉ ጊዜ ወበኩሉ ሰዓት ወበኩሉ ሌሊት ወበኩሉ መዓልት ወበኩሉ አዝማን ወበኩሉ ዓመታት ዘእንበለ ጽርት ወሃኬት እምይእዜ ወእስከ ዳሃሪት ዕለት ለዓለመ ዓለም አሜን። ተብህለ ከመሃሎ አሃዱ ብእሲ አይሁዳዊ በሃገረ ሮሜ ወብእሲሂው ባዕል ጥቀ ወንዋየ ዝንቱ ዓለም ኃላፊ ወርቅ ወብሩር ወብዙህ እንስሳ ቦቱ ወበአሃቲ ዕለት እንዘ ይሃውር ውስተ ምስጋዱ በከመ ሕገ አበዊነ ወእንዘ ሃሎ በፍኖት ተረክበ ምስለ አሃዱ ብእሲ ክርስቲያናዊ ወውእቱኒ ክርስቲያናዊ ብዕል ጥቀ በንዋይ ቀዲሙ ወኮነ ነዳይ ወሃጥአ ሲሳየ ዕለት ወዘይለብስ ወተጸነሰ ፈድፋደ ውእቱ ብእሲ ወእምድኅረዝ ወፈረ ውስተ ገራሃት ከመ ይትገበር በኀፍረት ጊዜ ማዕረረ እግር እንዘ ይሐስስ ከመ ይርክብ ሲሲተ እመቦ ዘይህቦ ወረከቡ ዝኩ አይሁዳዊ በፍኖት ለውእቱ ክርስቲያናዊ ወይቤሎ ናአ ተቀነይ ወአነ እሁበከ 10 ዲናረ ወርቅ ከመ ትንግድ ወታርብህ ቦቱ ወባህቱ ናአ ንሁር ሀበ ቤተ ክርስቲያን ዘቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወመሃል ሊተ ከመ ኢተአምፅ ወኢታጠፍእ ንዋይየ ወሆሮ ክልኤሆሙ ሀበ ቤተ ክርስቲያኑ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወአምሃሎ አይሁዳዊ ለውእቱ ክርስቲያናዊ በከመ ፈቀደ ወእምዝ ወሃቦ ሰቢሃ ወርቀ ውእቱ አይሁዳዊ ወነሲኦ ውእቱ ክርስቲያናዊ ሆረ ርሁቀ ብሔረ ወተሃጣ እምውእቱ አይሁዳዊ ወነበረ እንዘ ይነግድ በህየ ብዙሃ መዋዕለ ወእምድኅረ ተመይጠ ውእቱ ክርስቲያናዊ ወገብአ ሀገረ ሮሜ ሰምዐ አይሁዳዊ ከመ ተመይጠ ክርስቲያናዊ ወሐሰሶ ወረከቦ ወይቤሎ ለምንት ዘኢት ወሃበኒ ወርቅየ ዘወሃብኩከ ከመ ታርብህ ወትንግድ ቦቱ ወይቤሎ ውእቱ ክርስቲያናዊ ሊተሰ ምንተኒ ኢውሃብከኒ ግሙራ ወይቤሎ ውእቱ አይሁዳዊ ኢወሃብኩከኑ አንሰ 10 ዲናረ ወርቅ ከመ ትንግድ ቦቱ ወታርብህ ሊተ ወተረፉ ይኩን ለከ ከመ ትሕየው አንተ ወትሴሰይ ወክህደ ውእቱ ክርስቲያናዊ ወይቤሎ
እያአምረኩ ወኢረኤኩ ንዋየከ አሃተኒ ወእምዝ ካዕበ ይቤሎ አይሁዳዊ ቀዲሙ አእመርኩከ ከመ አማጺ ወከሃዲ አንተ ጥዩቀ ወአመ ወሃብኩከ አእሚርየ አምሃልኩከ በታቦተ ሚካኤል ሊቀ መላእክት ወይእዜ ናአ መሃል ዳግመ ከመ ኢወሃብኩከ ወአነ አሃድገከ ትሁር ሃበ ዘፈቀድ ወባሃቱ እተአምኖ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ከመ ያርኢ ኃይሎ ላዕሌከ እስመ ውእቱ የአምር ህቡአቲከ ከመ አንተ ሐሳዊ እስመ ውእቱ መልአክ መንፈሳዊ ወመልአክ ብርሃናዊ ወዘንተ ብሂሎ ሆሩ ህቡረ ሃበ ቤተ ክርስቲያኑ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወውእቱ አይሁዳዊ ቆመ በአንጻሪሁ ወኢ ቦአ ውሱጠ ወውእቱሰ ክርስቲያናዊ ሁጹጸ አእምሮ ወሃጡአ ልቦና ቦአ ሃበ ቤተ ክርስቲያኑ ለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወመሃለ በሐሰት በታቦተ ቅዱስ ሚካኤል ወአሜሃ ይእቲ አሚረ ሶበ ወፃ እምቤተ ክርስቲያኑ ወበጽሐ ሃበ ዴዴሁ የብሳ እደዊሁ ወእገሪሁ ወኮና ከመ እብን ወስእነ አንሳሃስሆ ወአውየወ በአቢይ ቃል ወይቤ ኦ ሊቆሙ ለመላእክት መልአከ ሳህል ወምህረት ስረይ አበሳየ ወኃጢአትየ እስመ አነ ገበርኩ አብየ አበሳ ወተአደውኩ ወቦእኩ ውስተ መቅደስከ ወመሃልኩ በስምከ ወበስመ እግዚአብሔር አምላክ እስእለከ ወአስተበቁዐከ እግዚእየ ከመ ትምሃረኒ ወትስሃለኒ ወትስረይ ኩሎ አበሳየ ወኃጢአትየ እስመ አነ ቦእኩ በድፍረት ውስተ ቤተ መቅደስከ ወመሃልኩ በሐሰት ኢትፍድየኒ በከመ አበሳየ ወኢትስክር በከመ ኃጢአትየ እስመ መተንብል አንተ ለዘመደ እጓለ እመሕያው ወሰአለ ምህረት ለኩሉ ፍጥረት ወእመሰ ፈወስከኒ እምዝንቱ ድዌ ኢይትመየጥ ከመ እግበር ዘከመ ዝግብረ ወኢይምህል በሐሰት ወሶበ ደሃንኩ ወረከብኩ ጤና ከመ ቀዳሚ አነ እትቀነይ ለቤተ ክርስቲያንከ በኩሉ መዋዕለ ሕይወትየ እስከ ዕለተ ሞትየ ወእንዘ ከመዝ ይበኪ አንብአ መሪር ወይጐድእ እንግዳሁ እንዘ ይትመሃለለ በጥቡዕ ልብ ወያስተበቁዐ ሀበ እግዚአብሔር ወሀበ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወእምዝ መጽኦ ድቃስ መነወ በጊዜ መንፈቀ ሌሊት ከዊኖ አስተርአዮ ቅዱስ ሚካኤል ለውእቱ ድውይ ወይቤሎ ኦ ብእሲ ሁሩምቱም ለምንት ኢፈራህኮ ለእግዚአብሔር ስቡህ ወቦእከ በድፍረት ወመሃልከ ስሞ በሐሰት ሶበአኮ እግዚአብሔር ደብረ ትዕግሥት ወባህረ ምህረት ወአህጐለከ ግብተ ወአጥፍአከ በቅጽበት ወምድርኒ ዘጸሮትከ ከመ ዳታን ወአቤሮን እምውህጠተከ በኩሉ ዘይምህል በስመ እግዚአብሔር በሐሰት ኢይነጽህ እምኃጢአት ኢሰማዕኩኑ ዘይቤ መጽሐፍ ኢትስክር ስሞ ለልዑል ሶበ ትምህል ወይቤሎ ውእቱ ድውይ አበስኩ ወጌገይኩ እግዚእየ በሰማይኒ ወበምድረኒ ወበቅድሜከ ወባህቱ መሃረኒ ወፈውሰኒ እምዝንቱ ደዌ እስመ ምህረት ሕገ እግዚአብሔር ውእቱ ወአንተኒ መሃሪ ወመሃረኒ ከመ
ክከ እስመ መፍቀሪ ሰብ ወሰአልየ ምህረት አንተ ወሶቢሃ ተሰሃለ ላዕሌሁ ወገሰሶ በእደዊሁ ወይቤሎ ናሁኬ አህወይኩከ ወይተአብስ ዳግመ እምዝዘየአኪ ኢረክበከ ወዘንተ ብሂሎ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት አርገ ውስተ ሰማያት ወሰቢሃ ነቃ እምንዋሙ ወሃይወ እምደዊሁ ወኮነ ኩለንትናሁ ትኡየ ዘእንበለ ሙስና ወተፈስሐ አቢ ፍስሐ ወአኮቴቶ ለእግዚአብሔር ወለቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወውእቱሰ አይሁዳዊ ሰቦርእየ ዘንተ ተአምር ወመንክረ ዘገብረ ቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ነስአ ውስተ ሰርቅ እሙእቱ ብእሲ ወወሃበ ብጽኦቶ አመሃ ለቤተ ክርስቲያን ዘቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወእምነ በእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወተጠምቀ ጥምቀተ ክርስትና ወተመጠወ አረቦነ መንፈስ ቅዱስ ወነስአ በረከተ ወበረከት መድኃኒተ ነፍሱ ወስጋሁ ወኮነ መሃይምነ ሰናየ ወአሚን ወመሃይምኖት ጽኑዕ ወእምዝ ነበሩ ህቡረ አይሁዳዊ ወክርስቲያናዊ እንዘ ይትለአኩ ለቤተ ክርስቲያን ዘቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ወይዜንዉ ተአምራቲሁ ወመንክራቲሁ አብያተ ወይነግሩ ኩሎ ሂሮቶ ለኩሉ ሰብ ትንብልናሁ ወአስተብቅዖቱ የሃሉ ምስሌነ ለዓለመ ዓለም አሜን። ቀስተ ኪዳንከ ጽኑ ዘይባል መከራ መክብቦ ማንተ ለትቋነ ሰማያራ ቅዱስ ሚካኤል ድምፀ ስብሐት ከመንዜራ ሰደኒ በአክናፊከ ውስተ ዶማዊት ደብተራ ሀበሃለው ኤልያስ ወዕዝራ ሰአለነ ቅዱስ ሚካኤል ቅድመ መንበሩ ለሉ ካብ ቅዱስ ሚካኤል በረኸት ረድኤት ክፈለና ከምቶም ቅድሚ ሕጂ መልአካ ቅዱስ ሚካኤል ልኢካ ካብ ነፍሲ ጥፍኣት ካብ ስጋ ጉድኣት ዝሓለኻዮም ንዓና ድማ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና መልአካ ቅዱስ ሚካኤል ልኢካ ካብ ነፍሲ ጥፍኣት ካብ ስጋ ጉድኣት ሓልወና ነፍሳት ኣግብርቲካ ይማቲከ አቡነ አንጦኒዮስ ሰመረ አብ ገብረ አንበስ እምነ አስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለው ጸናናዓልና ናይ ቅዱስ አቡነ አንጦኒዮስ ሰማዕት በረኸት ረድኤት ክፈለና ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ንደገልና ካብ ኩሉ ባድሕነና እምበርና ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ አሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ሕሊናኺ ድንግል ኢኺ ምስጋኻ ውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍርኸርስኹም ብሩኽ ኦ ሙሴ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልካ ሓጢአትና ክሓድገልና ናፍቅር ወድኻ ኢየሱስ ክርስቶስ መንሳና አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር
ለስሉስ ቅዱስ ይደሉ ወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ መንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። እግዚአብሔር ልዑል ይባርከው ያርገው ጸላሌ ከእግዚአብሔር ፍታም መስራት ያት በረከተ ቅዱስ እግዚአብሔር ልዑል ይባርከው እግዚአብሔር ፍታም መስራት ያት በረከተ ቅዱስ ዮሐንስ እግዚአብሔር ልዑል ይባርከው ያብርህ ገጽ ብላለች ከእግዚአብሔር ፍታም መስራት ያት እግዚአብሔር ልዑል ይባርከው ያብርህ ገጽ በላለች ከእግዚአብሔር ፍታም መስራት ያት ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ እግዚአብሔር ልዑል ይባርከው ያብርህ ገጽ በላለች ከእግዚአብሔር ፍታም መስራት ያት እግዚአብሔር ልዑል ይባርከው ያብርህ ገጽ በላለች ከእግዚአብሔር ፍታም መስራት ያት ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኦሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት
وكبر لسلوس قدوس يدلو الآب والابن ومنفس قدوس ورسلوس كل جزية يأذيني وزلفني والعالم عالم آمين مسراتيات قدوس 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 እግዚአብሔር ጸባኦት ፍጽም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ በከመ አንሃልካ ቅድመ ጥቅማ ለኢያሪኮ በእደ ኢያሱ ገብርከ ከማሁ አንህል ጥቅመ ኃጢአት ወኃጢአተ ኩሉ ህዝብከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ መንፈስ ቅዱስ ጥሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ
መንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጽም ሙሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ እግዚአብሔር ልዑል ይባርክ ያርጉ ጸላለክ እግዚአብሔር ፍታማ ስራት ያት ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወመንፈስ ቅዱስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ጥሪ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ማለ ኢያሪኮ በእደ ኢያሱ ገብርከ ከማሁ አንህል ጥቅመ ኃጢአቴ ወኃጢአተ ኩሉ ህዝብከ እግዚአብሔር ልዑል ይባርከው ያርጉ ጸላለክ እግዚአብሔር ፍታማ ስራት እግዚአብሔር ልዑል ይባርክ እግዚአብሔር ፍታማ ስራት እግዚአብሔር ልዑል ይባርክ እግዚአብሔር ፍታማ ስራት እግዚአብሔር ልዑል ይባርክ ያርጉ ጸላለክ እግዚአብሔር ፍታማ ስራት ስብሐት
وكبر لسلوس قدوس يدلو آب ومنفس قدوس رسلوس كل جزية يأزياني وزلفني ولا علم علم أمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس رسلوس كل جزية يأزياني وزلفني ولا علم علم أمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس رسلوس كل جزية يأزيني وزلفني والعالم علم أمين وكبر لسلوس قدوس يدلو ومنفس قدوس رسلوس كل جزية يزيني وزلفني والعالم علم أمين قدوس قدس እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን وكبر لسلوس قدوس يدلو آب وولد ومنفس قدوس رسلوس كل جزية يزيني وزلفني والعالم علم أمين قدوس قدس እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ መንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሚን ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያተ ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ በከመ አነሃልካ ቅድመ ጥቅማ ለኢያሪኮ በእደ ኢያሱ ገብርከ ከማሁ አንህል
ጥቅመ ኃጢአትየ ወኃጢአተ ኩሉ ሕዝብከ እግዚአብሔር ልዑል ይባርክ። እግዚአብሔር ታማስራ እግዚአብሔር ልዑል ይባርክ። እግዚአብሔር ታማስራ እግዚአብሔር ልዑል ይባርክ። እግዚአብሔር ታማስራ እግዚአብሔር ልዑል ይባርክ። ወርቅ ጸላለች እግዚአብሔር ታማስራ ኢየሱስ ክርስቶስ ቶመስም ለዘ የጽየውኦ ኢየሱስ ክርስቶስ ህዝተ መድኃኒት ለዘይበልኦ ኢየሱስ ክርስቶስ ጽዋ መድኃኒት ለዘይጸሞ ከመ ይባርኩነ ይፈኑ አርዳኦ ለጸባይነ የጽቦልታው ነሲኦ ኢየሱስ ክርስቶስ ዘአጽልትዮ ምስሌሁ መስቀለ ሞቱ ቅድሜው አዘውተ ወይነ ጎበው ቁርባነ አምልኮ ሥጋሁ ያባነ ቤተ መራሁ ውስተ ደብተራሁ አበይት ጋቦ ለምሳ ስርግዋን ሃራሁ ለጥብሃ ሥጋ ከንስ የሰዮ ወለነቃ ደምከ ነረውዮ ኢየሱስ ክርስቶስ በግዘ ቀራንዮ ለላይከ ንትመነይ ከመ ንርአዮ ውስተ ስያስ ወራፊ ለስእለተ ነድይ በሕማሙ ሞትከ አምላካዊ ለቁስልና ጥዮ በጽብሃ ሥጋ ከንጸግቦ ወለነቃ ደምከ ንሰርቦ ኢየሱስ ክርስቶስ ምስካይለ ዘአጸቦ አይሁዳዊ ከሃዲ አሚነ ሥላሴ ዛልቦ ይተወልደ ማርያም ዘይቤለከ እመቦ አጉራት ዓለም ለይሁድ ከመከ መልብሪዎ ተአምር ወመንክር ዘደብረ ዚነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሳሉ ወምሕረቱ ያሉ ምስለ ለዓለመ ዓለም አሜን። ወሃሎ አሐዱ ብእሲ በኢየሩሳሌም ዘስሙ ስምዖን ወውእቱ ጻድቅ ወየዋህ ወይሴፎ ይርአይ መድኃኒቶሙ ወፍስሐሆሙ ለእስራኤል ወመንፈስ ቅዱስ ላዕሌሁ ወአርአዮ መንፈስ ቅዱስ ከመ ኢይመውት ዘእንበለ ይርአይ መሲሖ ለእግዚአብሔር ወወሰዶ መንፈስ ምኵራበ ወሶበ አብእዎ አዝማዲሁ ለሕፃን ኢየሱስ ከመ ይድወሩ ሎቱ ዘበህድሩ ተወድፎ ውእቱኒ ወአንበሮ ውስተ ሕፅኑ ወባረኮ ለእግዚአብሔር ወይቤ ይእዜ ትስዕሮ ለደብርከ በሰላም እግዚኦ በከመ አዘዝከ እስመ ርእየ አዕይንቲየ አድኅኖተከ ዘአስተዳለውከ ቅድመ ኩሉ ሕዝብከ ከመ ትክስ ብርሃነ ለአሕዛብ ወክብረ ለሕዝብከ እስራኤል ወዮሴፍሰ ወእሙ ያነክሩ በእንተ ዘይነብብ ላዕሌሁ ወባረኮሙ ስምዖን ወይቤላ ለእሙ ማርያም ናሁ ዝንቱ ሕፃን ስዩም ለድቀቶሙ ወለተንሥእቶሙ ለብዙኃን እሙሰ እስራኤል ወለትእምርት በዘይትወቀሱ ወለቺሰ የበውእ ውስተ ልብኪ ኩናተ ኑፋቄ ከመ ይክስት ህሊና ልቦሙ ለብዙኃን ሳህሉ ወምሕረቱ ያህሉ ምስለ ለዓለመ ዓለም አሜን። አመ ትመጽእ ለኰንኖ ምስለ ደመ ጎቦ ዋዕጋት
አማህፀንኩ ነፍሴ ውስተ እዴከ ክቡር ኢየሱስ ክርስቶስ እግዚአ ሰማያት ወምድር ይትዋቀሱ በእንቲአየ ተኰርዖትከ በበት ወተሰይጦትከ ከመ ገር በህድአት ብሩር ሃሌሉያ በሳይለ ምህረትከ ኢየሱስ አድኅነነ ታጉሎ ሥጋ ወነፍስ ስብሐት ለከ ኢየሱስ በአፈ ኩሉ ውዱስ ስብሐት ለከ ኢየሱስ ዘይትሰዓር ንጉሥ ስብሐት ለከ ኢየሱስ ቃለ አብ ቅዱስ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ኢኻ እሞ ቅዱሰና ንጽሕ ኢኻ እሞ ንጽሐና ከምቶም ተዓረቅካዮም ተዓረቐና ከምቶም ብዓይኒ ምሕረትካ ጠመትካዮም ንዓና ድማ ብዓይኒ ምሕረትካ ጠምተና ወዲ ሰብ መወዳእቱ እንተጸበቐ እሞ መወዳእታ ኩልና ጸብቐልና ጾምና ጸሎትና ሱባኤና ድማ ተቐበለልና ነፍሳታ አግብርቲኳ ኢማቲከ አቡነ እንጦንዮስ ሰመርአብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ሕይወት ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ናይ ቅዱስ አቦና እንጦንዮስ ሰማዕት ድማ በረኸቶም ረድኤቶም አይፈለየና ኣብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትካ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉን በደልናን አበሳናን ክደገልና ካብ ክፉኣት ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕሊናኺ ድንግል ኢኺ ስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ እምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦፍስት ደስ በልቲ ኃጢአትና ክሰርየልና ናብ እትወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። እስየብሕ ጸጋከ መዓልተ ወሌሊተ የኑ አኮቴተ በእንተ ፍቅረ ሰብእ በአውደ ጲላጦስ ዘሞተ ምድረ ዘመስረተ ወሳረረ ሰማያተ ከመ ገብር ተትሕተ ወታገሰ ቅንዋተ መስቀል ወጽፋተ በአንጻረ መስቀል ቀዊሞ የውሃ ንስበከ የንዘ ይብል ወይልየ አማተ ከርሱ ከመ ነደ እሳት ወየፀሐይ የጸልመ ወወርኅ ደመ ኮነ ወከዋክብት ወድቁ ፍጡነ ከመ ይራዩ ዕርቃኖ ለዘአልበሶሙ
ብርሃነ እምግብረ ግንፋል ሙስና ለዘመሮሙ መዓልተ በደመና ወሴሰዮሙ መና በሀቅለ ሲና ሰቀል ወዲበ ዕፅ በምክረ ቀያፋ ወሐና አርብዓ መዓልተ ወአርብዓ ሌሊተ ለዘአውረደ ሎሙ ህብስተ ህየንተ ሰናይ ፈደይዎ እኪተ ጣኔዎስ ገብረ ላዕለ ዕብራዊ ሐሳረ ባህቱ ግብርናቶ ይተዘከረ ዕብራዊ ርጉም ዲበ ፈጣሪሁ ታየረ ማይበራነ አይሁድ ተመድበሉ ለሰቂለ አምላክ ተመሃሉ ክቡረ ንጉሰ ሰቀሉ ደሙ ላዕሌነ ወላዕለ ውሉድነ ይብሉ አንስተ ገሊላ ኩሎን ወአዋልድሃ ለጽዮን አስቀቀዋሁ ለመድህን ከመኦፈ መንጢት ዘይሴጽራ ገጾን ከመ አንበሳ ተንሣእከ እምክቡድ ንዋምከ ይታፈር ወይስር ኩሎሙ ጸላእትከ ስብሐት ለከ ሰጊድ ለአቡከ እበይ ለመንፈስከ ወምህረተ ፈኑ ለሕዝብከ ለዓለመ ዓለም ጸሎታ ለማርያም ወስለታ ጸሎታ ለማርያም ወስለታ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ባርከነ እግዚኦ አምላከነ ተወከብ ጸሎተነ መሐረነ እግዚኦ ለዘአለነ
ለይቲ ዝባረካልና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ሰዓዛ መዓልቲ ኣድማ ባረኸልና ጸሎትና ለመናና ዕጣንና ኩሉ ተቐበለልና ነብሳታ ኣጉርቲ ኳይማቲከ አቡነ እንጦንዮስ ሰመረ አብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍስ ዕረፍቲ ሃበልና ሕዙናና ጸናናዕልና ናይ ቅዱስ አቦና እንጦንዮስ በረኸቶም ረድኤቶም ጸሎቶም አይፈለየና ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ እንታብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግና በደልና ናበሳና እንደገልና ክፋድሕና እምበረ ፈተና ይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኣብዝት የመረ ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላምና ክለኹም ስጋህና እግዚአብሔር ተዋት ወይታ ሰራዊት ሰላም ለከለኹ ንስኸ ከዓ ንስ ብረኽቲ ክፍረከ ርስሖም ረኸም ተጸጋ እግዚአብሔር ምሳኸ የፍስት ደስ በልካ ኃጢአትና ክሰሪየልና ነፍት ወድኸ ኢየሱስ ክርስቶስ ነታና ምሕረት ለምንልና አሜን ሃሌሉያ ተሳሃለኒ እግዚኦ ተሳሃለኒ ስመቺያከ ተወከለት ሃሌሉያ ተሳሃለኒ እግዚኦ ተሳሃለኒ ስመቺያከ ተወከለት ተሳሃለኒ እግዚኦ ተሳሃለኒ ስመቺያከ ወወዳሴ ለአምላከ ነቢይ ሙሴ ስብሐት ወውዳሴ ስብሐት ወውዳሴ ለማርያም ስርጉተ ቅዳሴ አይረፍ ነፍሳታ ግርቲከ ዋይማቲከ እግዚኦ አይረፍ ነፍሳታ ግርቲከ ዋይማቲከ አይረፍ ነፍሳታ ግርቲከ ዋይማቲከ አቡነ እንጦንዮስ ሰመረ አብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍስ ዕረፍቲ ሃበልና ሕዙናና ጸናናዓልና ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኮንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና በሳና ሕደገልና ካብ ኩሉ ኣድሕነና እምበር ናብ ፈተና ኣይተእትወና መንግሥትን ሃይልን ክብርን ዘለዓለም ናትካ እዩ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ሰላምታ ሰላም ብሕሊና ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ሰላም ለኪ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረኸት ዝኸውን ብሩኽ እዩ ኦ ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ደስ ይበለኪ ኃጢአትና ሃድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን ሃሌሉያ ወስረይ ላቲ ለነፍስየ እስመ አበስኩ ለከ ሃሌሉያ ወስረይ ላቲ ወስረይ ላቲ ለነፍስየ እስመ አበስኩ ለከ ስብሐት ወውዳሴ ለአምላከ ነቢይ ሙሴ ስብሐት
ነፍሳታ ግብርቲከ ዋይማት እግዚኦ አይርፍ ነፍሳታ ግብርቲከ ዋይማቲከ ነፍሳታ ግብርቲከ ዋይማቲከ አቡነ እንጦንዮስ ሰመረ አብ ገብረ አንበስ እምናስ ካለ ማርያም ወለተ እግዚ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለዉ ኩሎም ድማ ጻናናዓልና ናይ ቅዱስ አቦና እንጦንዮስ ሰማዕት በረኸት ረድኤት ክፈለና ኣብ ሰማያት ትነብር አቦና ይቀደስ በደሎም ከም ዝሓደግናሎም በደልና በሳና ሕደገልና ካብ ፈተና ይዝትወና መንግስትን ኃይልን ክብርን ንዘላለም ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኩልኩም ብሕሊናኸ ድንግል ይኹን ብስጋኹን ድንግል እግዚአብሔር ቤታ ሰራዊት ሰላም ለካሎ ስትኸይኸም ንስቲ ምልኽቲ ይኹን ፍረ ማሕፀንኩም ብሩኽ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ብእሴት ደስ ይበልኪ ኃጢአትና ካሕድገልና ናፍቅድ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ የሐሰሰጥቀ አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ የሐሰሰጥቀ አርእየኒ ገጸከ አርእየኒ ገጸከ ወአስምዓኒ ቃለከ ነፍስ የሐሰሰጥቀ
ወወዳሴ ስብሐት ወወዳሴ ነፍሳት አግብርቲከ ዋይማቲከ ነፍሳት አግብርቲከ ዋይማቲከ አቡነ እንጠንዮስ ሰመርአብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ሕይወት ነፍሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ኩሎም ኣብ ሓዘን ዘለዉ ዝፀናንዓልና ናይ ቅዱስ አቦና እንጠንዮስ ሰማዕት በረኸት ረድኤት ክፈለና ኣብ ሰማያት ትነብር አቦና ስምከ ይቀደስ በስብሐት ወወልድ ወመንፈስ ሰማይ ከመ ይሁን ናይለት እንጀራና ለሚያለን ሎሚ አብና ንሕና ንዝበደሉና በደሉ ከምዝሓለና በደልና በሳና ሕደገልና ካብ ኩሉ ክፉ ድሕነና እምበር ናብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለካ ኣለኹ ብሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣሎ ንስኺ ካብ እንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርሥኻ እውን ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢአትና ሓድገልና ናብ ፍቁር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን። ወካይበ ናሰበቅ ዘኩሎ ረአብ ለእግዚእ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ተእለኖሙ አግብርቲከ ዋይማቲከ ከመ ነፍሶም ያግዝ ውስተ መካን ስዑር ወሀበ ማየ ዕረፍት ወያሂብር አንሶ ስጋሆሙ በዘባቲ ሰራ ዕለተ በዘእይት ሰው ተስፋሁ ዘበሰማያት መንግሥተ ክፍሎሙ በእንተ ነፍሳተ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳተ አግብርቲከ ዋይማቲከ በእንተ ነፍሳተ አግብርቲከ ዋይማቲከ ዘለእረፍት ስልጣን በቱ እግዚአብሔር አምላክነ ጸልዩ በእንተ እለኖ
أحواتنا نحتنا لمن كان مال كان لنا نبذلم لموتان نبني زلال ميوت النفس عرفتك تهب بتان تنسى أزمة دبكاي علتك أسقام بحبرتك تتنس بتزي حسة تسفغاد ما من قصة سمايك تورسم لمن كان لنا بأنت نفساتها أكبرتك واي ماتك بأنت نفساتها أكبرتك واي ماتك بأنت نفساتها أكبرتك واي ماتك زي مكل خالم زي كفاتنا أبوم سقوم كعبة تزيد اللجزي أحبير كعتنس ناي سمايات من قصغار مورسهم بأنت نفساتها أكبرتك واي ماتك بأنت نفساتها أكبرتك واي ماتك بأنت نفساتها أكبرتك واي ماتك سناي زاين يريا وأذني سمع واستقلب سب زيت علي وإرجع متنا أستدعلك أنت እግዚአብሔር لألا يفكرك منا هي ومنازز لسبع مفنا لسبع مفنا لسبع مفنون بكريستوس زبطو لك مثله ومثل قدوس منفس سبحات وإهز يزياني وزلفني ولا أعلم
ዓለም ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወፍቅር ለእግዝእትነ ማርያም ገጸ መስቀል ወሀብተ ረድኤት ወጥረ ይራቅምኔ ወምነ ኩልክሙ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ ድንግል ማርያም ደስ ይበልኪ ደስ ይበልኪ ደስ ይበልኪ እግዚአብሔር ምሳዩ አፍቁር ወድኺ
صليلنا لمنلنا حديثنا ابن ولد منفس قدوس كبر مسكانا يكون لمن كل ساعة نزل العالم على آمين سنف لا لكل كمو ويتانا እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላክና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንንጽሐና ወርያት ካን ነዝንስኻትኩም ትሪዮ ዘሎም ኩሩ ብዛሓት ነቢያትን ጻድቃን እንደለይ ግና ኻይረአዩን ነዝንስኻትኩም ሰምዖ ዘሎም ክሰምዑ ደለይ ግና ኻይሰምዑናታትኩም ግና ዝርያ ዘሎ ዕንትኹምን ሰምዓ ዘሎ ኣዛንኩም ብጻትየን ዘሎ ካም ንኣና እውን ከምኣታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንሰርሕ ምጸሎት ቅዱሳን ብቕዓት ክበረና በእንተ ወንጌል ቅዱስ ይረዝየ ነገሥተ ምድር ወመላእክተ ገብኡ ምስሌሆሙ ህቡረ ለእግዚአብሔር ወለዓለመሲሁ ነገሥተ ምድር ወመላእክተ ምስሌሆሙ ህቡረ ላዕለ እግዚአብሔር ወላዕለ ወመላእክተ ገብኡ ምስሌሆሙ ህቡረ ላዕለ እግዚአብሔር ወለዓለመሲሁ
ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር መንፈስካ ምርሐና በኃይልኻ ደግፈና ግብርና ሓዲካ ተዓርቐና ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና ወዲ ሰብ መወዳእቱ እንተፀበቐ እሞ መወዳእታ ኩልና ፀብቐልና እቲ ሕጂ ዝንበብ ቃል ድማ ንዓና እሞ ንዓና ምዃኑ ተረዲእና ኣብ ክንዲ ሓደ 30 60 ሰናይ ፍረ ክንፈርየሉ ተኣዘዝናዮ ክንፍፅመሉ መገድኻ ክንሕዘሉ ናባኻ ክንቀርበሉ እስኻ ሓግዘና እጾም ዝድማ እስኻት ትሪኦ እስኻት ትቕበሎ ጾም ክበረልና ንኹሉ ህዋሳትና ካብ ሕማቕ ነገራት ፂምካ ጾመ ድሕነት ጾመ ምሕረት ጾመ በረኸት ግበረልና ነብሳታ ኣግብርቲ ኳይማቲክ ኣቡነ እንጦንዮስ ሰመረ ኣብ ገብረ አንበስ እምና ኣስካለ ማርያም ወለተ እግዚእ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነብሲ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብሲ ዕረፍቲ ሃበልና ብሓዘን ዘለዉ ኩሎም ኣጻናንዓልና ናይ ቅዱስ ኣቦና እንጦንዮስ ሰማዒት በረኸት ረድኤት ክፈለና ከምኦም ብቕንዕና ብንጽህና ብሓቂ ዝመርሕ ኣባሃበና ብዘያቦን መራሕና ይትሕደገና ኡዶቶ ወሳኢናኻ ብርሃነ ትንሣኤኻ ድማ ብድሓነ ሰላም ኣብፅሓና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይትቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ'ውን ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ተሓደግናሎም በደልና ንኣውሰና ንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይድርጎና መንግሥትን ሓይልን ክብርን ዘላለም ናትካ ይሁን ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም እብለካ ኣለኹ ብናኺ ድንግል ኢኺ ብሥጋኹም ድንግል ኢኺ እግዚአብሔር ቤታ ሰራዊት ሰላም ለኩለኹ ካባንስ ይብሉት ይዚ ብረኸልዎን ሩብ ኦ መዘርግ እግዚአብሔር ኦ ብስትን ደስ ይበልኪ ሓጢአትን ኣልገና ሞቱ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ንዓ ወንጌለ መንግስቶ ወጽድቆ ዘአወፈኒ አወፈይኩከ መንግሥተ ሰማያት ቀሪባላ ምእመኑን ተነስሑን አውሎጅዮች ሪዮስ ኦጎይታ ካብ ወንጌል ሉቃስ ወደ መዝሙርን ሐዋርያን ዝንገል ቃል ባርኽ ንክብረ መንግስቱን ዘለዓለም ዓለም ክብርን ምስጋና ንዑ ይኹን ወንጌል ሉቃስ ምዕራፍ 23 ካብ ቁጥሪ 8 ክሳብ 18 ሄሮድስን ኢየሱስ ምስ ረአዮ ብዛዕብኡ ብዙሕ ነገር ስለ ሰምዐ ካብ ነዊሕ ግዜ ሕጁ ክርእዮ ይደሊ ነበረ ንሱ ዝገብሮ ተኣምራት እውን ክርኢ ይጽበ ነበረ እሞ ኣዝዩ ተሓጐሰ ብናይ ብዙሕ ነገር ከዓ ሓተቶ
نسجنا حنتقوا أي ملسلون لكاون تكهنات صحفتن كأدو إلى معبرتي أم يخسوا ونبرو يرسل ما مسجلاو وكينو أكالون الله جسالون برقرق زبل كدان كدين خانا بيلاطوس مليسو سددو قدام بيلاطوس إن يرسل سلنا رمسي بتام علتتي تفقروا بيلاطوس جنان لكاون تكهنات عبيت هزبن بحبار تسويعو نزل سبع أيزي نهزبي يسحت الليلكم نبيام تيخمو إنه أبقى ميخم مرميريوس بزي اتخسوا وزلهم نجر أبزي سبع أيزي حنت بدلكوا أي رخبكن يرسون كمون سوماليسون أبانا سديدو وإيو أمه إنه نمو زبس نجر حنتكوا أي جبرن دقيم أسيعك فتحو إيه بلهم ببعالقنا حدا أسر كفتح لهم لماد نبره اتوام هزب دما كلهم نزين يبلو نبرباند أفتح لنا لهم حبيرم تقدروا كبريت النبيات حنتقال كابت ودقسي سماين مدرين كحلف قال البلا كرستان دك أما زامرتو نعم من قال قدسون نعم من قال سمع أب وولد ومنفس قدوس هذا أملاك أمين أتحوي أبزل بونا زخون ما أنت جزاء رأسمن ما أنت خان نسوه مسواتي أبز قربلون زعرقلون جزية كبيت كريستيان كي وسأخا محرت من أنت تركب سرت حاتيات لمن نتم أنت خات سلن زقربن كان يتحدق قدعة كما كم تنت زيتت أمك أزوج وحبير كاخيت وتس أوشت بيت كريستيان كون كاد أنا تخانسين بالله نتم أنت خاز لمنو سرية من أنت كلهم حتان أملاهم كان حسي لهم زلمنو نسم سمع أتاسب سرية حتيات كاخت قبل أنت دعت للخون كاس سلام أنت كبيت كريستيان توس سلام أنت كخالق من أنت خادنين محرز لمن
نسخا بمهتم سماء مرعو كريستوس حتم كنا نسخا أسلم من تاي كنت خوانكا بتجزيتي كاب هاجرنا بهاجر بالبخات تزور بقار بيت كريستيان دقة توسعك يا بعدي أما خلاص لزي ركب نسخا نزل عالمنا بقام انت غيت أتو أفدقي أخت عصول كايا مرعوية أبز مسأ جزية حسيتون مرعوية مع صوت غفتلو تمجبون بعد جنا أي توهبن موخابو أي تعمنيو أب جزية خاب كابو سجى أخو بالله عفت سمك بجروز سوء مرعوي زرعي من الله ودي جزية بيه الرب زعلم زي حدش قبر جبره علم كابز في الترك أب جك أو خمس جبره البن أب جزية مرعو كاب أخو بالعن بو زأمن كأ كسعزل عالم هي وكين خنبرن أب كن محوريات قدس سجى أنكبر دومن سرعي أب جزية مرعو مبلغ المسن زخنة دما بعلو يسوع كريستوس إيو قدس سجى أنكبر دومن كسعزل عالم مسرت حتيات بو هي وان كنكون ذهبنا أملاخنا برخيو نعوك سعزل عالم مسجانا يخون أمين ناين الصحة صلوات أو قويتا كل عالم زحس كاجابير آب قسنا نفسنا سجانا منفسنا تفوس نسخايخا باف حدا ودخاب قويتنا أملاخنا مدحنا يسكر سوس نبنا بيترس نسخا وحيخا أبرزها وزيان بيت كريستياني كانت أين سلف دقتات كتفوان كنا وصوانا يخلون يوم مفتح من قصة سماياتنا عاك بكاين أمدرز أسر كاب سماي تأسرك هوني أمدرز فتح غير ما بسماي تفتحك هوني جبل كان السخايخة سبوتنا نسمبارت كا خلهم ببسمان بقال منفس قدس فتحوا الناس أزوات صني خنو حتى إن بدل نيام زخون كوب أي بقال باري خون بفتاتم زي فتاتم تبدل أقويتنا زي ما قلت خا أبوتاتين أديتاتين حواتين حاتين حلوا من تمحصنا من كم خا حتى أتنيام بدل نيام زخون كو نعني تحط باري خافت حني بأبسلس قدس أب ولد منفس قدس فتحوا الناس أزوات صني خنو حتى إن بدل نيام زخون كوب أي بقال باري خون تفتح خنو ومحاري بقال بزم حريات ما فكر سب زخون كاجابير أملخنا نعلم حتيات ترحق نيسبوتنا نسمبارت كان صعوم تقبل نيزل عالم موت برهان كونا برهلم أقويتا كل حتيات من حدا قلم استخال وهم فكر سبي خمو وجابير أملاخنا بعد بزم حريات ما عتكاز رحق محرات كاز بزعص صادقنا عيني باريخ حتيات يسرين لي كلهم سبوتنا نسمبارت كون كبر نكمر جمن أدحنهم أقويتا بنزاربون بنسرحون بنحسبون كلنا عخان تبدلنا كحدا قلنا سريلنا نحسيلنا يقرب لنا جابير أملاخنا نسخال وهم فكر سبي خم أقويتا تفتحنا الناس أزوج أنا انكبرنا نقول زخان فتحيهم حتى أتنياني زخان كون عين عقل قالي خان فتحني أو قويتا أعرف نفس أبونا أنطونيوس أو قويتا نبتصوب أباسنا بمكاري ذكرهم أملاخنا بزعمتات النوح زمانات بصدق بسلام حلوا لنا أو قويتا نقول لما راح تنسوي سلطانا بصدق بسلام حلوا أو قويتا اللي كان باباساتن إبسكوباساتن نغساوسن دياقوناتن أنا قنسيسن أنببتن مزمران عندنا كلن منكوساتن ردا أن طوارن زيبلن زختاماتن سبوتنا نسن أرجوتن صاناتنا بزقدس في تكريسيان كاب أيمم نزلوا زبخان كلهم ذكر بمنت كرساسنا عيم أقويتا بقولنا عيمانة أني عم نزمت بوتاتنا نديتاتنا حواتنا نحتنا نذكرهم نفسهم من مس أبراهام نساق ني أقوم ننبر أقويتا نفسات أكبرتي كأيماتك أبونا أنطونيوس سمر أب جبر عن بس منا أسكال ماريا ولا تأجزي ولا تجورجس ولا تهيمانات ولا تهيمانات ولا تهيوت نفس كلهم سمعتها تيرترام مس أبراهام نساق ني أقوم ننبر أنا ونكاب كل بدلين مرجع من كاب كحدتين كاب حسيقة من محل موجزن أدحننا بخدتين برخصتين مسكات اللي وقت هاي ما نتمن مسعر ماويان كم مسنبر أدحننا وقويتات ببن حيل لبن مسو علن أمران حبنا كل ساعة كاب زفاتاتنا كل قبل سيطان كاب جقصان تل علم فسمنا كمن الحق جبرنا وقويتها فقد كان دليت كان كل ساعة كم فسمها بنا سمنا ونس كلهم كل سان سمايتاتنا مقص سمايات أم صحفي وصحفلنا وقويتنا يسكر ساس مسؤول اسمان فس كل سن مسجانا سلطان بوزلك لمن كل ساعة نزل علم أمين سمعه ولو منفس قدس هذا مكان أو قدسانه زعرفن لب نفسه كيف تفلتني نسبت
بسم آبن والدن منفس قدسن حد أملاك منفس قدس بأغاب سماء سماوات وريدو نزم أسوات زللان قدسلان على الزياخ ندي تفرح يا زاس عزيا كندي تدسمم يا سلام إزيا بيهر مساين مسكلكم من تقولوا بسمنان بفرحاتن قومون صليون زجرال وزيا كبر يبر لاسي جبا عبك يبنني نور صادق ودو وزيا كبر سنوات عالبي نويا الموابي أمامنا قداس ويزمان صائب يا قدوسان وإذا قسد لا تقداسي ويتمام قربان يسلم يتم كريستيان اسمع سنك اختياريا واستعقركم مدك من نقول سمايا نقول السقا ونفس كمل معرونا حواريات بابتلي زوم عندي وتم مساغ ورد نصور انت وزدت عمنا بس ورد امسمعيات لكل عالم قويتا نز قربان زين عخان زمصون نعخان زقربون منتعم زمصون ذكر نخلهم أب سماء زل عصب محبهم بزبلة صدب ما بزعل زي أنا بخان زمصالك باري أخا تقبل اللو قربان أبيل صادق مسوات أبنا أبراهام من كابتا مولدك قلت سانتيم كم تقبلك كم بزحن وحدن حبهم قهرن زخنا نابرتك أما هم تقبل أبايتم كاب كل سنات كاملة كل سمك أمدرهم ذكروا أب سماء زلو من قصغاي تحدق زنزل على ما يتحدقهم أوقيتها كاد لخو ناتك قصد لخو موقز كابايت ملسوت يخادم ما كبار يا خايت فلي رداء خنني أي تقدفني أملاخي مدحني خمش لا يتبلني أولو جيتشريس يسوس كريستوس ودهيا وغزيابيهر أجيس من تسبابنا مطن على تنني أمين كريستوس أملاخنا ذهب السزي نسيت أحد يزبخ بحق بيمان كعتب بيركم بارخ بحيل خاق قدس منفس كاس ذهب السزي نسريت أحد يزبخ يسوس كريستوس لك كائنات يسيفن نيقوديموسن بلفت وفتان بشتون كم زغون زخام خم سمر كالوم كم او سمرلنا آمين بسريت حتيات مركاب زقداس يزي زمسغانا زي زعبيت زي قبول يخون حيلم برهانن قداس النزابيت كريستيان زي ايخون آمين أبرخا قربان أبيل تقبل كان أوشت مركب أبراهام أبرئس إنبا أبراهام أبرئس إنبا بقرب من داود أبرنا يا بيساوي داود أب عود أرنا يا بيساوي أبيت مقدس كل تسانتيم كم مبلت تقبل كا
كمون قدسم كاز زقربون حط باريا خم بان قربان تقبل بجحت ياتيخون بز عالم زم بزمت انسنا وقف ديو لمن كل ساعه نزل عالم يا بير قاسايوز قلني بلين قبل معشها وعلني نبز عرفلو ما يمرحني من تسميلو بما قد صدقي مرحني بدر خامر كسكان يتسانا نعاني بربارباد نمتو كان تخدكو نسخام سايخمو كفو اي فرهن ايه نسخاب قد مقد سلاثي ما ديت سر علين رسيب زيت تلخيو سوى مليو جرب بالله بحكي سهلين محرثين بكل عدميك سعبانين أبيت اكزابير نزل عالم كنبريه هالليلويا مسقانانا اب نولد منفس قدوس لمن كل ساعة نزل عالم عالم امين او كريستوس املاخنا ناي بحق قويتانا بقانا ناي قليلا مصوعخانا مرعى زخد كمو زبارك كاللهم نت ماي وينا وين زلوت كايو نزاب قرمي خاز قروينكم قبر حجون باركو انصحيون كل ساعة هوت نفسنا انسقانا منفسنا يكون اب ولد منفس قدوس مسانا كون موين دسان حقوسن ملا نسناي نغرن هوتن مدحنيتن سرت حطياتن نلبونا نفوس مخر منفس قدسون يكون لمن كل ساعة نزل عالم آمين بحق سب زخون كا أملاك كابكور دم كان نستيو نصحون طعمين بركتن يخون آمين زحزك زيابير أملاخنا بروخيو آمين بيتانان مدحنان يسكر ساسوم بروخيو آمين فنان عين من سهن زخونا منفس قدسون بروخيو آمين زحزك زيابير أملاخنا بروخيو آمين بيتانان مدحنان يسكر ساسوم بروخيو آمين فنان عين من سهن زخونا منفس قدسون بروخيو آمين سلس قدوس اب ولد منفس قدوس كبرن مسغانا نيغبا لمن كل ساعه نزل عالم ابوتاتين نحواتين انتاين انت زمسوات زنصليو እግዚአብሔር ዝለመን ካየ ሁሉ ይስማዕ ኻናይት በኩር ክርስቶስ ካና ዝኾነ መልከ ጸደቅን አሮንን ዘካርያስን መስዋዕት ከም ተቀበለ መስዋዕት ካን ቁርባን ካን ይቀበላል ካንበል አቡነ ዘበሰማያት ስምከ ይቀደስ መንግሥትከ ትምጻእ ወትምጻእ ምድር ይሁን ናይለት እንጀራና ለማህበን بعد زبدلنا بدلون فنزحلقنا بدلنا كفو عرفنا النعمل أخذنا يتوجه من قصد عين كل العالم نتكعي وآمين وقفت يا مريم بنايك الدنيا من أحسن سلام لكم وحلنا خلنا خلقه تقاه عدك يا يرمي سلام لكم شقيق بالنستغرق لخي غرصهم برخي وملك الزكاة زابه المساخي وبسيب الفستيبل عدياتنا عدقلنا نعرفور والدحي يسوس كريستوس منتنا محرات لمن الله آمين أبي قسيس مقدس صلاة كذكرني እግዚአብሔር ንኽነትከ ሓለዋ መስዋዕት ኻን ቁርባን ካኑን ብብረገጽ ይቀበል الكأغويታ ከተድሕነ ንስመር እንበል ሰለስተ ጊዜ ኦ ጎይታ ከተድሕነ ንስመር ኦ ጎይታ ከተድሕነ ንስመር ኦ ጎይታ ከተድሕነ ንስመር ሓንሳብ ኣብዘዝ ዘለናዮ ብፍርሃት እግዚአብሔር ጸጥ ኢልና ንቁም
أحد መንፈስ ቅዱስ كلكم لا إلينا لأب وولد ومنفس قدوس ولا
ጸሎት እግዚኦ لكل እግዚአብሔር መሐሪ ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረበሃል እግዚአብሔር አቡን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖለና ሰዊርና ረዲእናኒ ሓሊውና ነቕሪብናን ተቐቢልናኒ ተማቒብና ናጽንዕና ክሳዕዛ ሰዓት ዚያዊና ብፅሕና እዩ ሕጁም በዛ ቅድስ ዕለት ዚያን ብኩሉ ዘመን ይወትናን ብፍፅም ሰላም ክሕልወና ኣሃ ዚኤ ኩሉ እግዚአብሔር አምላክ ጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዝ አቦን ጎይታና አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለ ዝተወርካናን ዝረዳእኻናን ዝሓለኻናን ናባኻ እውን ስለ ዘቕረብካናን ተቐበልካናን ስለ ዘዕበብካናን ዘጽናዕኻናን ክሳዕ ዛ ሰዓት እዚኣ እውን ስለ ዘብፅሓኻና ነመስግነካ ኣሎን እሱ ኣስተብቅዑ كما يمهرنا እግዚአብሔር ወይስሐቅ ላዕሌነ ወይትወከፍ ጸሎተ ወስእለተ እምነ ቅዱሳኒሁ በእንቲአነ በዘይሴኒ ኩሎ ጊዜ ይረሴነ ድልዋነ ከመ ንሳእ ሱታፌ ምስጢር ብሩክ ويسرى لنا هداوينا أفكار ساب سنزل منك كلنا كم محرت كون دللنا نزقد السعلة زيان كل زمن وثنا أخاب انفراب فصم سلام كم فصم هبنا كل قناتن كل مكران حبون قورن زخنا كل قبر السيطان مخرخ فأسبات من لعل سلان أقويتا كبايرح كاب كله حزب خاونارح كاب رياض قدوس بتازونارح زطع من زحيشن عززلنا تمن النقبيتن كل حال سلان كرق السلطان ذهب كان نسخا خم خاب كل خفاء دحنانا
بالهنا نبرنا فتنا يتأتونا حد ودخا قويتنا أملخنا مدحنا يسكر الصوص ما أنت فقر سبيلو وزقبر محرة نقرتان مسخا معرم محوم زغنا منفس قدسين مسقانا كبرن صنعات بأذل لك على من كل ساعة نزل عالم عالم لكل أملخنا مدحنا يسكر سند لمن علونا لعلو خلو عبز خنت حنت قدس بيت كريستيان من انت تم بان مسواتن قدامياتن عسراتن نايم ذكرت مسكانا بزحن وحدن حبون قد تقربوا كبو النادليو زهبون زي بلهم دليتو عم منكس سما يقبل الله من كل قبر ورخات سلطان زلو እግዚአብሔር أملاخنا እዩ مثل منفسك يسوع كريستوس متقدم أب حدا زخون كان صون أب كان نايم حوي منفس قدسون نايم حوي منفس قدسون قال كاب سماء زورد كا نهي وتحبسن سخاخا من ترحنة عالم نور زي بالمسوات خم تخونا قديم كان غير كاخا حج خا كاب حياونت كاسنات لمن محصننا لنا أم فكر سب أبزنات كا منفس حوساب الزنبرنايو نابزه بالسزن نابز صوا أزنجس كارئي نزهب السزي باركو نزل صوا أزون قدسو نخلتي أمين أنس هايوم نزهب السزي نسقى خون لوطو أبز صوا أزت خدا وين دور كوردم كاي يخون نخلاتنا نمدحن نفسنا سجانا منفسنا عرقون فوسن يكون أكروسس أملاخنا نقص كلنا نسقى خملو المسجاران كبرن سجدتن نعخان نقرب لنا سما مزخنا رب خان مسخا معرم حوي مزخنا منفس قدسان مسجان لو من كل ساعة نزل عالم بمثال سلسة معلتن سلسة ليتن زنبر كل مقابر عبز بروخ حلزي أمبيرنا لنا مون أداون سجاجا خمس جنازو كما أداو سيفني قديم سنجبرن بوك سنة عرفتن كبرن كاب أبن ولدن منفس قدسن رخيبة ميم ولا من كل ساعة نزل عالم إذا أزنا بوتاتنا وريات سبب لعلبس أيو ويبلع لزخونه يخونا بلبوك إيمن بقلن كناتن سلقنا يحدر سجلو لا እግዚአብሔር በፍርሃት
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር አብ ቃል محويتن مدحانيتن بزغنت مكرا مسكلكا كباناني حاتيات مأزر زبتكا قدسان زغن دقا مزامر تخان نسأهان زغنا قلقل تخانا وريات في الكامن فسكود زحدر كلم من فسكود سقبلو نزحدكم لهم حاتيات ما كحد قلم نزحدكم لهم حاتيات ما نزحدكم لهم حاتيات ما كحد قلم نزحدكم لهم كنا حاتيات ما كحد قلم نزبل كيوم حجونا بزق قدس بيت كريستيان ككل جزينا كنسران صورنا قلقل تخابز على مزي حاتيات كسسرين كل ما أسرت عمس عن كفاتهم كأسرون أقويتان استغاسلتان كنتيب كايخا حجغا مفكر سبكا محرد كان لمن ندلنا لنا من زنبارت كاسبتنا نسن أبوتاتين أديتاتين أحواتين حاتين من تايم أنتم رغم زغون كعقل قالي خاون أبقد ما سوي إخار سمادنا مزلو كل أمانان مع من لمن كالنا مقد محرد كاس رجلنا كل ما أسر حاتياتنا قرص ألنا أقويتا فلتنا بدفرت كيف فلتنا بسحتات بتم كل كونه بفات لبي بقبرخنا بمزراب ويكافتت مسان تبدلناك نايشب دخام تفلت إخام أولو وهم قرصو قويتا كل فترة نحاتيات ناصريت هابنا بارخنا قدسنا ناس أكبرنا نخل زخام فتحيهم أقويتا نبساتا أكبرتكو أماتك أبن أنطونيو سمراء قبري أنبس من ناس كالا مريم ولا تجزي ولا تجورجس ولا تايمانات ولا تايمانات ولا تايوت نفس كلهم سماعات إرترا أعرف فرحان عنا دم فرحسم كامل أنا قدس فقار كام فساماتنا عنا أولو وحقيتنا أملغنا مدحنا يذكر الصوص نسخاء خام مسكانان كبرنا أخانا قربا لنا سما مزخنا رب خان مسخا معرب محوي مزخنا منفس قدس لمن كل ساعة نزل عالم عالم For the peaceful, holy things we beseech that God may grant us peace through His mercy. Have mercy upon us. For our faith, we beseech that God may grant us to keep the faith in purity. Lord, have mercy upon us. For our congregation, we beseech that God may keep us unto the end in the communion of the Holy Spirit. Lord, have mercy upon us. For patience of soul, we beseech that God may vouchsafe us perfect patience in all our tribulations. Lord, have mercy upon us. For the holy prophets, we beseech that God may number us with them. Lord, have mercy upon us. For the ministering apostles, we beseech that God may grant us to be well-pleasing, even as they were well-pleasing, and apportion unto us a lot with them. Lord, have mercy upon us. For the holy martyrs, we beseech that God may grant us to perfect the same conversation. Lord, have mercy upon us. For our patriarch Abba Antonius and the bishop, we beseech that God may grant them length of days to be over us, that with understanding they may rightly speak the word of faith in purity, without spot, for they are the defenders of our church. Lord, have mercy upon us. For the priests, we beseech that God may never take them from the spirit of priesthood and may give the grace of zeal and fear of Him unto the end and accept their labor. Lord, have mercy upon us. For the deacons, we beseech that God may grant them to run a perfect course and saw them nigh unto Him in holiness and remember their love and their labor. Lord, have mercy upon us. For the assistant deacons and the agnostics and the singers, we beseech that God may grant them to perfect their diligence of their faith. Lord, have mercy upon us. For the widows and the bereaved, we beseech that God may hear their prayers and vouchsafe them abundantly in their hearts in the grace of the Holy Spirit and accept their labors. Lord, have mercy upon us. For the virgins, we beseech that God may grant them the crown of virginity and that they may be unto God's sons and daughters and that He may accept their labor. Lord, have mercy upon us. For those who suffer patiently, we beseech that God grant them to receive their rewards through patience. Lord, have mercy upon us. For the lady and the faithful, we beseech that God may grant them complete faith, which they may keep in purity. Lord, have mercy upon us. For the catechumens, we beseech that God may grant them a good portion in the washing of regeneration of the remission of sin, and seal them with the seal of the Holy Trinity. Lord, have mercy upon us. For our leader, we beseech that God may vouchsafe him much peace in his days. Lord, have mercy upon us. For the rulers and those in authority, we beseech that God may grant them of His wisdom and His fear. Lord, have mercy upon us. For the whole world, we beseech that God would hasten His purpose and put into His mind of all and each desire that which is good and expedient. Lord, have mercy upon us.
For them that travel by sea and by land and by air, we beseech that God should guide them with the merciful right hand and let them enter their home in safety and peace. Lord, have mercy upon us. For the hungry and the thirsty, we beseech that God should grant them their daily food. Lord, have mercy upon us. For the sad and sorrowful, we beseech that God may give them perfect consolation. Lord, have mercy upon us. For the prisoners, we beseech that God may loose them from their bonds. Lord, have mercy upon us. For the captives, we beseech that God may restore them to their country in peace. Lord, have mercy upon us. For those who were sent away, we beseech that God should grant them patience and good instruction and give them complete reward for their labor. Lord, have mercy upon For us. the sick and deceased, we beseech that God should heal them speedily and send them up upon mercy and compassion. Lord, have mercy upon us. For those who have fallen asleep in his holy church, we beseech that God may vouchsafe them a place of rest. Lord, have mercy upon us. For those who have sinned, our fathers and our brothers, we beseech that God cherish not anger against them, but grant them rest and relief from his wrath. Lord, have mercy upon us. For the rains, we beseech that God gives rain to all the places that require it. Lord, have mercy upon us. For the waters of the rivers, we beseech that God should fill them unto their due measure and bonds. Lord, have mercy upon us. For the fruits of the earth, we beseech that God may grant to the earth for her fruit for sowing and for harvest. Have mercy upon us. And all of us who ask and beseech in prayer, may he cover us with the spirit of peace. Lord, have mercy upon us. Give us great and enlighten the eyes of our hearts. Let us draw nigh and ask God to accept our prayers according to his will. Lord, have mercy upon us. ባር መንፈስ ቅዱስን ተንስእ ልቡናም ጸጋኡ ክንዓቢ ኣብ መሰረት ነቢያትን ሐዋርያትን ክንነጽ ጸሎትና ሰሚዑ ክቕበል ንእግዚአብሔር ኣምላኽና ቀሪብና ንለምኖ
እግዚአብሔር አምላኽና ቀደም በኢያሱ ባሪያኻ ወዲ ነዌ ቀጽሪ ኢያሪኮ ከም ዘፍረስካ ከምኡ በኣይ ብቓል ባሪያኻ ቀጽሪ ሓጢኣተይ ንሓጢኣት ኩሉ ህዝብኻ ናፍርስ መልኣኽ ናብኣትዩ ኣብ ቅድሚኣ ደው ኢሉ ኦምልተ ጸጋ ተሓጐሲ ባህበል ክበላ እግዚአብሔር ሳኺዩ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፈርስኹም ብሩኽ እዩ ኣብ ክርስቶስ ወድኺ ለምንልና ሓጢኣትና ሓድገልና ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ወመንፈስ ቅዱስ ኡሩይ ስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን።
ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐቲከ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሪስሉስ ኩለ ጊዜ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን። ኩሉን ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዘየፍቅሮን ብክልተ ወገን ድንግል ምሕደር መንፈስ ቅዱስ ካብ ዝኾነት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ሙላዱ ዘይኣምን ዘበለ ከምቲ ጳውሎስ ዝበሎ ሳብ ሓድሽ ምጽኣት ዝተፈለየ ይኹን። መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ሮሚ ምዕራፍ 7:1-14 ኣሕዋቴ ንስኻትኩም ሕጊ ምስ እትፈልጡ ሰባት እየ ዛረብ ዘለኹ። ሕጊ ንሰብ ዝመልኮ ብሂወት ክሳብ ዘሎ ጥራይ ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም? ሰበይቲ ሰብኣያ ብሂወቱ ክሳብ ዘሎ ብሕጊ ምስ ሰብኣያ እስርቲ እያ። ሰብኣያ እንተሞተ ግና ካብ ሕጊ ሰብኣያ ፍትሕቲ እያ። እምበኣር ሰብኣያ ብሂወቱ ከሎ ንኻልእ ሰብኣይ እንተኾነት ዘማዊት እያ ትበሃል። ሰብኣያ እንተሞተ ግና ካብቲ ሕጊ ሓራ ወፅያ እሞ ንኻልእ ሰብኣይ እንተተመርዓወት ዘማዊት ኣይኮነትን። ስለዚ ንኣምላኽ ፍረ ምእንቲ ክንፈሪ ንስኻትኩም ኣሕዋተይ ንኻልእ ማለት ነቲ ካብ ሙታን ዝተንስአ ምእንቲ ክትኮኑ ብስጋ ክርስቶስ ካብ ሕጊ ሙሴ ሓራ ወፂኹም ኢኹም። ኣብቲ ብስጋ እንነብረሉ ዝነበርና ግዜ ንሞት ዝኸውን ፍረ ክፈሪ ብሕጊ ተላዒሉ ኣብ ስጋና ትንቢት ሓጢኣት ይዓዪ ነበረ። ሕጂ ግና ብኣረጊት ናይ ጽሑፍ ሕጊ ኣነባብራ ክንክተል ዘይኮነስ ብሓድሽ መንፈሳዊ ህይወት ከነገልግል ካብቲ ኣሲሩና ዝነበረ ሕጊ ሞይትና ካብኡ ተፈታሕና። እንታይ ደኣ ክንብል ኢና? እቲ ሕጊ ዶ ሓጢኣት እዩ ኣይፋሉን። ብዘይ ሕጊ ግና ንሓጢኣት ኣይምፈለጥክዎን ነይረ። ሕጊ ዘይገንዘብካ ኣይትመነ እንተዘይብል ንትምኒት ኣይምፈለጥክዎን ነይረ። ሓጢኣት ብዘይ ሕጊ ምውት እዩ። ሓጢኣት ግና ነቲ ትእዛዝ ብምኽንያት ብምግባር ክፉእ ትንቢት ዘበለ ኣለዓለለይ። ቀደም ብዘይ ሕጊ ኣነ ህያው ነበርኩ። ትእዛዝ ምስ መፀ ግና ሓጢኣት ህያው ኮነ። ኣነ ኸኣ ሞትኩ። እቲ ህይወት ከምፅእ ዝተዋህበ ትእዛዝ ንዓይ ሞት ኮነኒ። ከመይ ሓጢኣት ምኽንያት ረኺቡ ብትእዛዝ ኣስሓተኒ፣ ብኡ እውን ቀተለኒ። እምበኣር ነቲ ሕጊ እቲ ሕጊ ቅዱስ እዩ። እቲ ትእዛዝ እውን ቅዱስን ጻድቕን ሰናይን እዩ። እቲ ሰናይ ዶ ደኣ እዩ ንዓይ ሞት ዘምፅኣለይ ኣይፋሉን። ሞት ዘምፅኣለይ ሓጢኣት እዩ። ሓጢኣት ምዃኑ ምእንቲ ክግለጽ በቲ ሰናይ ገይሩ ሞት ኣምፅኣለይ። በዚ ኸኣ እቲ ሓጢኣት ብምኽንያት ትእዛዝ ፍጹም ሓጢኣት ከም ዝኾነ ምእንቲ ክግለጽ እዩ። ሕጊ መንፈሳዊ ምዃኑ ንፈልጥ ኢና። ኣነ ግና ንሓጢኣት ዝተሸጥኩ መዋቲ ሰብ እየ። በረኸት ናይ ኣብ ጸጋ ናይ ወልድ ሃብቲ መንፈስ ቅዱስ ኣብ ርእሲ ሃዋርያት ኣብ ጽርሐ ጽዮን ቅዱስ ከም ዝወረደ ኣብ ርእሰይና ኣብ ዝኹልኻትኩምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ። ቅዱስ ሃዋርያ ጳውሎስ
እግዚኦ ተሳለነ ምስለ መንፈስከ ኣቱም ፍቑራተይ ብዙሓት ሓሰውቲ ነቢያት ናብ ዓለም ተዋፊሮም ኣለዎም እሞ እቶም መናፍስቲ ካብ ኣምላኽ እንተኾይኖም መርምሩ እምበር ንመንፈስ ዘበለ ኩሉ ኣይትእመንዎ። ንመንፈስ ኣምላኽ በዚኢኹም እትፈልጥዎ ኢየሱስ ክርስቶስ ሰብ ኮይኑ ከም ዝመፀ ዝእመን ዘበለ ኩሉ መንፈስ ካብ ኣምላኽ እዩ። ኢየሱስ ክርስቶስ ሰብ ኮይኑ ከም ዝመፀ ዘይእመን ዘበለ ኩሉ መንፈስ ግና ካብ ኣምላኽ ኣይኮነን። እዚ ከዓ እቲ ከም ዝመጽእ ሰሚዕኩሞ ዘለኹም ናይ ጸረ ክርስቶስ መንፈስ እዩ። ሕጂ እውን ድሮ ኣብ ዓለም ኣሎ። ኣቱም ደቀ ንስኻትኩም ካብ ኣምላኽ ኢኹም። ካብቲ ኣብ ዓለም ዘሎ መንፈስ እቲ ኣባኻትኩም ዘሎ መንፈስ ዝዓቢ ስለ ዝኾነ ንስኻትኩም ነቶም ሓሰውቲ ነቢያት ስዒርኩሞ ኢኹም። ንሳቶም ካብ ዓለም እዮም፣ ካብ ኣዘራርባ ዓለም ከዓ ይዛረቡ ኣለዉ። ዓለም እውን ትሰምዖም ኣላ። ንሕና ካብ ኣምላኽ ኢና፣ ንኣምላኽ ዝፈልጥ ይሰምዓና፣ እቲ ካብ ኣምላኽ ዘይኮነ ኣይሰምዓናን እዩ። ንመንፈስ ሓቅን ንመንፈስ ሓሶትን ከዓ በዚ ኢና እንፈልጦ። ኣቱም ፍቑራተይ ፍቕሪ ካብ ኣምላኽ እያ እሞ ንሓድሕድና ንፋቐር። ዘፍቅር ዘበለ ኩሉ ካብ ኣምላኽ ዝተወልደ እዩ፣ ንኣምላኽ እውን ይፈልጦ እዩ። ኣምላኽ ፍቕሪ እዩ እሞ እቲ ዘየፍቅር ንኣምላኽ ኣይፈልጦን እዩ። ኣምላኽ ንፍቕሩ ብወዱ ብህይወት ምእንቲ ክነብር ነቲ ሓደ ወዱ ናብ ዓለም ብምልኣኹ ገለጸልና። ፍቕሪ ማለት ከዓ ከምዚ እዩ፣ ኣምላኽ ባዕሉ ስለ ዘፍቀረና ንሓጢኣትና ከርሕቕ ኢሉ ንወዱ ስለ ዝሰደደልና እዩ እምበር ንሕና ስለ ዘፍቀርናዮ ኣይኮነን። First John chapter 4, verse 1 to verse 10. Dear friends, do not believe every spirit, but test the spirits to see whether they are from God, because many false prophets have gone out into this world. This is how you can recognize the Spirit of God. Every spirit that acknowledges that Jesus Christ has come in the flesh is from God, but every spirit that does not acknowledge Jesus is not from God. This is the spirit of the Antichrist, which you have heard is coming, and even now is already in the world. You, dear children, are from God and have overcome them, because the one who is in you is greater than the one who is in the world. They are from the world and therefore speak from the viewpoint of the world, and the world listens to them. We are from God, and whoever knows God listens to us. But whoever is not from God does not listen to us. This is how we recognize the spirit of truth and the spirit of falsehood. ዓለምናዊ ዘሎን ኩሉ ሓለፈ እዩ ነዚ ዓለም ናው ዘሎ
ለኩልክሙ መሰረት ሕጊ ካብ ዝኾኑ ንጹሓት ሃዋርያት ዝተረኸበ እዚ ዜና ግብሪ ናይ ሃዋርያቱ በረኸቶም ረድኤተ መስቀልና ህዝበ ክርስቲያን ንኹን ምስለ ነብሳት ኣግብርቲ ዋይማት እዩ ኣብ ኩሎም ሰማዕታት ዘለዓለመ ዓለመ ኣሜን። ግብሪ ሃዋርያት ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 34 ክሳዕ ፍጻሜ። እንተኾነ ሓደ ገማሊኤል ዝስሙ ፈሪሳዊ መምህር ሕጊ ብኩሉ ህዝቢ እውን ክቡር ንሃዋርያት ሓንሳእ ኣብ ደገ ከጽንሕዎም ኣዘዘ። ከምዚ ድማ በሎም ኣቱም ሰብ እስራኤል ብዛዕባ እዚ ኣብዞም ሰባት እዚኣቶም ክትገብርዎ እተሓስብዎ ዘለኹም ነገር ተጠንቀቐሉ። ቅድሚ ዘን መዓልታት እዚኣተን እውን ተወዳስ ኣነ ዓብየ እናበለ ተንሲኡ ነይሩ። 400 ዝኣኽሉ ሰባት ከዓ ሰዓብዎ እንተኾነ ንሱ ተቐትለ፣ እቶም ሰዓብቱ ከዓ ኩሎም ተበቲኖም ጠፍኡ። ብድሕሪኡ ከዓ ብግዜ እቲ ህዝቢ ዝተጻሕፈሉ ዘመን ይሁዳ በዓል ገሊላ ተንስአ፣ ብዙሕ ህዝቢ ከዓ ኣስድዐ፣ ንሱ ጠፍአ፣ እቶም ዝሰዓብዎ ዘበሉ ኩሎም ድማ ተዘርዉ። ሕጂ ከዓ እነግረኩም ኣለኹ ነዞም ሰባት እዚኣቶም ሕደግዎም፣ ኣይትተንክፍዎም። እዚ ምኽርዝን እዚ ግብርዝን ናይ ሰብ እንተኾይኑ ክፈርስ እዩ። ናይ ኣምላኽ እንተ ደኣ ኮይኑ ነዞም ሰባት እዚኣቶም ከተጥፍእዎም ኣይትኽእሉን ኢኹም። ምስ ኣምላኽ ምባኣስ ከይኮነኩም ነቲ ምኽሩ ተቐበልዎ ንሃዋርያት ፀዊዖም ገረፍዎም። ብስም ኢየሱስ ከይዛረቡ ኣዚዞም ከዓ ሓደግዎም። ንሳቶም ግና ምእንቲ ስሙ ውርደት ንምቕባል ብቑዓት ኮይኖም ስለ ዝተረኽቡ ካብቲ መጋባእያ እናተሓጐሱ ወፁ። መዓልቲ መዓልቲ ኣብ ቤት መቕደስን ገዛ ገዛ እናዞሩን ኢየሱስ መሲሕ ከም ዝኾነ ከየብከሩ ይምህሩን የበስሩን ነበሩ። ናይ እግዚኣብሔር ቃል መለዓበ ተላዓለ መቕደስ ኣብ ዝኾነት ሓንቲ ቤተ ክርስቲያን በዚሑ ተወሰኸ። ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝኣምኑ በዝሑ ክብርን ምስጋና ንዑ ዘለዓለም ይኹን። መስዋዕት ኣቦና ኣብርሃም ተቐበልካ ኣብ ክንዲ ይስሐቅ ወዱ በጃኹም በጊ ዓዳሊኻ ዘውረድካሉ ኦ ጎይታ ከምኡ መስዋዕትናን ዝመዓዛ ዕጣንናን ተቐበል። ኣብ ክንዱ ድማ ብሳልኻን ምሕረትካን ካብ ላዕሊ ለኣኸልና ካብ ኩሉ ፅዩቕ ጨና ሓጢኣትና ንፅሃንኩም ከንግበረና ኦ መፍቀር ሰብ ኣብ ቅድሚ ናይ ንጽህናኻ ምስጋና ከነገልግል ዝበቓና ግበረና። ብኩሉ ዘመን ህይወትና ብሓቂ ብንጽህና ኮይና ብደስታን ብሓጎስን ከነገልግል ኣብቅዓና። ተንስኡ ለጸሎት ለኩልክሙ ምስለ መንፈስክሙ ጎይታ ካብ ወሰን ክሳዕ ወሰን ዓለም ዘላ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነት ሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ክትዝክራን ልምነካ ኣሎና። ምእንቲ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነት ሰላም ሓንቲ ቤተ ክርስቲያን ብእግዚአብሔር እውን ቅንዕቲ ዝኾነት ጸልዩ። አሜን። ኦ ጎይታ ይበለረና ኦ ጎይታ ንውፅኡ ሊቀ ጳጳስና በመቃርየ ዘክሮ ኦ ጎይታ ሃይማኖቶም ቅኑዕ ዝኾኑ ጳጳሳትን ኤጲስቆጶሳትን ቀሳውስትን ዲያቆናትን ዘክሮም። ኦ ጎይታ ነፍሲ ኣቡነ እንጦንዮስ ኣዕርፍ ኣብ መንግስተ ሰማይ ድማ ምስ ጻድቃን ኣሕድሮ። ሓላው ከም ዘይብለና ባጊዕ ኸይንኸውን መንጣሊ ተኹላ እውን ዲያብሎስ ከይበታትነና ካባና ዝተፈልዩ መናፍቃን ድማ ከይሳለቑና ኣብ ክንድኡ ሩሕሩሕን ሓላዊ ኣብ መንበሩ ኣንብረልና።
اليوم أنت باباسنا أبونا مكاريوس قساوس دياقونات من هيمانتهم كنوع زخونو كلهم كريستيان نصليو آمين وقويتان محبرنا ذكرمن باركمن قدسن بصتن زغونت بزي مسنخالن بزي مقراصن فقارك قبرو صقخ عدلهم بقنات هيمانت زعرفو بوتاتنا نديتاتنا أحواتنا أحاتنا نذكر بيت صلوتن بيت نصنان بيت بركتن دما قبرهم وقويتان أنا أقلقل تخام بدحرنا نزمت ولدن صقخ هابنا كسع مودات عالم وين مؤلهاب منتي محبرنا حلوة كلنا نصليو آمين وقويتا أملاخي تنسمو صلاة غيبتنو برخون قدسن سمكات صلو كلهم سبات كل كاب كن مقص كاير حقو هزبخا قنا كل جزية فقار كابو زقبر برخات الفن عيلافاتن تلفيت عيلافاتن برخات غنو بحادة ودخا مسقانا سلطان مسؤون منفس قدسن بوزلوكا لو من كل ساعة نزل عالم عالم إحنا ملكي كبرزتا ملاخي قدس كل جزية دنقلو لايتا أملاك عد كريستوس داسي بالكي عدلنا صلاتنا نابل علينا فقر ودخي عرقلنا آمين برهان زغنا كريستوس أملاخنا زولد كلنا داسي بالكي نفساتنا محرت قبرلنا حتياتنا كحد قلنا نبقويتانا لمن لنا آمين قدس نسيتن ولا ريت أملاك داسي بالكي سبت لمني حاتياتنا كحد قلنا ناب كريستوس ودخل من لنا آمين أول نسيت دنقل داسي بالكي وناي بحرناتن كحت زغونكي داسي بالكي وانا أماني الأملاخ ناز ولد كلنا داسي بالكي ويتانا إيس كريستوس ناي بحق متعرق إزغونك محرت قرو حتياتنا انت عرقلنا كذكرنا لمنا كلنا جزيتان روي أنينا مفكر يسب كريستوس آنيتي مريم اسم زوس كرسا زي عزيز كله تعال فرنوز يسوس كريستوس نونس كدلاتو ونكبت تعتاديو كبيريننا مهرت للكايل وبسرات لقبيل وعبد السمعات لمريم ومراوت لابونا لسلومنا وكرر لسامويل موزو زي قبلك ومراوت لابونا بيتروس ودنقلنا ليوحنس وملك لابونا طاويلوس موتهم برهانا لبيت كريستيان فرات بسيتي مريم اسم دوس كرسا سيدني عليه كل إنسان مسمع وتسكن سمراب وعسر قوادب عالم عايرف فكر وهيك لموت وسند العار
በከመ ነገረ ወአበካበ በማእከላ ቅድስት ድንግል ማርያም ተወልደ ኦጎይታ ይረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው አብዮርዳኖስ ተሰጠ ብዕት መስቀል ተሰቅለ ኦጎይታ ይረበለልና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት አብሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተመሊሱ ተንሥእ ምስጋና ናብ ሰማይ ተዓረገ ኣብ የማነ አቡሁ ዝተቐመጠ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ምስጋናን ምስጋናን መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓት ዘለዓለም ዓለም አሜን አሜን ይኹን ይኹንና ቅዱስ እግዚአብሔር ይሃሉ ምስሌክሙ ለአምላክ ርዱ ልብክሙ አቡነ ዘበሰማያት ዘበሰማያት አቡነ ዘበሰማያት ንኩሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኩሉ ነፍሲ እውን ዝሕሉ ካብ ጥንቲ ጀሚሩ ነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ሂወት ዝመርሕ ዘይሓልፍ ሓጎስ ዝህብ ካብ መዐቀብ ጻልማት ዘውፃኻና ዘይርከብ ብርሃንካ ፀግኻና
نتم باغانا من كما سرت فتحك بأمنت كلل كنا كل ساعة كبرت زي روح مساعتهم زنبر نتا بمفرام بمرعاد نتلمنا نفس زي سنن كن محاسب كل فلت كن محنا خاز مرمر كي لمنا زليلنا فريت فقاديبنا بزي مترطار كن صغلنا سمعنا زي مرمر برهان بسراوي سماتي نايتا محدنهم زنبلك انا ملاكت مسكانا مالي سمعي اوغيتان لمنا كلنا سمعنا نعغنا مسكن نعغنا ودسن نعغنا بارخنا لنا باخد ما كنصنب من زي قارص قال هبنا اوغيتان احنا بارت كان مسكنك ኢየሱስ ክርስቶስ ለመናና ስምዓና ንዓባሳት ቃል ንስቡራት ምርኩስ ንዕውራት በረሃን ንሓንካሳት እግሪ ለምጻማት መንጽሔ ብሕማም ዘተሓዘ መሕወኢ ንጸማማት ፈውስ ኾንካዮም ንሞት ዘለፎ ንጸልማት ካሳቐ ብርሃን ዝፈጠረ ዘይዓርብ ፀሓይ ዘይጠፍእ መብራህቲ ኩሉ ሰዓብ ልዕሊ ቅዱሳን ዘብርህ ፀሓይ ብምድብ ፍታው ንኩሉ ስልማት ዓለም ዝፈጠረ እዩ ሰብ ንምድሓን ተወሊድካ ንኩሉ ተገለጽካ ነብሲ መለስካ ንስኻ ኢኻ ንኩሉ ድማ በብዘድልያ ቀዲምካ ሓሊኻ ካብ ጥንቲ ጥበብን ኣእምሮን ካብ ኣብና ብዛ ዓለም ዝተላኸ ዝህላዊ እዚ زي برسن زي مرمانين زي الأمان فزينة زبسر كان أنا سخام سكني خاسم كام استنكري أو قويتا من تزحنا بارد كانوا ودسك لنا يا زينا وخان قرب لنا زي لوتنا كامنة تاب كنا بوها ما صرت ما تكنس أرجبر كنا كابسة مرحت وكنا تم أخذ عم كنا لنا ذهب كان سواخان كل حال سلام من فزق نرجس أب كنا زي فتحكم فتح دمام سأب بخا فقر جبر كنا أما خلنا خم كان معرك كنا أقويتنا تمزل من خاصم عيم أقويتا زم إن ابن كونين كس ساب كذي خس ساب العل صلاين دعوتي هلونا كم ثلاث صلاة كنا الله زي قرط صلاة هبنا أو زلنا نقسم عن مبلتات أنا زتامات كاتقبل بحاتيات نروح صبرت كان صهنا عايشة على بمطا نطفات من لسابيت ما صرت نزلوا أدحن وقويت أنا أملخنا بروح من كسنات كأيما نقول الناس أقعوا لنا اسم لك اجزئو أملاكنا من قست برو آمين يبالو ملائكة السماء بشدان قالوا سلسبا قالوا بأماني أرسمو بماريام ولادتي لمننا محر أملاك محرنا قربها لأملاك قربللنا صلاتنا صومنا مسواتنا عطانا كل دما تقبللنا نعاخان خبرين عنا دما موداتنا تصبقوا قص كان مرأي قبرلنا إذا صوم زي እግዚአብሔር أملاخنا مقدن السحات حجونا قدس خان كبر دم كان زبق عنا قبرلنا تعززنا يو زفصمنا مقد خازت حزنا بمنفذ عبينا ناب سماي زتأمتنا صوم قبرلنا كابلم دوسينا بإمنات تملئنا بمنفذ كات مريحنا كنت أمامو سماوي هوتن مدراو بركة كن رقبلو نسخة حق زنا قدس እግዚአብሔር أملاخنا علم سلام نزازل لنا أي حجر سلام نحجرنا نهزبنا نقرابتنا أمانقنا سلام حبنا زب حجرنا قرابتنا أبكال كرنعات علم من رئزلنا وقئن ورا وقئن برستن عنوتن طفعاتن كرتتن سدتن دما كل نجار እግዚአብሔር أملاخنا نسخة قيرلنا سلام حبنا كم محرت كم بر كم بدل نايت خيدنا كم محرت كم بر كم بدل نايت خيدنا كم محرت كم بر كم بدل نايت خيدنا نبسات أكبرتك وأماتك أبن أنطونيو سمر آب قبر أنبس منا أسكال مريم ولا تجزي ولا تجورجس ولا تهيمانوت ولا تهيمانوت ولا تهيوت نفس كلهم سمعتها إرترانا نفس عرفتها بلنا كلما بحزن زلود ما السخاء أنا نعلنا ناي قدوس أبنا أنطونيو السمايت بركات رديئات كفلنا كنت نسام مسخا جميرو مسخا زودو نحنا دما እግዚአብሔር أملاخنا
بحق مسخا جميرنا مسخا ود دم حيل هابنا نعنا دماكم بقنعنا بنصنا بحق زمر حب هابنا كم تنا هواريا زمهر كيوم في سمايات تنبر ربنا نبلنا نسوعك لنا من استخاف انت خاطا انت السماء ومدما نغريخم نعلم جرانا لهم هابنا أنا نزود لنا بدلهم من حدنا لهم بدلنا عشان حدقنا وقعدنا مرفتنا يدونا بسوين حيل كبر نزل على ناس كبر نزل على ناس كايم وامين وجيتي مريم دنجل بلا صلاة سلام لك ناخذ دنجل خير سكاهون دنجل خير أدق بلا صلاة سلام لك سلام لك رغر صغور برومي ومسكا جابير مساقي انت انا مهد من النامين انت انا محرزنا من لنا دنجل مريم داسي بلكي እግዚአብሔር لمن النان ኃጢአትና ኃንገልና ኢየሱስ ክርስቶስ ኃጢአትና نعاب نولد منفس قدوس كبر مسكانان يكون لمن كل سعان زل عالم عالم لكل እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ አምላኽና ንቅዱሳን ደቀ መዛሙርትኻን ንጹሓን ሃዋርያት ካን ነዚ ንስኻትኩም እትሪእዎ ዘለኹም ዛሓት ነቢያትን ጻድቃንን ደለይ ግና ኸ ይረኣዩ ነዚ ንስኻትኩም ሰምዑ ዘለኹም ክሰምዑ ደለይ ግና ኸ ይሰምዑን ናታትኩም ግና ዝርያ ዘሎ ዓንትኹምን ዝሰምዓ ዘሎ ኣእዛንኩም ምፃፅዮን ዘልካዮም ንኣና እውን ከማታቶም ቃል ቅዱስ ወንጌልካ ክንሰምዕን ክንፀርሕን ብጸሎት ቅዱሳን ብቑዓት ግበረና በእንተ ወንጌል ቅዱስ እንጽልያለን እንልማለን ጊዜ ክንዝክሮም ዘክርና ንዝበልና ዘከር ኦ እግዚአብሔር አምላኽና ብሞት ንዝቀደሙን አይርፎም ንዝሓንበቆ ጥፋውዮም ናይ ኩልና ህይወት ናይ ኩልና ተስፋ ናይ ኩልና መድሓኒት ናይ ኩልና መተንስእ ንስኻ ስለ ዝኾንካ ንዓኻ ምስጋና ክሳብ ኣርያም ነቕርብ ኣለና ንዘለኣለም ዓለም أمكركني وإترى
አመፃ በላዕልየ ከመ ኢይንብብ አፉየ ግብረ እጓለ يقدسنا ناب قدس بيت كريستيان متاونا كل ساعة ببقزين ببساعات من فرام بمكتكاتين مزقل قلوان مزمس قنوان ملاك تحبر الزل ويقبر لنا من كل ساعة نزل علم أمين أو جابير أملغنا مدحنا مفكر سبن قدسان دك مزامر تخان سانا وريات كان كساعة وسنة علم سدد كامنا من قصغا وانقيا لكم رون كبو كسبكون أبو يتصبغا زلو كل دوين كل حماما كعوين
كاب عالم أقدم مزرا مرحو مثل كان زلاكا مسغاغا جغا قويتنا أملاخنا برهان كان صدقان لا خلنا نلبنا نحلنا نعين تعبرهلنا قال قدس وانجل كاب طبعات كنسمع زبقانا قبرنا كم سمعنا ايو كنسرح مبر كنسمع طرحي خنا بكن حد سلاسة سسامي سنا في رابي وتنخبر بارخنا نهزبخ أبساك تحدك نمنكس سمات وانت لنا خنكون كل زحاز زيابير أبرخيون والواحد بيتنا يذكر سسون بروخيون منفس قدوس وين بروخيون منفس قدوس أمسكنو هالي لو يا أقوم واسمعوا ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ዮሐንስ ቃለ ወልደ كل جزء محرنا كل جزء غرب هلا أملاخ غريب لنا سلام الحذر سلام وعلنا صلوتنا المسواتنا يقبل لنا بحق وانجيل يقمنا سمعنا أنا مقبار يبقى عنا أبو أميننا دحنا تنركب እግዚአብሔር أملاخنا مستوعب يعدلنا نفسات أكبرتك وعيماتك أبونا قدس أبنا أنتنيو سمرا قبر أنبس من أسكال مريم ولا تجزي ولا تجورجس ولا تهيمانات ولا تهيمانات ولا تيوت نفس كلهم سماعات جنت منك سمع عرفنا نبلعونا زي ما سمعت بسمعت نبر ربنا سمكاي قدس من استخات امسا وعدكاه تاب سماي كمنا مريخون على جيرانا علونا بنان أوقاتنا النمبر فتنا يتتونا من قسن حايلين كبر نزلالنا تكاين مامين أدينا غرسن كل مريم من أكل سكبر الملا سلام سلام لك الله عندنا آخر دنقل بسقاهن دنقل يخي أدك جابير بيتا سلام السلام لك الله
نسخي خوانة برختي فرما هاتنكم برخي وهم اللي تزقى جابير مساخي وفسي تدسي بالكي حتياتنا نخحر قلنا نافت ودخي يس كريستوس ننتانا محلت لمن النامين ወንጌል መንግሥቱን ጽድቁን ተበስር ዘወፌን ወፌክ ኣለኹ ሰማያት ቀሪባላ እሞ እመኑን ተነስሑ እዚ ቃል እዚ ናይ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ንኽብረ መንግሥቱ ንዘለዓለም ዓለም ክብርን ምስጋናን ንዑ ይኹን። ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ካብ ቁፅሪ 1 ክሳብ 21 ካብቶም ፈሪሳውያን ኒቆዲሞስ ሰብኣይ ሓለቃ ይሁድ ነበረ። ንሱ ብለይቲ ናብ ኢየሱስ መጺኡ ረቢ ብጀካ ተኣምላኽ ምስኡ ዝኾነ ሰብ ነዚ ንስኻ ትገብሮ ዘለኻ ተኣምራት ክገብር ዝኽእል የልቦን እሞ ንስኻ መምህር ኮንካ ካብ ኣምላክ ከም ዝመጻኻ ንፈልጥ ኣሎና። ኢየሱስ ድማ ካብ ላዕሊ እንተዘይተወልደን መንግሥቲ ኣምላክ ክርእያ ዝኽእል የልቦን ብሓቂ ብሓቂ ይብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ። ኒቆዲሞስ ከዓ ንሰብከ ምስ ኣረገ ክውለድ ከመይ ኢሉ ይከኣሎ? መሊሱ ናብ ከርሲ ኣድዩ ኣቲስ ክውለድ ዶ ይከኣሎ እዩ በሎ። ኢየሱስ መለሰ ብሓቂ ብሓቂ ብለካ ኣለኹ ካብ ማይን ካብ መንፈስን እንተዘይተወልደ ኣብ መንግሥቲ ኣምላክ ክኣቱ ዝኽእል የልቦን። ካብ ስጋ ተወልደ ስጋ እዩ፣ ካብ መንፈስ ተወልደ ከዓ መንፈስ እዩ። ካብ ላዕሊ ክትውለዱ ብግዲ እዩ ስለ ዝበልኩኻ ኣይትገረም። ንፋስ ናብ ዝደለዮ ይነፍስ፣ ድሃዩ ከዓ ትሰምዕ፣ ካበይ ከም ዝመጽእ ናበይ እውን ከም ዝኸይድ ግና ኣይትፈልጥን ኢኻ። እቲ ካብ መንፈስ ተወልደ ዘበለ ድማ ከምኡ እዩ። ኒቆዲሞስ ከዓ እዚ ደኣ ከመይ ኢሉ ክኸውን ይከኣል ኢሉ መለሰሉ። ኢየሱስ ድማ መሊሱ በሎ ንስኻ መምህር እስራኤል ኢኻ እዚ ዶ ኣይትፈልጥን? ብሓቂ ብሓቂ ይብለካ ኣለኹ እንፈልጦ ንዛረብ ዝረኣናዮ እውን ንምስክር ኣለና፣ ነቲ ምስክርና ግና ኣይትቕበልዎን ኢኹም። ናይ ምድሪ ነገር ነጊረኩም ካብ ዘይተኣምኑስ ናይ ሰማይ ነገር እንተነገርክኹም ግዳ ከመይ ገርኩም ክትኣምኑ? ብጀካቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ናብ ሰማይ ዝደየበ ሓደ እኳ የልቦን። ብኡ ዝኣምን ኩሉ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ተመን ሰቐለ ከምኡ ድማ ወዲ ሰብ ክስቀል ይግባእ እዩ። ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንዲ ዝንዓለም ኣፍቀራ። ኣምላኽ ንወዱ ዓለም ብኡ ክድሕን እምበር ንዓለም ክፈርዳስ ኣይለኣኾን። ብኡ ንዝኣምን ኣይፍረዶን። ነቲ ዘይኣምን ግና ብስም ሓደ ወዲ ኣምላኽ ስለ ዘይኣመነ ድሮ ተፈሪድዎ ኣሎ። እቲ ፍርዲ እዚ እዩ፣ ብርሃን ናብ ዓለም መፀ፣ ሰብ ግና ግብሮም ክፉእ ስለ ዝኾነ ካብ ብርሃንሲ ጸልማት ፈተው። ክፉእ ዝገብር ዘበለ ብርሃን ይጸልእ እዩ እሞ እቲ ግብሩ ምእንቲ ከይዝለፍ ናብ ብርሃን ኣይመፅን። እቲ ሓቂ ዝገብር ግና ብኣምላኽ ተገብረ እዩ እሞ ግብሩ ምእንቲ ክግለጽ ናብ ብርሃን እዩ ዝመጽእ። ብወዲ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ። አሜን። ቀለ ቅዱስ እዳም ንዑሰ ክርስቲያን እግዚአብሔር አምላኽና ብዘይትምመር ፀብ ምፍቃርካ ንሓደ ወድኻ ጥበብ ናባኻ ክመልስ ናብ ዓለም ሰደድካዮ ኦ መምህርና ናብ ዝመፍር ቁርባን ኣብ እንቐርበሉ ግዜ ብሓጢኣት እንድሕሪት ከይንምለስ ንልምና ኣሎና። ብምሕረትካ እምበር ብፅድቅና ብስራሕና ንምክሕ ኣይኮንናን። ኦ ነዛባሪና ዝፈተኻያ ኦ መፍቀር ሰብ ደጊምና ካብ ርራኸን ልምን እንደሉና ኣሎና ንዓና ንምድሓን ዝገበርካዮ እዚ ምስጢር እዚ ስጋ እንዶም ንዓና ንኣገልገልትኻ ንኩሉ ህዝብኻ ንመፈራረዲ ከይኮነና ንምድሓናን
نمدم ساس بدلنا بزدان سرحنا مسج سرين تدال ويخون او ابن ولد منفس قدسم كاكبرون مسغانان يخون لو من كل ساعة نزل عالم عالم لا زالوا لكل እግዚአብሔር አብ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ካብረራ ኻን ለምን እንደልናለን አጎይታ ኻወሰን ክሳዕ ወሰን ዓለም ዘላ ንሐዋርያት ሓንቲ ጉባኤ ዝኾነ ሰላም ቅዱስ ቤተ ክርስቲያን ዘክር ጸልዮ በእንተ ሰላም ቤተ ክርስቲያን አሐቲ ቅድስት ጉባኤ እንተ ሐዋርያት ርትዕት በሃበ እግዚአብሔር ተሳሃለነ ለኩል ከሙ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ምእንትር ሰሊቃና ጳጳሳትና ባንጠነ ስልምና ለና ስመተ ክህነት ካብ እታመኖ ክሳዕ ዝፍጽም ንውዙሕ ዓመታት ናይ ሰላም መዋዕል ሓለዋ ክሕልወና ብዙሕ ጸጋ ዝህብ እግዚአብሔር ኣምላኽና እዩ ጸልዩ በእንተ ቅዱስ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ አንቶኒዮስ ከመ ያዕርፍ እግዚእ ነፍሶ በሰላም ወይሲም ለነ የንቲሁ ኖላዊ ዲበ መንበሩ ዘሃገር አባየ ኤርትራ ወዲበ ርእሰ ሀገር አበዊነ ብፁዕ ጳጳስነ አባ መቃርዮስ ወኩሎሙ ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ርቱዓነ ሃይማኖት
كل مسلمين رب قويتانان مدحنان يسكرسن لمن لنا او مفكر سب كابر خان لمن ندلنا لنا او قويتا محبرنا ذكر مباركو الليو باب ذاتي بيت كريستيان قدست ومحبرنا بوستيتا محبرنا بارك بزي مقراصم بزي مكلخالن قدستن نئتن فقارك قبرون ناتك خونن صقخ هابون بيت صلوتن بيت نصنات بيت برختن دما قبرم نعانا بارتك خبانا دحر نزمص نزل عالم سناي موئل هاب واملاخي تنسمو صلات خيبتنو برخون قدسن سمكا زصلوا كلهم كاب قد كاير حق وزبخاغنا كل غزي ببركه الفن ايلافاتن تلفيت ايلافاتن برخات خنو بحد ودخا مسؤول مس منفس قدسن بوزلك مسغانان صنعاتن زل عالم عالم نبل كلنا بتبب እግዚአብሔር ጸሎተ ሃይማኖት ዶ አምላክ እግዚአብሔር አብ ገባሬ ሰማያት ወምድር ዘአፍሪ ወዘያፍሪ ኩሉ ብዛሓት ሰማይ ምድርን ዝረን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ብዝኾነ ወልደ ኣብ ዋሂዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማረ ዝኾነ ኩሉ ብብኡ ዝተፈጠረ ዘይካኡ ደና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊሰ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማነ ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ ንመንግሥቱን መወዳእታ የብሉን ጐይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድ ንሰግደሉን ነመስግኑን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ናም ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀትና ትንሣኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብራን ወንጽፎ ትንሣኤ ሙታን ወህይወተ ዘይመጽእ ዝኾነ ካብ ቁርባን ይቀበል ንጹህ ዘይኮነ ግና ኣይቕረብ ንሰይጣን ሰራዊቱን ብተዳለወ መለኮት ሓው ከይነድድ ኣብ ልቡ ቂምን በቐልን ኣብ ሕልኑ እውን ዝሙትን ካልእ ሓሳብ ዘለዎና ይቕረብ ኢደይ ካብ ስጋው ርስሓት ከም ዘንጻሕኩ ከምኡ ድማ ካብ ናይ ኩልኹም ሓጢኣት ንጹህ እየ
دفيركم أبناء كريستوس سجان دمن تقربكم كاب مقبالكم حلافنا يبلين حتياتكم أبجد زارسكم يزم الله سنبر بنصحنا كونكم تزيك قربكم أنا كاب حتياتكم نصحوية نزينا كان قال استحقره سحقا سزاربا بغفاء أو شبيد خريستيان زقمن تلو نقويتا يسوس كريستوس كم زقطعو بلعلي وخمسة على اللي رداب كند برخات مرقمة كند حرقت حتيات كاب جابير قانا مسات قبليو قويتاين أملاخين قبار سرعاتين وهاب سلامن فقرن كفو علنان من قناعاتن سقاو فتوتنا رحق اللي فقرن سلامن بزلو زمان بسناي نابر مزس مرخا قدسانا قلقل تخاص انبرون كفلني كاب سماي زورد كام سماويان مدراويان سلام زقبر كان سخايخا مسقانا نزل علم ناتكا إمون عخا خمس قنون كله هزبخ حدا زقبر كايم نسخايخا كل كمو زلعالم الحكون لسب انبلموسنا زلعالم عبي زيابير نسب زيت فات فتركا قدم قناعات سيطان ناب عالم زعاتو موت مصحيا ودخاب قويتانا مدحنان يسكر سزت فاخا كاب سمايات ترغ بسلام كان كلام در ملاخاي ناي سمايات سراويت نيجزيابير أب سمايات مسكان يكون أم در ونسب فقرن سلام يكون نابل بعز مسكونها سبحات أبير بسمايات وسلام ولاتنا سمرت كاملة كاب كل رخصة عبداننا انصحنا كاب كل قيمن قناعاتن كاب كل حسن مقبارن موت كاب التمصم ذكار كون انصحنا نخلنا وين بمنفساو مسعام نحد حدنا كنسعام دلوات قبرنا صليوا بنت سلام فسمت وفكر تعمه ببيناتكم بأمها قدسات يقرأ سلامتا الله
بزي فردي كاب سقاخان دمكان وهبت كان كنقبل هبنا نساخة أموت زي بالله سماويتيا بقويتانا إيس كريستوس مسؤول مس منفذ قدسن مسقانان صنعاتن بو زلكان زي العالم لمن كل ساعة زي العالم عالم ቅዱስ ዲዮስቆሮስ ዝደረሶን ናይ ቁርባን ምስጋና ጸሎቱን በረኸቱን ምስ ብፁዕ ጳጳስና በመቃርዮስን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ኩልና ሃገርና ኤርትራ ብሰላምን በረድኤትን ዘለዓለም ዓለም ይሓልወልና ምስለ ነፍሳት አግብርቲኩ ሃይማኖቲከ አቡነ እንጦንዮስ ሰመርአብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ምስለ ኩሎም ሰማዕታት ኤርትራ ለዓለም ዓለም እግዚአብሔር ምስለ ኩልክሙ مثل ለአምላክነ رتوء ሎ አልባቢክሙ እግዚአብሔር አምላኽና በረኸትን ረድኤትን እምፃና ቅዳሴና ቅዳሴ መላእኽት ከም ተቐበልካ ተቐበለልና መስዋዕት ቀዳሞት ከም ሰመርካ ስመረልና ጻኒዕ ቤልና ወለዳ ዓቅበልና ብርኹን ቅዱስን ግበረልና ነብሳት አግብርቲኩ ሃይማኖቲከ አቡነ እንጦንዮስ ሰመርአብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነብስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነብስ ዕረፍቲ ሃበልና ብሰማያት ትነብር አቦና ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም እብለካ ኣለኹ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰላም እብለካ ኣለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርሶን ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ብሳኺ ኦ ፍስሕት ደስ ይበልኪ ሓጢኣትና ክዓድቀልና ናብ ፍቑር ወድኺ ምእንታና ምሕረት ለምንልና ቅድመ ዓለም እስከ ለዓለም ሃሎ እግዚአብሔር በመንግሥቱ እግዚአብሔር በትስልስቱ እግዚአብሔር በመለኮቱ እግዚአብሔር ቅድመ ዓለምን ክሳለ ዘለዓለምን መንግሥትሎ እግዚአብሔር ብሰለስነትሎ እግዚአብሔር ብመለኮትሎ ቅድመ ወጋሕታን ጽባሕን ቅድመ መዓልትን ለይትን መላእክቱን ከይተፈጥሩ እግዚአብሔር ኣብ መንግሥትሎ ሰማያት ከይተረበ ገጽ ምድሪ ከይተረአየ ሓመልማላት ከይበቐሉ እግዚአብሔር ኣብ መንግሥትሎ ቅድሚ ፀሓይን ወርሕን ከዋኽብትን ቅድሚ መላስ ብርሃናትን እግዚአብሔር ኣብ መንግሥትሎ ቅድሚ ዝንቀሳቐስ እንስሳን ቅድሚ ዝነፍሩ ዓዋፍን እግዚአብሔር ኣብ መንግሥትሎ ንኣዳም በኣርኣዮም በኣምሳሎም ከይፈጠሮን ትእዛዙን ከየፍረሰን እግዚአብሔር ኣብ መንግሥትሎ ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ክብርን ምስጋናን ይኹን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም በእንተ ብፁዕ ወቅዱስ
ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ አንጦንዮ ከመ ያዕርፍ እግዚእ ነፍሶ በሰላም ወይእዜምለነ ህየንቴሁ ኖላዊ ዲበ መንበሩ ስሉስ ቅዱስ አብ ወልድ መንፈስ ቅዱስ ፍቁራት ክርስቲያን ህዝቦ ንዝኾኑ ህዝብኻ በረኸት ሰማያውያንን ምድራውያንን ባርኽ ጸጋ መንፈስ ቅዱስ ናባና ለኣኽናይ ቅዱስ ቤተ ክርስቲያን ኣብ ደገታት ምሕረትን ብሃይማኖትን ከም ዝረሓው ግበረልና እምነት ቅዱስ ስላሴ ይኸውን ክሳዕ መወዳእ እሳት ስንፋስ ፈጽመልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዝሓመሙ ህዝብኻ ብፅሓዮም መፈዊሶም መገሻ ንዝኸዱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ብቕኑ መገዲ ምርሓዮም ብሰላም ብጥዕናን እናቦቶኦም ምለሶም ንፋሳት ሰማይን ዝናማትን ባርኽ ከም መጠን ጸጋኻ ናይ ዝዓመት እዚኣ ፍረ ምድሩ ባርኽ ኣብ ገጽ ምድሪ ከዓ ዘወትር ሓጎስን ተድላን ግበረልና ሰላም ካጽንዓልና ኩሉ ግዜ ንዓና ሰናይ ነገር ክሓስቡ ልቢ ጽኑዓት ሓያላት ዝኾኑ ምለስ ኩሉ ሰዓብ ቅዱስ ቤተ ክርስቲያን ካብ ንዝእከቡ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ሰላም ሃብ ኦ ኣምላኽና ነፍሲ ወከፍ በብስም ኣብ ቅድሚ ሓያላት ዝኾኑ ሰላም ኣብዝሓሎም ብቑኑዕ ሃይማኖት ኮይኖም ዝመቱን ዝዓረፉን ነፍሲ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ኣዕርፍ ኦ ጎይታ ነፍሳት ኣግብርቲ ኳይማትከ ኣቡነ እንጦንዮስ ሰመራ ኣብ ገርባ አንበስ من أسكال مريم ولا تجزي ولا تجورجس ولا تهيمنت ولا تهيمنت ولا تيوت نفس كلهم سماعات ترى عرف كرسس أملاخنا أبي يرساليم سماوت واقام كفلهم عتام قربان بويني بمرم بمرات مجرجة بمسحفة بابات باق حبيت مقدس نزحال يبارك أو كرسس أملاخنا محرت مركب بزمسانات أكوم زلوا كل مرار حلهم أب قدم فرين مدنقص من بركام صوت نزقر بركا كلهم تقبل لهم تجن غسبنات كل عاقوس بصن معسر تتعسرون نفس دتنا مركون زلون بمرين مجزات تتحزون وأملاخنا بمحرت كاد حنهم أمرنا يسوع كريستوس نباخا بنسأل له جزيا كن ذكرهم نزعزونا كل ما بسماوات من كسخا ذكرهم من عين حتياتنا باريا خون ذكرن أقويتاز بخاد عن السخاء مبارك أقويتاز بخاد عن السخاء مبارك أقويتاز بخاد عن السخاء مبارك سأنزل العالم حلوا من عبي يومين Delicale papasat, episcoposat, quesavest diaconat, vequilomu isbec Christiane. سما يسمع مدرون سنتبل مسرتات حنزون يدنقصوا تغمدكم تنسوا فقاد أبو ورد مريم تأنقد بنسرن قلنا እግዚአብሔር ተወልደ مبراء تملكتو أبداً بأسن ساعة نبرة قصبرق نقصنة تتقبل كبات دي مقبلنا دلي كمسانات بخيب قاد تملالس كم سبت رأيه ببنو الشعبي أبسالة سعمتا بيردان استتأمك نستوعب كما أنت بأسي لسويم بوسجدا مهادر مهابد ياب لوس تمكر بهايل ملكوتو مقان تسلمت
سعاري تسطو تقبلوا قدوس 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 እግዚአብሔር ሰባኦት መላእ ሰማያት ወምድረ ቅድሳተ ስብሐቲከ እግዚአብሔር ብሰለስነቱ ቅዱስ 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 እዩ ንባዕሉ ንጉስ ክነሱ ከም ግዙእ ትሕትናኡ ረአየ ተዘከረነ እግዚኦ በውስተ መንግሥትከ ተዘከርኮ ለፈያታዊ እቲ ንሰብ ዝፈጠረ ንኣዳም ካብ ኣሩት ሓጢኣት ምእንቲ ናፃ ኸውፅእ ኣእዳው ንመከራ መስቀል ዘርግሐ ኣውፅእ እደዊክሙ ቀሳውስት ሌሊት እንተ ባቲ ኣመ ያገብእዎ ነስኣህበስተ በእደዊሁ ቅዱሳት ወብፁዓት ለእንበለ ነውር ናአምን ከመ ዝንቱ ውእቱ በአማን ናአምን ነባኻ ነባብኡ ጠመተ ኣመስገነ ባሪኹ ቆረሰሞ ነቶም ናቱ ቅዱሳን ደቀ መዛሙርቱን ንጹሓን ሃዋርያቱን ሃቦም ዝህብስ እዚ ንሕድገት ሓጢኣት ምእንታኹም ዝቁረስ ስጋ እዩ እንኩ ብልዑ በሎ አሜን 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 ወልዳነ ንሴብሐከ ኦ እግዚእነ ወአምላክነ
ዝቱ ውእቱ አማን አምን አይን ወይንን ሓዊስካ ኣመስገነ ባረኸሞ ነቶም ናቱ ቅዱሳን ደቀ መዛሙርቱ ንጹሓን ሃዋርያቱን እዚ ጽዋዕ እዚ ንበጃ ብዙሓት ምእንታኹም ዝፈስስ ደመ እዩ ኢልሃቦ አሜን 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 ነአምን ወነተአመን ኦ እግዚእነ ወአምላክነ ከመ ዝቱ ውእቱ በአማን ነአምን አይሁድ ሓዝዎ ነተሰራዊት መላእኽቲ ብምፍራህን ብምርዓድን ዝዕውፅቖምሉ ንዑ ኣብ መጋባእ ያቆምዎ ኣብ ዕንፀይቲ ሰቐልዎ ብመስማር ሸንከርዎ ርእሱ ብኹናት ብበትሪ ወቕዕዎ ጎኒ ብኹናት ወግእዎ ነቲ ንእስራኤል ንሰብዓይን ካብ ሓደ እምኒ ማያን ትዕዘዝተዮም ንጽምኡ ሓመትን ከርበን ተሓወሰ ኣስተይዎ ዘይመውት ሞተ ንሞት ክስዕሮ ሞተ ከምቲ ብቓል ኪዳን ነቦታትና ዘተስፎም ንምውታት ከተንስኦም ሞተ ንዜኑ ሞተከ እግዚኦ ወትንሣኤከ ነአምን ዕርገተከ ወዳግም ምጽአተከ ንሴብሐ ወንታመነከ ስእለከ ወናሰበከ በፍታ ገነዝዎ ኣብ ሓድሽ መቃብር እውን ቀበርዎ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሙታት ተፈሊተን ናብቲ ደቀ መዛሙርቱ ተኣኪቦምሉ ዘለዉ ኣተወ ኣብ ጥራት ከዓ ተረኣዮም ብ40 መዓልቲ ንሰማይ ኣብ ዝዓረገሉ ግዜ ኣብ ተስፋ ተጸበዩ ኢሉ ዓዘዞም ኣብ 50 መዓልቲ መንፈስ ቅዱስ ከመሃልሃል ተሓውሶ ደደሎም ብናይ ኩሉ ሃገራት ቋንቋታት እውን ተዛረቡ ናብዚ ህብስት እዝን ናብዚ ጽዋዕ እዝን ከምኣቶም ቅዱስ መንፈስካ ስደድ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋን ደምን ክገብሮ ንዘለዓለም ዓለም ባዕልኻ ስጋይ ዝበልዐ ደመይ ሰተየ ምሳይ ክነብር እዩ ኣነ እውን ምስኡ ክነብር እየ ኢልካ ከም ተዛረብካ አሜን እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ እግዚኦ በኩሉ ልብን አስተብቆ ለእግዚአብሔር አምላክነ ኅብረተ መንፈስ ቅዱስ ናየ ከመ ይጸግወነ በከመ ሀሎ ህልወ ወይኔሉ ለትውልደ ለዓለመ ዓለም ንኩሉ ህዝብኻ ንዘለዓለም ንህይወትን ካብ ርስሓት ሓጢያት ንምንጽሐን ክኾኖም ሓደ ገርካ ሃቦም
نهبار بزازيعك منفس قدوس بزازيعك منفس قدوس
አይቴ ማሄደራ አይቴ ደወላ ወባይቴ ተረክበ አሰረ ፍኖታ ንጥበብ ሃገራ በእዩ محدري أخبئيو وسنا خبئيو أسر مقدخ بيترخبه بحر تساقر بقيح ورك من تشاهدها لعل دمنا ديو زورد خمني مواتساب مقد عيفلتاني أبهر سون يلا كاب كل سبت رسعت كاب كل عواف سماي وانت حبت نعازت ريو مسزق زيابير تعرارخو نعازلوخا موتي فاتو كاب صحين كاب كل نبرتكو أخبت تدمق مسبرهان تنساسرتك نساهم قدامي تخوينا تركب أب إرجان كلان كل تحدث رب تولدنا بنفسك كانت محلالف نساهم كبر عنق تبلس نساهم كبر عنق تبلس كل خبر أي مزازناني مغرنت إزازنا تايو صنعتنا أمرونا تايو نجاسات بأي نقصو حيالاتهم بقى صدق يصحفوا عبيت بقى يخبروا مكان انت بقى رسمك سماوات ورسو نزف قروات تفكر نزحلوا وانت حلوا نعاء زرالي خا مقاسي رخبوا بحب ما قد حق سب تخيل أب حق أني سب تحضر نزف قروات ريت من كتبهم مزاقبتهم تدلغ تملئن بعصر صدق تملالس تنخل زفلت نسي فلتا تنخل زمر من نس ما قد أغنى نسني أي قفتاوين إسرائيل قدس نهابو بدحر زي أم مدري ترايت كم سوين تملالست نجزأ إنه نجزأ رسا بيتها نصت شوعات عنو دخا قمت سبعة حردت نجزأ رسا ويني أبقن عزلت ما أداونا السنادات أقل تابنا ويحسب كتفلت زي بلو نباي يلقسنا بلت لاخت نتو مع مرز قول لهم كا بستاي بلعو وين ونستايو دنقرنا حديكم بهوت نبرنا بلت صوعت طباب زتبها لقنا بتبحات تقاو تبجونا بمفساد دم متشاتنا نزل عالم عالم نمنقستو زحرينا مدحنينا ايو حرينا لمن قسو لعالم عالم وكن
كم مهرتي ሰራዊተ መላእክቲሁ ለመድኃኔ ዓለም ይቀውሙ ቅድሜሁ ለመድኃኔ ዓለም ወይክየልልዎ ለመድኃኔ ዓለም ሥጋሁ ወደሙ ለመድኃኔ ዓለም ወንብዓይ ቅድመ ገጹ ለመድኃኔ ዓለም በአሚነ ዚአሁ ለክርስቶስ ንገኒ ለትቀውሙ አትቱ ርእሰክሙ ናይትና ንርአዮ በእናውናው ንጥባሓዮ ስጋኡ ምዝህብስ እዚ ሓደ ይኹን ደሙን ናብ ዝፅዋዕ እዚ ፍሰስ ይምላእ ነዚ ህብስቲ እዚ ክቕበል ከሎ ካባና ንሓደ እኳ ብዘይደምን መንፈስን ስጋ ጥራሕ ከም ዝቕበል ኣይምሰሎ ነዚ ፅዋዕ እዚ እውን ክሰቲ ከሎ ንሓደ እኳ ካባና ብዘይ ስጋን መንፈስን ደም ጥራሕ ከም ዝሰቲ ኣይምሰሎ እንታይ ደኣ ስጋን ደምን መንፈስን ሓደ እዩ መለኮቱ ምስ ሰብነቱ ሓደ ከም ዝኾነ ንዘለዓለም ዓለም ስግዱ ለእግዚአብሔር በፍርሃት እግዚኦ ንሰግድ ወንሴብሐከ ናይ ንስሓ ጸሎት ወጎይታ ኩሉ ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣብ ቁስ ነፍስናን ስጋናን መንፈስናን ትፍውስ ንስኻ ኢኻ ብኣብ ሓደ ወድኻ ብጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነቦና ጴጥሮስ ንስኻ ኸውሒኻ ኣብ ርዛቑ ግዚኣን ቤተ ክርስቲያን ኢካንፃየ ናይ ሽእላፍ ደገታት ከጥፍዋን ከናውፅዋና ይኽእሉን እዮም መፍትሒ መንግስተ ሰማያት ንዓኻ ክበካየ ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ኣብ ሰማይ ተኣስረ ክኸውን እዩ ኣብ ምድሪ ፈታሕካዮ ድማ ኣብ ሰማይ ተፈትሐ ክኾን እዩ ዝበልካ ንስኻ ኢኻ ሰብኡትና ንስምባረትካ ኩሎም በብስሞም ብቓል መንፈስ ቅዱስ ተፈትሑን ናፃ ዝወፁን ይኹኑ ሓጥን በደለኛም ዝኾንኩ ብኣይ ብቓል ባርያኻ እውን ብፍልጠትን ብዘይፍልጠትን ተበደሉ እጎይታ ነዞም ኣገልገልትኻ ኣቦታተይን ኣዴታተይን ኣሕዋተይን ኣሓተይን ኣጽኒዕኻ ሓልዎምን ተማሕፀኖምን ከምኡኻ ሓጢኣተኛን በደለኛን ዝኾንኩ ንዓይኑ ትሕት ባርያኻ ፍትሓን ብኣብ ስሉስ ቅዱስ ኣብ ወልዶ መንፈስ ቅዱስ ተፈትሑን ናፃ ዝወፁን ይኹኑ ሓጥን በደለኛም ዝኾንኩ ብኣይ ብቓል ባርያኻ እውን ዝተፈትሑ ይኹኑ ኦ መሓሪ በቓል ብዝምሕረት መፍቀር ሰብ ዝኾንካ እግዚኣብሔር ኣምላኽና ናይ ዓለም ሓጢኣት ተርሕቕ ናይ ሰብኡትና ንስምባረትካ ንስሖም ተቐበል ናይ ዘለዓለም ህይወት ብርሃንካ እውን ኣብርሃሎም ኦ ጎይታ ኩሉ ሓጢኣቶም እውን ሕደገሎም ንስኻ ለዋህ መፍቀር ሰብ ኢኻ እሞ እግዚኣብሔር ኣምላኽና በቓል ብዝምሕረት መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሐ ጻድቕ ንዓይኒ ባርያኻ ሓጢኣተይ ይስረየለይ ንኹሎም ሰብኡትና ንስምባረትካ እውን ካብ በደልን ካብ መርገምን ኣድሕኖም ኦ ጎይታ ብእንዛረቦን ብእንሰርሖም ብእንሓስቦን ኩሉ ንዓኻ እንተበደልናካ ሕደገልና ስረየልና ናሕስየልና ይቕረበለልና እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ለዋህ መፍቀር ሰብ ኢኻ እሞ ጎይታ ተፈትሐና ናፃ ዝወፃና እንግበረና ንኹሉ ህዝብኻ ንፍትሐዮም ሓጢኣተኛ ንዝኾንኩ ንዓይኒ ኣገልጋሊኻ ንፍትሐኒ ኦ ጎይታ ንብፁዕ ጳጳስና ብመቃርየ ዘክሮም ኦ ኣምላኽና ንብዙ ዓመታትን ነዊሕ ዘመናትን ብፅድቅን ብሰላምን ሓልወልና ኦ ጎይታ ንኹሎም መራሕትን ሰበስልጣንን ብፅድቅን ብሰላምን ሓልዎም ኦ ጎይታን ሊቃነ ጳጳሳትን ኤጲስቆጶሳትን ቀሳውስትን ዲያቆናትን ኣናጉንስጢስን ኣንበብትን መዘምራንን ደናግልን መነኮሳትን ረዳእን ጠዋርን ዘብለንዘንታማትን ሰብኡትን ኣንስትን ኣረገውትን ህፃናትን ኣብዛ ቅድስት ቤተ ክርስቲያን ካብ ቆይሞም ንዘለዉ ህዝብኻን ኩሎም ዘክር ብእምነት ክርስቶስ ኣጽንዓዮም ኦ ጎይታ ብቑናዕ ሃይማኖት ጸኒዖም ንዝሞቱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ዘክሮም ነብሶምን ምስ ኣብርሃምን ይስሐቅን ያዕቆብን ኣንብር ኦ ጎይታ ነብሳት ኣግብርቲ ጓይማቲካ ኣቡነ እንጠንየስ ሰመርኣብ
قبر أنبس من أسكال مريم ولت أجزي ولت جورجس ولت هيمانوت ولت هيوت نفس كلهم سماعات إرترام أبراهام نساق يعقوب نبرنا عناون كاب كل بدل مرجمن كاب كحدة كاب حسيقا من محل موجازنا دحنا ناب كحدة برخصة مسكحات لوت هيمانوتهم مسعرة ماويان كم مسنبارا دحنا نعقويتا طبابن حيلن لبن مسوعلن أيمرن هبنا كل ساعة كاب زفاتاتنا كل قبر سيطان كاب حجق سعنز العالم فسمنا كم نرح قبرنا أقويتا فقر كان دلت كان كل ساعة كم فسمها بنا سمنا ويمس كلهم قدسان سمايتاتنا من قصة سمايات أما صحفي وصحفلنا بقويتانا يسكر ساس مسؤنس منفس قدسن مسقانان سلطان بؤذر لك لو من كل ساعة نزل عالم عالم إزل جئزنا بإزل بزتغير جزية بزحلفة دم بزنة أبا سقاب زودقة بعين محرات كان نصرني ناصر الدسات أحد آب قدوس أحد ولد قدوس أحد منفس قدوس أبهر مثل
ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ለውስተ ንስሐ አሎክሙ አትቱ ርእሰክሙ እግዚአብሔር አምላኽና ንስሓን ዘለዉ ዝዋ ተመልከት ከም ዕቤት ለዋትካ ቅረበለሎም ከም ብዝምሕረትካውን በደሎም ደምሰሎም ካብ ኩሉ ክእካ ሰውሮምን ሓልዎምን
زقدم عبسام سلام قرل كان نفسا بجاهنا من قدس بيت كريستيان كاتسم برام بحد ودخا بقيتنا مدحنا يسوع كريستوس بمقاسم بمحراتون مسؤول مسمن فز قدسن مسجانا صنعات بؤذلك كلام من كل سعان زل عالم عالم سؤال سلام وسهلا سلام لكلكم سلام فسك بقيتنا مدحنا يسوع كريستوس امنا وكابن تقبلوا هواتن مدحنيتن نسرت حاتياتن زوهاب ايو آمين زناي بحقنا قويتنا مدحنا يسوع كريستوس كبر دم ايو امنا وكابن تقبلون هواتن مدحنيتن نسرت حاتياتن زوهاب ايو آمين زينا اماني الاملاخنا ناي بحق سقاون دومون ايو آمين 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 كسعد حارت السنفاس إذن قويتانا أملاغنا مدحانينا إيسوس كريستوس بغلطة وقن دنقل زخونت كاب قدس مريم زوصدو مش ملكوت حدا زقبارا سقا عندهم كم زخونة أمام بزي متحواسم مدبلاقم بزي مفلاين من اللواتن بزبن بنتنا وبيلاطس بسناي مسكرنا السماء زخونة من تانام انتي وتقولنا حلفو ذهابو أيو آمين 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 ملكوتو خبت سويتو كنت حنت ساعات وكم قصبت عيني كم زي تفلي أمن كابو بأمنة نزقبالون هوة مدحنية حرقة حتيات كون من تانا حليفها بو آمين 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 إمنون إذن قويتانا أملغنا مدحنا يسوس كريستوس سقا عندهم كم زخنا أمن سقا عندهم كم زخنا نعوم سقانا كبرن سقدتن زقبا يمسلا واسمها وأبون مسمح وي منفذ قدس لمن كل ساعة نزل عالم عالم آمين እግዚአብሔር አምላኸ ይባዝብ ለካ መስዋዕት ስጋ ወድኻ ኖ ሓደ ወድኻ መንታይ ሞይቱ እዩ እሞ በዚ ኩሉ ሓጢኣተይ ናሕስየለይ ኖ ኣብ ቀራንዮ ዝፈሰሰ ንጹህ ደም ወድኻ ምእንታይ ይጠርዕ ኣሎ ዝዛረብ ደም ናይ ባርያኻ ሓጢኣት ዘስሪ ይኹን أنت دومو تقبل لي كما يفقر ودخا من تخسمرك بناتين شنكارن تقبيل إيو مستحقون سيطانا وسلبيات يو من تقوغي إني إمو أو قويتان سوسن أمساس لزخنا محرد كهابني بمخنيات حاتيات قتلني كابي وتي كابخا غفلي نعمان مسحات خب زي سقف زي قارز دفار سيطان أدحنني أو قويتان السخان قسين أملاخين مدحنيني خا نعين باريخا غسل نفسين سقاين انكسل أو قويتا يسوع كريستوس بحتيات هذا سبنتك تحدر زقباني كون أنا ودك أخدم يخاون سرحي أمو باريخا بامسال كان فدر فايو سقاين نفسين تزاز خاب مفراش أرسلئي جلسنا يقبي بالليل تخوانا نعيب مفتاركا من تمدحاني سلسل زخونكا من تقبر مسكال كان محوي سلزمنا موت كان أفسر سايت معالت متنساء كان وقويتا خب كل بدل مرقمن خب كل رخصة كتنسهني لبنا كان مسأنا كان اللوخو نزقا خان دم كان مستقبلكو نموكسن مفردنا يخنني محرنا يقرب لله وهي وتعلم وسريت حاجاتين دحنا النفسين هابني فقلت دنقل زخبانة ولادتك نيوهنس مدقب لمانون وصلت كلهم قدسان ملاغتن وكلهم سناي تقادل سماتاتن سأتكانن سعنزل عالم آمين بسم آب بولد ومنفس قدوس وهذا أملاك آمين حمانة أبو زكرلوس معرف 7 كاف قدي شوعات نحنا دما كابز قابهر زتولد قال كمانا سب سلازخونه بفقادو مكرا مقبالو كمتي زقبا كنفلت يقدرنا ايو بموت زتقبلنا له امثال ايو نسو كابز قابهر زترخبه حاد ولد بهلاوي ملكوتو
زي حمم أكوا أنت خونه بتي زتوهادو سجا حمامي إيو زجابير قال حدا إيو بهلاوي أخا هيوت إيو نسو مواتي سجا سله زتوهاده بهياو النت زجابير بسجو بجا كل موت كسعرو سلازي كأل كا بملكوتو تنسى سلازي بزعبو أبوتاتنا كم زمهارنا أب أتنسأو تبهره أنا بسجا كم زموته حيل إزجابير دما كم زتنسأو أأمن إيه نسو ببهريو أملاخي بخميك دا موته من أنتنا بسجو كموت كأنتاي مخنيات ወይ ምሳሌ ገበረ ብሞቱ በልአኽ ሞት ንሱውን ሰይጣን ክስዕሮ ነቶም ብኩሉ ዘመን ህይወቶም ንሞት ብፍራሕ ኣብ እትሕቲ መግዛእቲ ዲያብሎስ ዝነበሩ ከዓ ከድሕንን እዩ ዝሞተ ንኩሉ ኣብ ትሕቲ ሰማይ ንዘሎ ምክንያት ህይወት ዝኾነ ንሞት ብስጋ ብምቕባሉ እንተ ዘይኮይኑ ብስጋ መከራ ክቕበል እንታይ ኣድለየ ብሞቱ ንሞት ከጥፍ እዩ ኢሉ እዩ እቲ ካብኡ ዘገርምሲ ስጋኡ ከይተለወጠ ምትንስኡ እዩ ካብ ድኹም ስጋ ሓይሊ ረኺቡ ኣየተንስኦን እንታይ ደኣ ብሓይሊ እግዚአብሔር እዩ ንሱ ድማ እግዚአብሔር ኣብ ሓይሉ እዩ ንሱ ትንሳኤን ህይወትን እዩ ዳግም ህይወት ስለ ዝኾነ كل جزء هوت إيو إنه لو مي نفسي جوهيا الله انتهي دقا قبل إيه أو أبو كابزا ساعة زي أنا نفسي أرحنا جناخه ما أنتي إندية زمتاعه ما أنتي إزي إندية زمتاعه نزا ساعة زي أون بتاعكوا أو أبو نودخا أخبر ربله كم بحدش أب كله بتابلوبو الناتج أن እናጎሃይ ነፍሰይ ክሳዕ ሞት ጉህያ ኣላ በለ ዳግም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዓቢይ ቃል ዓዊሉ ኦ ኣቦ ነፍሰይ ኣብ ኢድካ ማዕቑባ ኣለኹ በለ ክብረቶምን ጸሎቶምን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን ኣሜን እግዚኦ ኩነንየከ ሃባ ለሃገር ለቤተ ክርስቲያን ታይተ እገሪሃ ከምንክሳዋሃ ሃይማኖታ ለቅድስት ቤተ ክርስቲያን ማረን ክርስቶስ አሊነን ማርያም ኃይሎ ይክፈለንም ጸልዩ በእንቲአነ ወበእንተ ኩሎሙ ክርስቲያን እለ ይቤሉነ ግበሩ ተስካሮሙ በሰላም ወበፍቅረ ኢየሱስ ክርስቶስ
سبحوا وزمروا Come
Kamaze,
ولك ስብሐት ለዓለም ዓለም እስመሃ ያለአንተ ትሑት ወስቡሕ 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 ስብሐት ለዓለም ዓለም ትሑት ወስቡሕ ስብሐት ለዓለም ዓለም ትሑት ወስቡሕ ስብሐት ለዓለም ዓለም ስብሐት ለዓለም ዓለም ትሑት ወስቡሕ ስብሐት ለዓለም ዓለም ስብሐት ለዓለም ዓለም ትሑት ወስቡሕ ስብሐት ለዓለም ዓለም ፍሬ ዘያተምረ
መንግሥትከ ይትቀደስ ስምከ መላልየነ እስመ ኃያል አንተ እኩት ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስብሖ ወለከ ለዓለመ ዓለም ኃያል አንተ እኩት ወስብሖ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም እስመ ኃያል አንተ እኩት ወስብሖ ወለከ ስብሐት ለዓለመ ዓለም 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 ቅዱስ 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 ስሉስ ኢየሱስ
تنأجر عبرني كما إسرائيل بسرعتك وهي ولك منقذتك يتقدس يوسمك بالعين اسمها يا سيفوته وسيفوه ولك سمعت لعالم اسمها يا لأنت ولك عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك سبعة عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك سبعة عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك بعد عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك بعد عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك بعد عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك سبحات العالم على اسمها يا لأنت قوت وسيف ولك سبحات العالم عالم على اسمها يا لأنت قوت وسيف ولك
ለዓለም ዓለም እኩት ወስብ ስብሐት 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 ለዓለም እኩት ወስብ ስብሐት ለዓለም ዓለም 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 እኩት ወስብ ሰብሕዎ ለእግዚአብሔር በቅዱሳኑ ሰብሕዎ በጽና ኃይሉ ሰብሕዎ በክሂሎቱ ሰብሕዎ በመታበዩ ሰብሕዎ በቃለ ቀርን ሰብሕዎ በመዝሙሩ መሰንቆ ሰብሕዎ በከበሮ በትፍስሕ ሰብሕዎ በአውታር በእንዚራ ሰብሕዎ በጸናጽል በሰናይ ቃኑ ሰብሕዎ በጸናጽል ወበይባቤ ኩሉ ነፍሴ ይሴብሖ ለእግዚአብሔር ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለዓለም ወለዓለመ ዓለም አሜን። አኩቶ ለእግዚአብሔር ቅድሳቶ ነሲአነ ከመለይ ወተነፍስ ይኩነነ ፈውሰ ዘተመጦ ንስል ወንእት ማፀን እንዘል ሴቦ
እግዚአብሔር አምላክነ አምላኸይን ልዕለ ብለካ ኣለኹ ኩሉ ሰዓን ዘለዓለምን ስጋሁ ቅዱስ ወእምደሙ ክቡር ለክርስቶስ ኩሉ መዓልቲ ባረኸካ ንስምካ እውን ምስጋና ቅርብ ንዘለዓለም ኣለ ይደልወን ከመ ንሳተፍ ምስጢረ ክብርተ ወቅድስተ ኣፈይ ምስጋና እግዚኣብሔር ይዛረብ ስጋ ዝለበሰ ኩሉ ድማ ንቅዱስ ስም የመስግን እግዚአብሔር አቦ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ልምናሎና ልማኖና ኣይንዓቐን ኣይተቆጣዓናን ምሕረቱን ካባና የርሓቐን እሞ እስመ መሃሪ ውእቱ እግዚአብሔር አምላክን ናይ ኩሉ ኣምላኽ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ ንጉስ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ ኣምላኽ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ መላኺ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ መድሓኒ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ ፈራዲ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ መሕወይ ኢኻ ወጎይታ ናይ ኩሉ መጋቢ ኢኻ ወጎይታ ንኩሉ ሰሳይ ኢኻ ስጋ ወድኻ ምስ ስጋና ሓደ ከም ዝገበርካ ዶም ቅቡእኻ ምስ ደምና ከም ዝሓወስካ ከምኡ ንዓኻ ምፍራህ ኣብ ልብና ሰናይ ኣምልኾትካ እውን ኣብ ሕልናና ኣሕድር ንሕና ስጋውያን ኢና እሞ ሕጊ ስጋ ንሓስብ ግብሪ ስጋ ኢና እውን ንሰርሕ መገዲ ስጋ ኢና እውን እንነብር ንስኻ ደኣ መንፈሳዊ ስራሕ መሃረና መንፈሳዊ ሕጊ እውን ኣለብመና ንስኻ ንዓና መንገዲ መንፈስ መርሓና ንዓና ንሓጣን ተመሓርካና ሽዒኻ መሓር እትበሃል ንጻድቃን ብምግባሮም ኢኻ ትምሕሮም ከም ጽድቆምን እትፈድዮም ዝቐደመ በደልና ኣይትዘክር ኦ ጎይታ ምሕረትካ ቀልጢፋ ትምጻእና ሃብየ ንጸርህ ሃብየከ ናወዩ ሃብየከ ንትመሃለል ለዓለመ ዓለም መላእክተ ሰማይ ዝበላዕናዮ ቅዱስ ስጋኻን ሰተናዮ ክቡር ደምካን
كم قالك حتياتنا دمسيسو مساخا زنبر قبرلنا سقاي زبلع دميستي أنا مسوخ نبري سخاد ما مسوخ نبري الكازي ومن قالك تسفايب كان أخمو ويتانان أملخنا مدحنان يسكر صد نحنا دما بقن مخا أمنات كوينا ترخيبنا توم زي جمرنا ونصنع توم زي جمرنا دما بس أمزي أمزنا ابن السحا مقدت حجونا بقربان زبك عقبرلنا قدس እግዚአብሔር أملاخنا صومنا منفسا وحيل زهبنا تأززنا يزفصمنا بمنفس زعبينا نفس ما يزتأمتنا زقودلنا ملئ دمانا بخا زقربنا قبرلنا كامنا يلمدي صوم أوصانا تايدا بأمنات ملئنا بمنفس مريحنا ناي حق صمكن صوم السخات ريو السخات تقبل السخات دعنا قدس እግዚአብሔር أملاخنا كله واساتنا دما السخات قاصاصر كاب حماق نجر كل أكلاتنا عصمنا الصوم كل خناتاتنا زلوطلو معزقرلو محرز وردلو وقن ورا وقن رحقو سلامن محرتن زسفنلو قبرلنا نعلم سلام نزازلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا أمن قنا سلام حبنا حممان فوسلنا حزننا صانا نعلنا تجنقم زلو هو اللام إذا بزل مع السجام نفس قد استقبله عند ما تبارك تقدس قبرلنا سخات خبرلو ولد ما حق وسلو قبرلنا نفسات أكبرتك وأيماتك أبونا أنطونيو سمر أبونا أنبس ولا تأجزي ولا تجورجيس ولا تهيمانوت ولا تهيمانوت ولا تهيوات نفس كلهم سمعتات إرترانا نفس عرفتها بلنا أب حزن زلوا كلهم دماس أنا نعلنا كم تنهار يا زمار كيوم أب سمايات نبراب بنا نبلنا نسوع كلنا هاي قدس نقصتها مسا قال كم ساعة سماي كم دم مدري يخون نعلة تنجرنا لهم حبنا أنا هنزل بدلنا بدلهم كم تحركنا لهم بدلنا بس أنا حد قلنا كوفاد هنا نمبر فتنا يتسونا نقصتن هايلين كول نزل عالم ناتكاي مامين هادينا قدس كل مريم من قدس جبريل ملاك سلام لك اللهم بحلنا خد نقل بس جاهن نقل يخي عندك جابير قيدا سراي سلام لك اللهم نسخة ونسبر اختخي رمحت عنكم برخي وهم لتسقى جابير مساخي وفجد ليش بالك حتياتنا أنا خارج لنا فتوى ده يذكر سوس من ثانا محد لمن لنا آمين هادو أملاك أمين دحان دقنيهم دحان دحاديركم كميلكم عرفيتكم يا بير أملاكنا تمسكنا يخون ترى حلي لكم ني قري خين بلو قري حلي في الناي دحان دحاديركم ويا بير أملاكنا تمسكنا يخون أفنا ملء أبيلنا سلتتجبر لنا مسكنا خنا قرب يجبا إمو كوش تزنقله زيابير أملاخنا دتمسجنا يخون أحواتي مسخاتكم حقي مستفلت وسبات يززار بزلهو حقي نسب زملكو بهوت كسع زلو طرح مخاندو عيتفلطنيهم سبيت سبعة بهوت كسع زلو بحقي مسؤ اسرتيا سبعة أنت موتقنا كابت حق سبعة فتحتيا مبقر سبعة بهوت كسع زلو نخالق سبعي انت قنت
ዘማዊት እያ ትበሃል ሰብኣያ እንተሞተ ግና ካብቲ ሕጊ ሓራ ወፂኣ እያ እሞ ንኻልእ ሰብኣይ እንተተመርዓወት ዘማዊት ኣይኮነትን ስለዚ ንኣምላኽ ፍረ ምእንቲ ክንፈሪ ንስኻትኩም እውን ኣሕዋተይ ንኻልእ ማለት ነቲ ካብ ምዉታት ዝተንስአ ምእንቲ ክትኮኑ ነቲ ካብ ምዉታት ዝተንስአ ምእንቲ ክትኮኑ ብስጋ ክርስቶስ ካብ ሕጊ ሙሴ ሓራ ወፂኹም ኢኹም ብስጋ ክርስቶስ ካብ ሕጊ ሙሴ ሓራ ወፂኹም ኢኹም ካብቲ ብስጋ እንነብረሉ ዝነበርና ግዜ ንሞት ዝኸውን ፍረ ክፈሪ ብሕጊ ተላዒሉ ኣብ ስጋና ብሕጊ ተላዒሉ ንሞት ዝኸውን ፍረ ክፈሪ ብሕጊ ተላዒሉ ኣብ ስጋና ትምኒት ሓጢኣት ይዓይ ነበረ ሕጂ ግና ብኣረጊት ናይ ጽሕፈት ሕጊ ኣነባብራ ክንክተል ዘይኮነስ ብሓድሽ መንፈሳዊ ህይወት ከነገልግል ካብ ተኣሲሩ ዝነበረ ሕጊ ሞይትና ካብኡ ተፈታሕና እንታይ ደኣ ክንብል ኢና እቲ ሕጊ ዶ እዩ ሓጢኣት እዩ ያ ኣይፋሉን ብዘይ ሕጊ ግና ንሓጢኣት ኣይምፈለጥክዎን ነይረ ሕጊ ዘይገንዘብካ ኣይትመነ እንተ ዘይብል ንትምኒት ኣይምፈለጥክዎን ነይረ ሓጢኣት ብዘይ ሕጊ ሙት እያ ሓጢኣት ግና ነቲ ትእዛዝ ምኽንያት ብምግባር ክፉእ ትምኒት ዘበለ ኣላዓለለይ ቀደም ብዘይ ሕጊ ኣነ ህያው ነበርኩ ትእዛዝ ምስ መፀ ግና ሓጢኣት ህያው ኮነ ኣነ ከዓ ሞትኩ እቲ ህይወት ከምፅእ ዝተዋሃበ ትእዛዝ ንዓይ ሞት ኮነኒ ከመይ ሓጢኣት ምኽንያት ረኺቡ ብትእዛዝ ኣስሓተኒ ብኡ እውን ቀተለኒ እምበኣርሲ እቲ ሕጊ ቅዱስ እዩ እቲ ትእዛዝ እውን ቅዱስን ጻድቕን ሰናይን እዩ እቲ ሰናይ ዶ እዩ እሞ ንዓይ ሞት ዘምፅኣለይ ያ ኣይፋሉን ሞት ዘምፅኣለይሲ ሓጢኣት እዩ ሓጢኣት ምዃኑ ምእንቲ ክግለጽ በቲ ሰናይ ገይሩ ሞት ኣምፅኣለይ በዚ ከዓ እቲ ሓጢኣት ብምኽንያት ትእዛዝ ፍጹም ሓጢኣት ከም ዝኾነ ምእንቲ ክግለጽ እዩ ሕጊ መንፈሳዊ ምዃኑ ንፈልጥ ኢና ኣነ ግና ንሓጢኣት ዝተሸጥኩ መዋቲ ሰብ እየ ይብል ሐዋርያ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ዝፀሓፋ ንእሽተይ መእተው ክትኮነና አንቢበ እንታይ ኢሉ ብዛዕባ ሕጊ ኣነሲ ምስቶም ሕጊ ትፈልጡ እየ ዝዛረብ ዘለኹ ምስቶም ሕጊ ትፈልጡ እዚ ከዓ ብምንታይ መሲልዎ ብዛዕባ ሰብኣይን ሰበይትን ብህይወት ክሳዕብ ዘለዉ ኣብቲ ቃል ኪዳን እሱራት እዮም ሓዲኦም እንተሞተ ግን እታ ሰበይቲ ካብቲ ሕጊ ናይ ቃል ኪዳን እንታይ እያ ፍትሕቲ እያ እንታይ ከርኢ ደሊኡ ብከምዚ ዘሪኦም ዘሎ ዝዛረብ ዘሎ ሐዋርያ ጳውሎስ ንሕና እውን ሕጊ ከይመፀን ከሎ ነፃ ነርና ብህይወት ነርና ሕጊ ምስ መፀ ግን ሓጢኣት ነጊሱ መፍረስቲ ሕጊ ምዃንና ኣሪእና ማለት እዩ ስለዚ ከምቲ ሰበይቲ ሰብኣያ በዓል ቃል ኪዳና ምስ ሞተ ካብቲ ቃል ኪዳን ካብቲ ሕጊ ነፃ ዝኾነት ንሕና ድማ እዚ ሕጊ እዚ ክሳብ ዘሎ በቲ ሕጊ ቁሩናት ኢና እቲ ሕጊ ምስ ሞተ ምስ ሓለፈ ግን ንዑ እንተ ደኣ ሞይትና ሓዴና እንተ ሞይቱ ግን ነፃ ኢና እንታይ ንኽንከውን ካልእ ንኽንምርዖ ማለት እዩ ሕጂ ከም ሰብኣይን ሰበይትን ብሞት ከዓ ክሰዓር ዘለዎ ሕጊ ሓጢኣት ኣሎ ንሕና ሕጂ ንሓጢኣት እንተ ሞይትና ነቲ ሕጊ ካብቲ ሕጊ ውፃእቲ ሓራ ኢና ናብ ክርስቶስ ክንምርዖ ሓድሽ ዝምድና ክንመስርት ይፍቀደና እዩ ኣብ ሓጢኣት እንተሊና ግን ብህይወት ስለ ዘለና ማለት እዩ ብህይወት ግን ኣብ ሓጢኣት በቲ ሕጊ ተቆሪና ስለ ዘለና ናብ ክርስቶስ ክንላገብ ኣይከኣልን እዩ ስለምንታይ እዚ ቃላት እዚ ኣምፂዎ ሐዋርያ ጳውሎስ እንተኢልና ብዛዕባ ጥምቀት ስለ ድዛረብ ዝሰንበት እዚ ንዓና ብዛዕባ ጥምቀት ክምህረና እዩ ንሕና ትእዛዝ ብምፍራስና ሕጊ ብምፍራስና ብሓጢኣትና ኣብ ቅድሜና ጎሊሑ ይርአ ነበረ እሞ ሓጢኣተኛታት ነበርና ሕጂ ኣምልኾ ጣዖት ካልእ ኩሉ ንገብሮ ሓጢኣት ዘመውቲ ይገብረና ምክንያቱ ንኣምላኽ ገዲፍካ ንኻልእ ምምላኽ ከምዚ ንሰብኣይካ ገዲፍካ ወይ ንሰበይትካ ገዲፍካ ናብ ካልእ ምኻድ ማለት እዩ
زموت يبلو እግዚአብሔር ገዲፍካ ንኻለ መምላኽ ዝሙት ይብሎ ስለዚ በኃጢአት አውኢና ዘለና ማለት እዩ እንተ ደኣ ንኃጢአት ሞይትና ግን ናብ ጽድቂ ናብ ካል ክንለግብ ነፃ ኢና በኃጢአት ሙማት ማለት እንታይ ማለት እዩ ነቲ ኃጢአት ክትገብር ዝድርኸካ ነገር ዘይምምላስ ብምንታይ ኢና ንኃጢአት ንመውት ተቀዳመይቲ በዛ ሎሚ ንኒቆዲሞስ ዝተነገረቶ بتمكت مس كريستوس ممات مسوخا متنساء بتمكت اتي بحقي جبر ايت جبر بحق موسى كنحلو وتوهبنا زنبر مخالو دسانا نعو مفصام سلا دسانا يو انتي نخون نحاتيات انا موت ينبل مس كريستوس نموت مس كريستوس كا نتنس زموت سب كان زي سمعني صرفي سمعني وردتا يسمعني كنت زخون زني عالم نجرسي أيسمعني كم زي دنزز سب ريخم اللهم لا نحر دنزيزنا ما دنزز تجرم لنا زم حكايم زخون يخون كوجونا خلوا سمعنا لي دحراي نحاتيات انت الأمويتنا لينا خوينا زخون يخون وردت قبل ملساين هبولونينا قبل ملساين هبولونينا مخنيات نعو موتاتنا تتصقم زل حجي نحاتيات مماتنا أبنا مدنزز ذهب كان تهاب كذي سرح لهم سبات الله حجي زخونا أوبريشن قبل خلوا زقن زوم مالتي كال اللي مدتات انت تسأني حوهم بفلاي كم وز قبرهم بزحات يقاتني زحلف سنبت انت أني راتا مع السنبت قبر هير انتي مالتي أمون أقلقالي لو ما خنتاي تبهال نيقوديموس كاتبهال لومي እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኣብዚ ሓለፈ እንታይ ኢልና ውህበትና ንፈልጦ ዶ ንድሕር ፈሊጥና ይኸ ንኻዕብቶ ዶ ካብቲ ዝነበረ ውህበትና ቁሩብ ትንክፍ ከብል እሞ ምዛና ኢሎም ድማ ክትተሓሓዝ ክትከውን እያ እቲ ኩሉ ውህበታት ንዓና ብፍላይ እንታይ ኢልና ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ኣብ ወንጌል ማቴዎስ معرف 5 نسخاتكم ጨው ምድሪ ኢኹም ክርስቶስ ጨው ኢሉ ነይምንታይ ነቲ ቢሕቕ ዘመቅሮ ጨው ኢልና ሪና ነርና እሞ ጨው ኮይና መቐረት ካልኦት ንልውጥ ደለና ንሕና ጨው ተዘይ ኮይና ጨውነትና እንተዘይ ዓቂብና ንኻልኦት መቐረት ክንህብ ኣይንኽእልና ጨው ኮይኑ ኣብ መግቢ መስእተኻዮ መቐረት ተዘይ ለዊጡ ጨው ኣይኮነን ዘሎ ተጋጊኻ ኣለኻ ማለት ሓቀ نعا ጨው አይትረብሕንያ ናይ መን ያ ግን ትቕይር ናይቲ መግቢ መቐረት ትቕይር ናይቲ መግቢ መቐረት ትቕይር ስለዚ ጨውነትና ዓቂብና ደለና ጨውነት ተዘይ ዓቂብ እንታይ ዝኸውን ይድርበ ኣይጠቅምኒ ማለት እዩ ንሕና ድማ ከም ክርስቲያን እዚ ውህበት እዚ ባህረ ናይ ኣምላኽ ጨው ናይ ክርስቶስ ጨውነት ዝወሰድና ነዚ ዓቂብናዮ ሞንኻልኦት መቐረት ንኸውን እንተዘየሊና እንታይ ንኸውን ኣለና ማለት እዩ ከም እምኒ ብላሽ ኮይና ኣለና ማለት እዩ ክርስቲያንነትና ብላሽ ኮይኑ ኣሎ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ይብል ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም መብራህቲ ምእንቲ ንኻልኦት ከብርሃ ምንታይ እዮም ዝሰቕልዎ ኣብ ላዕሊ እዮም ዝሰቕልዎ ኩለን ዘን መብራህቲ ትሪእዎን ኣብ ላዕሊ እየን ዘለዋ ኣብ ታሕቲ ተገይርካዮ ንሰብ ኣይኮነን ዝኾን ንኻልእ ዝኸውን ወይ ኣብ ከፈር እንድሕር ዓቢጥካዮ እቶም ደቂ ገጠር ቀደም ቅድሚ መብራህቲ ናይ ልቺ ናይ ገለ ምእታው ኣብዚ ዓድና እንታይ ነይሩ ኣብ መንጎ ማእኸል ትገዛ እንታይ ነይሩ መስቀሊ ናይ እዘን መብራህቲ ጋዝ ትኹን ፋኑስ ትኹን ቤተር ማርኮስ እንታይ ይግበረሉ መስቀሊ ይግበረሉ እሞ ልክዕ ከምዚ ልቺ ጠልጠል ኢለን እየን ዘብርሃ ዋላ ልቺ እውን ከምኡ እዩ ሕጂ ንኻልኦት ብርሃን ንኸውን ደለና ወይ ንርእስና ኣብ ጸልማት ንኻልኦት እውን ኣብ ጸልማት ንዕንቅፍ ዘለና ውህበትና ብርሃን እዩ ስለዚ ኣብ ዙርያና ጸገማት እንተልዩ ኣብ ዙርያና ሕማቕ ነገር እንተልዩ ብርሃንና ደሚቑ ኣይበርሀና ኣሎ ማለት እዩ ሰብ ይዕንቀፍ ኣሎ በኣይ በኣኹም ሰብ ይወድቕ ኣሎ ሰብ ይበኣስ ኣሎ ሰብ ይጋጭ ኣሎ ሰብ የተሓማም ኣሎ እንተኮይኑ እንታይ ይኸውን ኣሎ ብርሃንና ይበርሀን ብጀካ እቲ ብርሃንና ደሚቑ
ني صلمات مسرحقو بنبتي برهان دس زي بلو تزي كوينو نتي خقبلو زلو مسبرهان አሉ ናብ አምላኽ መስመጽ ባህሪያትና እዚ ይኸውን ዝግቦ ይበርህ ደሎ መብራህትና ነስተውዕለሉ እዚ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ፍቅዲ 13 ክሳብ 16 ዘሎ ንረኽቦ ሰላመይ ይሓድገልኩም ሰላመይ ከ ይህበኩም ኣለኹ ኢሉ ውህበትና እያ ዝርዝር ዘለኹ ሕጂ ውህበትና ሰላሙ ይህብና ሰላም ደለና ንኻልኦት ከ ሰላም ደንኸውን ማለት እንተበድሉናስ ይቅረታ ደንህቦም ንገድፈሎም ዶ ተቃል አምላኽ ከመይ አትብለና ሰላም ተልያትና ውሽጢ ክንህቢና ሰላም ዘይብሉ ሰብ ይቅረብ ግበርተልካዮ አይፋለ ይዝብለካ የብሉን ሓደለም ዝልምን ሰብ እንተለመነካ እንታይ ኢኻ ትብሎ እንድሕር ዘይብልካ ይርዳኻ ዘይብሉ ዝልምን ዘሎ ዘይብልካ ድማ ክትህብ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ሰላም ክርስቶስ እንድሕር ምሳና አልያ ግን ይቅሬታ ክንህብ በጨቅ ኢሉ ዝፈስስ ገዲፈዮ ክብል ይፈስስ ኣብ ውሽጥና ብኻልእ ዝምል እንተልዩ ግን ክንህብ ኣይንኽእልና የብልናን ኢና ክንብል ስለዚህ ሰላመይ ኣሓድገልኩም ሰላመይ ከኣህበኩም ኣለኹ ይብለና ወንጌል ማቴዎስ ዮሐንስ ምዕራፍ 14 ካልእ ምዚ ሎሚ ኒቆዲሞስ ውን ዝያዳ ዝመረፆ ከነስተብህለላ ደልደሉ ከዓኒ ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 9 እንታይ ኢሉ ህፃን ተወሊድልና ወዲ ከዓ ተዋሂብልና እዩ እሞ እቲ ግዛኣት ከዓ ኣብ መንኩቡ እዩ ስሙ እውን እንታይ እዩ ግሩም መካር ብርቱዕ አምላኽ አቦ ዘለዓለም መስፍን ሰላም ክስምዕ እዩ መስፍን ሰላም ሕጂ እቲ ህፃን ግን ንዓና ኣይተዋሂብና ወዲ ከዓ ተወሊድልና ንዓይን ንዓኹምን እዩ ተዋሂብና ሽሙ መን እዩ አማኑኤል ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 7 ሕጂ እውን እንታይ ትብል نو دنقل كت أنست ملكت كهبهم كله ودها أتولد شو مخا أمانيل ترجم مخا أملاخ مسهاناي مالتي أنت مسهانا زولون دحر زي فليتنا هيجن أيت تقوم لني خا أتقاقم وديت فلت تخونكا ديت فلت تخونكا تاي مغانو أيت تقوم لني خا سان أتقاقما صومك تحضر نتمبرهات سان مولعها يسلمتكا نتسلام سان متقامكا بهوكا تابع غرغر تنبر مسدراخا مسدقخا مسحواتكا مس بيتسبكا مس غربابتخا كل زغربك خوتا سان اتجاونا كريستوس ملاوكا لازات سن كبافك حما طراي وص سخاكن كم كان تكون سخاكن كم تكون يكون كنت እግዚአብሔር ጽበየና አይኮነን ውህበትና ነስተውዕለን ሕጂ አቦ ዘለዓለም መስፍን ሰላም ናይሎ መሰንበት ኒቆዲሞስ ያ እዚ አቦ ዘለዓለም ራእይዎ ያ ምዛ ናይሎ መኸነ ተሓያዛ ኒቆዲሞስ ምዕራፍ 3 ወንጌል ዮሐንስ ያ ኒቆዲሞስ ትምክሕቲ ኩርዓት ኣነነት ስልጣን ፍልጠት أعرف وين محازوت ويسبب سلطان كبر لني كيبله ناب كريستوس يمت يزغلو زقدف غحفو أبال بايتو ناي سان هدري نبلوم أبال بايتو نايتهم صحافتن فريساويانني رايو حجكن نامن يزخيد زلو نابت عالم تصرفون تسوقون زلا كتسقلون تدالو زلا ناوي يخيدو انتي سلازه ترأي توهبت ترأياتو ذا جرانا إبراهيم أبوزل عالمي بذيكا خاب أملاخ زخون أنت زي كوينو سني زين سخات قبر زلا خا قبر زغل ولا حدا يلن حنت جراريو ليش تجرا برهان ري جن زقو حافو خنري زقو حافو خنري كبري كيبلوني أنا بعل سلطان عندي كم يقرب بليتنا بزخيد نعاد صويعة كمان كزاراربو سلطان الله نبايتون عيلم دلله حتى تخلي نيرو كم زي عينت كونتات زقيرنا بزحاتنا زلنا فلاتات كوينا عبيت كوينا هبتامات كوينا لبامات كوينا يسمعنا مو نتي قليل زمسل من قد دحنت عشش نبلو تازقللت انت عشش نبلا زلنا نسحن قدس قربانن نسحن قدس قربانن
ብፍላይ ድሕር ብስነ ፍልጠት ብገለ ድሕር ተመራሚርና ሓቂ እዚያ ብዘይቀል ዓለም ተዓንቅፈና እያ ነስተውዕለላ ቀላል እያ ግን ብዘይከዓ ድሕነት ከዓ የለን ብጥምቀት ሞይትና ምስ ክርስቶስ ሓደ ኮይና ተንሲእና ድሒርና እንተ ሓጣና ዳግማይ ጥምቀት ብንብዓት ትብሎ ቤተ ክርስቲያንና ንስሓ ጥራያ ብንስሓና ሓጢአት እንተ ዘይሞይትና ሕጂ ምስ ክርስቶስ ክንህሉ ኣይከኣልን እዩ እታ ሎሚ ኣርእስቲ ክትኮነና ኢለ ዝወሲድያ ዘለኹ ድማ ኣብ ግብሪ ሃዋርያት ሎሚ ምዕራፍ 5 እያ ተነቢባትልና ምዕራፍ 5 ሃዋርያት ኣሲሮሞም ነይሮም ካብ ቤተ ማእሰርቲ ውፅኦም ኣውፅኡ እግዚኣብሔር ኣብ ቤት መቅደስ ኮፍ ኣቢልዎም እቲ ቤት ማእሰርቲ ብምሉኡ ተዓፅዩ ኣይተኸፍተ ኣይበለት ዋርድያ ኣቦትኡ ከሎሲ መልኣኽ እግዚኣብሔር መፅዩ ነቶም ሃዋርያት እንታይ ገይርዎም ኣብ ቤተ መቅደስ ኮይንኩም ስብኹ ኢልዎም ኣብቲ ክነገር ዘለዎ ቦታ ነቶም ክሰምዑ ዝደልዩ ንዖም ኪዱ ነገርዎም ኢሎም ናብ ባይቶ ከምፅዎም ኢሎም ክሓትዎም ክምርምርዎም ንፅባሒቱ እንተኸዱ ሰብ የለን እቲ መዓፅጉን ኩሉ ከም ቀደሞ ተሸጊሩ ከምታ ክርስቶስ ዝተንስኣ ካብ መቃብር ፍትሑለይ ክፈቱለይ ከይበለ ንዖም ድማ ኩሉ እቲ መዓፁ ተዓፂ ኣሎ ዋርድያታት ከዓ ቦታኦም ሒዞም ኣለዉ ከይትኽስዎም ንዖም እቶም ሰባት ግን የለውን እንታይ ደኣሉ ትብልሓት ኢሎም ክሓስቡ ከለዉ ኣብ ቤተ መቅደስ ዝረኣይዎም መፅኦም ከዓ እቶም ትማለ ዝኣሰርኩሞም ኣብ ቤተ መቅደስ ነህብሎ ሰብ ክለዉ ተፀዊዖም መፅኦም ክምርምርዎም ከለዉ መን መፅዩ ገማሊኤል ዝበሃል ልክዕ ከምቲ ናይ ኒቆዲሞስ ሕፉር ይብሎ እሞ እቲ መንፈሳዊ ህይወቱ ብዙሕ ኣይነግርን እዩ ግን ሕፉር ነይሩ ናይ ሕጊ ከዓ ምሁር እዩ ነዞም ሃዋርያት ከምዚ ክገብርዎም ምስ ረኣየ ኣይፋልኩምን ኣብዞም ሰባት እዚኦም ትገብርዎ ዘለኹም ነገር ሕሰብሉ ተጠንቀቑ ኢልዎም ታሪክ ከዓ ነጊርዎም ከምዚ ኮይኑ ነይሩ ካብ እግዚኣብሔር ኣይኮኑን ጠፊኦም ከምዚ ኮይኑ ነይሩ ካብ እግዚኣብሔር ኣይኮነን ጠፊኦም እዚኦም ድማ ግደፍዎ መላሓንቲ ትበልዎም ናይ እግዚኣብሔር እንተኮይኑ ከተጥፍእዎ ኣይኮነልኩምኒ ናይ ሰብ ተኮይኑ ግን ባዕሉ ክጠፊ እዩ ናይ እግዚኣብሔር ግን እንታይ ማለት እዩ እዚ ነባሪኡ ዘለዓለም እዩ ኣቦ ዘለዓለም ረእይዎሞ ተተዋሂብና ዘሎ ኣቦ ዘለዓለም መስፍን ሰላም እዩ እቲ ሰላም ከዓ ሕጂ ረኺብካዮ ዝውዳእ ዘይኮነሲ ምሳኻ ንሓዋሩ ዝኸውን ንዘለዓለም ዝኸውን እኳ ደኣ መሊሱ ናብ ዝለዓለ ሰላምን ናብ ዝለዓለ ዕረፍትን ዝወስድ ሕጂ እታ ክንሪኣ ደልዮ ዘለኹ ግን ሕራ ኢሎም ሰሚዖሞ ነቶም ሃዋርያት እንታይ ገይሮም ሰጊጎሞም ገሪፎም መግረፍቲ ሕጂ ከምዚ ንውላድካ ጠፍ ተብሎ ኣይኮነን ከነስተውዕለሉ ዘለና ብኹርማጅ ተሰማኝ ክሳብ ዝብሉ ኣላሽ ክሳብ ዝብሉ እዮም ዝቅጥቅጥዎም ቀጥቂጦም ኪሉ ድሕሪ ሕጂ ብሽም ሰብኣይ እዚ ከይትዛረቡ ኢሎም ሰጊጎሞም ሕጂ ኣብ ፍቅዲ 41 ንሳቶም ግና ምእንቲ ስሙ ክሓስሩ ብቑዓት ኮይኖም ስለተቆፅሩ ኣብ ቅድሚቶም ዋዕላ እናተሓጎሱ ከዱ ተቐጥቂጦምሲ እናተሓጎሱ ኸይዶም ስለምንታይ ታሪሞም እኮ እዮም ዘለዉ ኣይማርሩ እንድዮም ኣይቅንዘው እንድዮም ምእንቲ ስሙ ኢሎም ብቑዓት ኮይኖም ስለ ዝተቆፅሩ ኣብ ቅድሚቲ ዋዕላ እናተሓጎሱ ኸዱ ብመግረፍቲ ዝሕጎሱ ሲ ከመይ ዝበለ እዩ ሃዋርያ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 4 ድማ ፍቅዲ 13 እንታይ ይብለና ብምግላፅ ግርሙን ድማ ክትሕጎሱን ባህ ክብለኩምን ኢኹም እሞ በቲ ስቃይ ክርስቶስ ሕቡራት ካብ እትኾኑስ ተሓጎሱ ደኣ በቲ ስቃይ ክርስቶስ ሕቡራት ካብ እትኾኑሲ ተሓጎሱ ደኣ ምንቲ ስም ክርስቶስ እንተተፀረፍኩም እቲ ናይ ክብርን ናይ ኣምላኽን መንፈስ ኣባኻትኩም ይሓድር እሞ ብፁዓን ኢኹም ምእንቲ ስሙ ኢልኩም እንተተፀረፍኩም እቲ ናይ ክብርን ናይ ኣምላኽን መንፈስ ኣባኹም ይሓድር እሞ ብፁዓን ኢኹም ተሓጎሱ ከዓ ብምግላፅ ግርሙኡ ድማ ክትሕጎሱ ባህውን ክብለኩም እዩ ኣብቲ ስቃይ ክርስቶስ ሕብረት እንተልይኩም ሓደ ካባኻትኩም ከም ቀታሊ ወይ ከም ሰራቂ ወይስ ከም ገባር እከይ ወይስ ኣብ ነገር ካልኦት
كم زتصنبر كوينو مكرا أنت تسقبه مكرا أيسقب كم نكريستوس مكرا أنت تسقبه جنا سلازة سمزي نأملاخ يمسجون نمبر أي حفر مكرا مسقب حجي بخلته وجني زلوا بسرقي بخالق متففاء بخالق نجر مكرا خد تسقب تغليها إذا مكرازي هو تايكون كاني بس قاعد ما عرفتي بكاني إذا مكرا من أنت سمي الكاجن كبر اللوو ذا العالم والنت على اللوو هوريا يعقوب نعرف حدا فقد غلطت دما حواتي بين زخنا فتنا أنت بصحكم سي نخلكم حاجوس قصروا اتم فتان امناتكم تعقست خمس فتر فليتكم سي بحنتكوا أي قدركم فتصمان ملاءة من أنت تكونوا اتات عقستي فتصم قبري هالوا حجي بتفتنا تعقستي يمسكا إذا تعقستهم جن فتصم قبري تهالوا يبل أفقد عصر تغلت تحت له تفتنوا مسوس إيه نتجزي أبيرناتهم زفكروا زتسفهم أخلي الهوات كقبل يمو اتبفتنا زعق السبعي بصيو اتبفتنا زعق السبعي بصيو سلامنتاي تفتينو مسوصه دحراي እግዚአብሔርነቶም ዘፍቅሮም ዘተስፎ አኽሊል ህይወት አለዎ ታይ ተፈተናና ዓና ዝበጽሐና ዘሎ ሎሚ ክንሪኢና ሐዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 5 ድማ ግናኸ ብጸበባ ድማ ንመካሕ እምበር እቲ ጸበባስ ትዕግስቲ ከም ዘምጽእ ስለ ዝፈለጥና በዚ ጥራይ ኣይኮነን እቲ ጸበባስ ትዕግስቲ እውን የምጽእ እዩ ስለዚ በዚ ጸበባዚ ክንዕገስ ክንምካሕ ይግብአና እዩ ውጽኢቱ እንተዘይፈሊጥካዮ ንሓደ ነገር ኣይትጻወሮን ኢኻ ወይ ኣይትቕጽሎን ኢኻ ውጽኢቱ እንተፈሊጥካዮ ግን ኣማዕድ ኢኻ እንተሪኢኻዮ ነቲ ነገር ክትቅጽሎ ትኽእል ኢኻ ድሕሪ ትምህርቲ ስራሕ ከም ዘሎ ደሞዝ ከም ዘሎ ስለ ንፈልጥ ኢና ብትምህርቲ ንነዊሕ እዋን ንሓልፍ ደቅና እውን ብኡ ክሓልፉ ንገብሮም ምክንያቱ እንታይ ኣለዎ ድሕሪኡ ዓስቢ ኣለዎ ዋጋ ኣለዎ ስለዚ ረብሓ ብፈተና ምሕላፍ እንታይ እዩ እታ ኣርእስትና ረእይዎ ኢኹም ተገሪፎም ከለዉ ስኒ ምእንቲ ስሙ ከምዚ ስለ ዝተቆፅሩ ሲ እናተሓጎሱ ወፁ ተገሪፎም ቆሲሎም እዮም ዘለዉ ስለምንታይ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 6 ወዲ ሰብ ስለ ወዲ ሰብ ኢሎም እንተጸልኡኹም እንተፈለዩኹም እንተጸረፉኹም ስምኩም እውን ከም ክፉእ እንተ ኣውፅእልኩም ቡፃኣን ኢኹም ምእንቲ ክርስቶስ ኢሎም ብመንፈሳዊ ህይወት ከለኹም እያ ትብል ነስተውዕለላ በዲልካ ኣቢስካ ክትጽረፍ ከለኻ ዋጋ ይብልካን ግን ብመንገዲ ጽድቂ እናኸድካ እንከለኻ ምስ ክርስቶስ እናሃለኻ እንከለኻ እዚ ነገር እንተበፅሓካ ንኩሎም ቶም ቀዳሞት ኣቦታትኩም እውን ከምኡ በፂሕዎም እዩ ይብል እንሆ ኣቦታቶም ድማ ንነቢያት ከምኡ ገይሮምዎም እዮም እሞ ኣብ ሰማይ ዓስቦም ብዙሕ ክኸውን እዩ ሽዑ በታ መዓልቲ እቲኣ ባህ ይበልኩም ተሓጎሱ እውን እምበር ናይቶም ሃዋርያት ምስጢር እዚ እዩ እዚ ምስጢር ናይ ሃዋርያት ዘተዓገሶም በቲ መግረፍቲ ክሕጎሱ ዘኽኣሎም ሲ ውህበቶም ፈሊጦም ድሕሪቲ ውህበት ድማ ዘሎ ዓስቢ ብምንታይ ክሓልፉ ከም ዘለዎም ፈሊጦም ሲ ባህ ኢልዎም እቲ ኣባይ ዝርአኹምዎ ሕጂ እውን ካባይ ትሰምዕዎ ዘለኹም ገድሊ ከምኡ ዝበለ እናበፅሓኩም ሳላ ክርስቶስ ምእንትኡ መከራ ድማ ክትጸግቡ እምበር ብኡ ክትኣምኑ ጥራይ ኣይኮነን ብኡ መከራ ድማ ክትጸግቡ እምበር ብኡ ክትኣምኑ ጥራይ ኣይኮነን ፊልጵስዩስ ምዕራፍ 1 ፍቅዲ 29-30 ሕጂ ምእማን ጥራይ ዘይኮነ ኣመንቲ ኢና እንዳበልና እንድሕር መከራ ዘይንጸግብ ኮይና ስለቲ እምነት ዋጋ የብልናን
እምነትና ትክክል አይኮነን ነቲ እምነትና ደው መስበልና ዋጋ እንተ ዘይከፊልናሉ መከራ እንተ ዘይጸጊብናሉ እምነትና ኣይተፈተነን ወርቂ ምዃኑ ዝፍለጥ መዓስዩ بحاول مسحالة فترة بر كل بلت لي تزبل نعنا نعيننا مجاجي ورقي إذا مثلنا بفلا لو مزجبروا وزلوا أديت هذا بعلى خن تفلت يا خن أنا أرتفيشال أنا حكي أو كبرت ما تفلت أتوقع توم زين فلت جن كجاجي النخل سلزي إمناس على إن تبل أنتوخن كا مكرا زي تعجز بمكرا زي تحلف سلس سم كريستوس أنتوخن كا تأمنتك أي تفتنت نزلها حق إمنت هيكونن أبكالا كرنتوس معرف عسرت وكلته مبارسك مزدك كم يشعو زبرت عمو من تكريستوس إلى بدخام بتصرفي بحسر بمسقاق بسبب حقوس الله خيلو هوريا باولوس وقعت نيراتو حمام نيراتي أنا تحمام على الليل ونقيتاسي انتايلو حيلي عبد خامس قلت موني صقاي أخلك كايو هاي الإعلاني حيلي أملاخسي عبد خام نات كايز قلت سلازي صقاي أخلك كايو أي تلع على الكانيات وقعتي له بار حيل أملاخ يحشني وقعت سخص أرأي إذا ما كرازياس كص أورأي كعجسها منياتو تزلع عليه يحشني صقخا حشني حيلخا يحشني حيل أملاخ كقلت أبا ينبر أنا بتعنا خوي برختها يكونني سلازي فلت بسبب حقوس الله يلو هواريا باولوس بسبب حقوس الله أبو إنجيل ماتيوس حموش تفتي فقد عسرت ترين هذا ماني من تسلكي تسددوا من قصة سمايات ناتهم يامو بوصانيهم انت تصرفكم انت سقوقكم من تايد ما خفوا زبله بحاسوت انت تزاربوا لكم بحاسوت يعني نستوعب الله بوصانيهم تتزاربوا وبأنا بحاسوت حما زبله انت تزاربهم تتزاربوا حق تقوين لكن من قدنا عينا خنا نعزل لنا أتي حما تقبروا لهم يلوم تزاربونا عند حر حما حق خوينو من قدنا خنا قنع زد لينا سلازي عمت سن كريستوس سلازي فلطوه كفو يقبروا إتمن كريستوس فلطوه جن كم تكريستوس مكرا مسكال تقبله منتي هيوتو زي كوناسي منتانا نحنا قلنا تمكرا نقبله منت مانيو منت نفسنا سلا نفسنا عنا نهوتنا إلنا عنا نحنا نايز العالم هيوت كنورس نحنا بسلام كننبر نحنا نبحقفو كنكيد منتي كريستوس قل منتاين منتاخاتكم من قبل اتمن قد يعرئنا مكرا مسكال تقبلوا مكرا بحالن تقريفو سلازي اتمنا أملاخ زي فلطوه لومون أبتي ملختي يوحنس زتنبت لنا كاب أملاخ زي كوني نكريستوسي سب كوينو خمس مات زي أمن نه أملاخ يكونني كريستوس سب كوينو خمس مات أملاخ سب كم زخانه زا أمن جن نسو كاب أملاخي كاب أملاخ زخانه دم أنت عايز تكبر فقري إذا فكر كاب أملاخ زخانه فقري إذا فكر يوم مس كريستوس أنت اللي خاخونك كاب أملاخ مخانو تفلت فقري نسو فقري دم أمساخات هلو وهبتنا يا فقري سلازي يتم كرازات قبولا يتم بحثوا زخصوا لا انتين تخونيهم نأملاخ زي فلتوه نأملاخ زي فلتوه وهي أبا أملاخ زي اللو انتو غينهم مكرا نقدسان مكرا نبيت خريستيان مكرا نبيت سب مكرا نسدرا يمزخونو انكفات يمزخونو قدف انت بالكاي مليسهم قف يمزبلو أبو إنجيل يوحنس معرف عصرته حمشته فقد عسران حدا تايبل جناخه نتزل أغني أيفلطون يا ممو سلاسمي زغلو كجبرهم يوم زغلو مكرا سلاسمي كجبرهم يوم نتزل أغني أيفلطون نقدي أبير أيفلطون سلازي
ኒቆዲሞስ ዘገልጸትሉ ኣቦዘል ዓለም ምዃኑ ካብ ኣምላኽ ከም ዝመፀ ፈሊጡ ኣምላኽ ኢኻ እኳ እንተ ዘይበለ እዚ መልእኽትኻ ናይ ኣምላኽ እዩ ኢሉ ፈሊጡ ኣስተውዒሉ ቅርብ ኢሉ ክፈልጦ ፀቢቑ ምእንቲ ምስኡ ግዜ ይሕልፍ ኣሎ ሃዋርያት ድማ ካብቲ ናይ ኒቆዲሞስ ተመሳሳሊ ምስኡ ግዜ ሕሊፎም ምስኡ ተማሂሮም ስለ ዝፈለጥዎ ፀቢቆም መከራንቶም እንተተቐበሉሲ ተሓጎሱ ባህ ኢልዎም ምክንያቱ ውርሽኡ ብዙሕ ኮይኑ ዓስቡ ብዙሕ ስለ ዝኾነ እንታይ ስለ ዝኾኑ እዮም ነቲ ስቃይ ዘይተሰምዖም ንሓጢኣት ምዉታት ስለ ዝኾኑ ንሓጢኣት ምዉታት ስለ ዝኾኑ ግብረ መልሲ ምቁርምራም ምዕዝምዛም ገለ ክህቡ ኣይተረኣዮምን የለን መይቶም እዮም ስጋ ሙት እያ ንዖም ስጋ ሙት እያ ኣይትጠሚ ኣይትሓሚ ኣይትሕሱ ኣይትሰርቕ ኣይትስስዕ እንድሕር ንሓጢኣት ሞይትካ ማለት እዩ ኣብ ሓጢኣት ስለ ዘለና ኢና ንስስዕ ንብልዕን ንመስተን ነድህብ ንዓይ ጥራይ ንብል ኣብ ክንዲ ንዓኹም ፍቕሪ ናይ ኣምላኽ እንታይ እያ ናታ ኣይትደልን እያ ፍቕሪሲ ናታ ኣይትደልን እያ እቲ ናታ ከለኮ እዩ ኣይትደልን እያ ንዓኹም እያ ትብል ንቕድም ስስዕቲ መዓስያ ትመፅእ ካብ ኣምላኽ ክንወፅእ ከለና ንሱ በጃና ክሓልፍ ከሎስ ንሕና ድማ ንነብስና እኳ ምዃን ንስእን ስለዚ ኣብታ ቀዳመይቲ ዮሃንስ ምዕራፍ 4 ካብ ፍቕዲ 1 ክሳብ 10 ሎሙ ዝተነበት እያ እቲ ንክርስቶስ ንኢየሱስ ሰብ ከይኑ ካብ ኣምላኽ ከም ዝመፀ ዘይኣምን ናይ ኣምላኽ ኣይኮነን ብፍቕሪ ድማ ክትጥመር ከም ዘለዋ كنتقلل عن تغينا ملختنا ناي نيقوديموس إذا كله كبرتات قدف أبيلو ناب أملاح ناب كريستوس ممسو أبتي كله زهاد مولو زنبرة تبعت كترز قبرته مستير زيايا نام من مسيو ناب كريستوس مسيو نكريستوس فليتوه أوش تحيزوه انتهي الوشعو كمين كم من فس قدوس داقم تزيت وليدك هيوت يبلكان نتا قداميتي أشيراتك زلا كيدان نيحاتيات نعا مويتك مسايك الكيدان تزي أشيرك هيوت يبلكان نيلو كم يجيرو زي خوني نعو حربتي لو بتي ناتو سنفلت أتراي تمارامي روخ بس حوديليو أي كونن نفاس كنفس دومسو تسمع ده هاي تراي هتسمع كابي كم زمت نابي كم زخيت جن هاي تفلتوني خا سلازي سرح منفس قدس دم هم إيو كم تمدراو غيرك تحساسبا أي ترأيو أنا ناي سماي نجيركم أي ترداكم ناي مدر نجيركم أي ترداكم ناي سماي تنجيركم قلما خب عقمهم للعليم سلازي هم يجروا رداكم خل أبتا مود أذان تايلو يتبو زي أمن أي كفر ردنيو يتبو زي أمن جنا بحد ود أملاخ سلزي أمنه درو تفريد الله اتفرد خا أنتايو إزيو برهان بعالم مسأ دك سب جنا قبرهم كفي أمه أي تقبلوان كابتي برهان سنتاي فتو سلمات فتو مغنياتو يتخوفوا زقبر زبله كله يتقبرهم أنتي كي قلسي برهان يتسأل امبرنا برهان أي مسنيو برهان اتحمق زقبر زبله ناب برهان أي مسنيو برهان مني كريستوس أنا برهان عالمي كابتناتو بحر ما نعين نعهم هي بنا سلزل ما خن بريه دليلنا أو نسيو مقرات ناتو بحري خن ورس ما نعنا هي بنا نخالوت مقرات كنكون من قدنا حق إن هيوتن أنا بأيزاتو نزل ألم هيوت على ذو بزي بأيسن أبى بخبز حزغل ولا حد يلن ولا حد يلن يتحقق زقبر جنا كم تأساس أملاخ سل زقبره يتقبروا من تخجلسي نبرهان يزمس زحفر يبلون مسكون الصوص مهلا وما زحفر نجار يبلون حق يزقبر نسخة حق يزفتو حق يمهيرو مسؤول خنبر
باهي زبلو نيقوديموس نزي مريصو حواريات نزي مريصوم نحنا دق برهانينا نحنا دق حقينا نحنا بتي ابو زلعالم مسفن سلام زتوهبنا او خنبر ندل سباتينا ስለዚህ ከም ታዋሪያ ጳውሎስ ዝበለና እምነት እታ እምነት መከራ መጽጋብ እንተላይዳ አንበር እምነት ጥራይ አይኮነትን እታ እምነት ሰናይ ግብር እንተላይዳ አንበር በአፍካ ጥራይ እትግበር አይኮነትን ታናይ በሐቂ እታተድህን እምነት እታተድህን እምነት ግብራዊትያ ሐዊ እንተልዩ እንታይ አለው حاول نحر أوجدنا بزي حجسي كتقربوا خلهم ويا معدهم مبرهات غتريهم برهان كرأيو أبتقوا تقريبون ما مقوت الله وعله إمنت أب كريستوس نتليات النادمة أنت كتهل الله مساء سناي جبري كتهل الله كفلا ليه زي كلاين أب إفسون معرف كل تفقد عسرة انتايلنا فطراتين أمو نتعاملاه كنملا على سليلو كأدم زدالو سناي جبري بكريستوس إيسوس اتفترنا هنا نتقدم كنملا لسليلو زدالو سناي جبري نحنا سي نعو انت نأمنو خينا مسو انت لينا قبرت سناي تراينا قبرت سلام تراينا وهبت فقري فقارات تراينا نخون نزي قبرتات زبلو زلو بزوح زمزمزوئ من نزي أب حق مسيئكم زلوكم أب حق أوريتكم تنبرو بحقيكم كم تصدقكم بإمنتكم هو بإمنتنا تصدقنا بخم وبترايو نعو بمقبال تراي ندحركم ويلنا زين ندحركم إنه إمنتنا قلنا تايك خونا له بمنتايك سمنا له بقبري بسناي قبري مغنياتو نعو يفتيرنا سناي قبرن حقي مسين ببيني سناي قبرن حقو مسين ببيني إتي أدم زدالو سناي قبري بإيسوس كريستوس اتفترنا إنا نعو إلنا إنا تفتيرنا نحنا ني سناي قبري إنا دحينا نصبو سنة مقباري إنا دحينا سلازي انت دا السود دالي وخينو بتنسو زدالو انت زين مالالس كوينا عوت يبلنا تاسو زدالو خاطا من قدي قطان تاف دغه صباب نصدق انبر نحاتيات زيت اتو نفقر انبر نصل زيت اتو نحق انبر حاسوت زيت اتو نلوهات نرهرها انبر نعمصا نخفات زيت اتو سلازي دي توسخي شانطاتات زين تنقبرو لنا كنكو حفل لنا زخبركم حزب እግዚአብሔር كنمثل نخلينا ابيت املاخنا تمالسنا كريستيان كنمثل يكالي مخان ግን بينا ممثال كاليو بجك حدا እግዚአብሔር سبب زفتشنا ولا حدا يلن እግዚአብሔር ግን ልብን ቆላሊትን ዝምርምር አምላኽ ይፈልጠና ይዕገሰና ግን ክሳዕ መጨረሻ እንታይ ክንከውን ክንምለስ ስለዚ እቲ ሓዊ እንድሕር ሙቐት ዘይብሉ ኮይኑ ተሓዊ እንድሕር ሙቐት ዘይብሉ ኮይኑ ወይ አርቲፊሻል ሓዊ እዩ ሓዊ ዝመስል ኢኹም ይነድድ መስሎ ኢሉ ዘይምውቕ ወይ ድማ زتدقول خونا له أيرانيو تعبيط له ويتفيل له تحوي يلن حوي يلن كان بينامل سلذي إمنة علنا عند حنا بالكوينا مو بسناي قبل زي سنة توينو إمنتنا تدقول له ويتفيل له ويدما أمسلو زخون إمنة حيزنا إن نخيل زلنا أمسلو زخون إمنة سلذي خبز خنتن كقبالنا معناته مزي ناي حواريات قال سلا سمو كم زخون بقعات كوينم سلا سرخو بزني دحر ما قرفتس حقوسات كوينم وصيم كبرنا يتعلم كبرنا أبال بايتو مخان مهور مخان اسخاس مهورنا إسرائيل مهر إسرائيل خوريلو نزل يتفلتن كما يجرو فلطاتو مستسمعين مثل فترة أملاك كما يجرو خدارك أين فلتن تنفلت مو أبزمون أي مبص حنان سلازي نأمنتنا زرعي ويزجهد
قبري خلونا እግዚአብሔር ይደልሎ ምክንያቱ نحسوت نبيات بمنتهى عم تفلطوا وميلنا حواريا يوحنس تقدميتي معرف 4 حسوت نبيات لومي علمنا ناي حسوت نبيات ناي حسوت كريستيان زوزو حلي الدراشات يعلق ليقو جن ابن استحانا بقربانن وحدات دزمرون مزمور زدرسون مليئهم ما عليها زي بلهم أودينا جندو كنبل دلنا أودينا دو كنبل نتوم نايب حقي نبيات سخمي يقولكم نفو سكومينا 5 قبركم منا من علموني هوتي تمازلو أبتا قبري حواريات معرف حموشتون انت يزبل بجكاس بسم زي اسم كريستوس دحنا زبها ولا حدا يلن مانياتو نموسي ابراهام نقول ان تقصوا بزح يمكو حسل زنبرو لمون علمنات بزحات بوتات تريهم ما سمعوا ميها بزحات سبقتي بخالت مكحتي يقبروا ايكونن باسم كريستوس يا مجمريا بزي كابو دحنا زبها يلن نايتاس عبي خبر زلوا بيت كريستياننا ادينا قدس دنقل مريم كيترف مخرا نسمع انت ايلا نص زبلكم سمعوا ويكونتن زي كل غزي خطرموا ادليكم سمعوا ويكونتن انت ياتبل نص زبلكم كله جبروا جبري سناي جبري اوي يزلوا نص زبلكم كله جبروا سمعوا ويكونتن مسمع عمو علم ملتي تسمع مؤمنون ينقطقطوا يبلوا ما كان انت كيترفسي يأمنوا ينقطقطوا هلاوي زي فلت فطر ولا حد يلن أمنت أين نفعل عليه أبت سناي جبري نبتدي نحن دك آدم تفترنا وسناي جبري قدم كل زدالو أملاح أو إنا نفعل عليه نص زبلكم كله كبروا بمكراخة حلفوا سناي لكم بو حلفوا انت تصرفوا هاي تصرفوا هاي تملسوا مرقوا مبر هاي ترقموا أي تحسوا أي تسرقوا رهرهات كنوا فقارات كنوا نزل صلوهم صلوهم لياتبل دكسنا لنا مزين نزل رقمهم مرقوا نزل صلوهم أفكروا كم أنتوا خينوا صلاة بهلا هلو كاني صلاة حجب علينا أين فرز لنا مالتي بعلنا أين نفر يوم هنياتو حنا سلا نفد بعلنا مفداي حناناتي سلازي قدايم كريستوس بعلو حالفو مخانو سلازي فلطو حواريات بمغرفتي باهلوهم نسمو خبلو مغنياتو خسرقو خسحسو كعمصو اي ترغبون اتي كبيت ما اسرتي بزي قال نغر اوصيا بيت مقدس كوف زبل املاح حجون قدايم بعلو حالفوي بعلوم كوي كوننكم غيرهم نيرو نصوعهم ونسو كوي نيرو مهراتو كوي نبرون فلاطاتو كوي نبرون كله وهبته مناتو مخانو سلازي فلطيهم نزي بصقا تقب حقوس تقبيلمو انا نسخم دما وهبتنا نفتشمو نرايمو كبرناتنا نايقلنا غحيفنا اننتنا غحيفنا كمن يقدمو ساب اغر كريستوس كل ساب كوف كنبل دحريو وردت انت مصي مكرا انت مصي سقاي انت مصي كله انت خنغبرينا كنكولينا من سلازلو نسو سلازلو مسانا إذا كل ذي ما أنت إذا مسألنا ذل عالماوي سماوي مبرجزياوي أيكونن كله حل فيه هبتك حل فيه أتم هبت ما تكتميهم ويلهم كتميهم أتم حجي تحقوسون تعللون زلهم صباحا نقول تحازون كتبخينهم ويلهم أب كريستوس أنت اللي خاجن سقى أبدي أكوان تلوتك أنت يتخون دحراي حقوس يتخون تات سقى نجزية بحديات اندحر مويت كان اللي خادمة ناي سقى قانزا أيسمع كاني جزياوي سلازي إذا قلوا نايزل عالم رستخو ورسلنا عرفت خبنا سلام خبنا حقوس خبنا كبر خبنا نزغلوا زي ما أنت خنركب ليو بزيس أبا بازي تعقصوا زبلنا أبتي نايب بوي قدم عالم مسرات عالم زداله هو ناو خوش دوكمي لنا زي كل جزي خنا مع عدوات قبعنا أبزي أملاخنا وناي حاد جناني سق يوم كنتو بلاش تقبل 5 يسمو عم زقبر قويتا حجونا عين عخمل
مكرانا يبزح سقاينا يبزح مش أنت قوينا جنت هنقبرينا كنسقرينا نسألي بسألي خين ملسلو نحمق بحمق كين ملسلو أبكيم كين هلو أبصرفنا بحميتن كين هلو أبتعبيتن أبكرعتن أننتن كين هلو تفلالينا خين هلو نستوعل تحت نبل كمن يقدموس بمكر دما كل جزء حقوسات نكون نزل نقفنا نقفيتنا رينا بعلنا وشتنا حق خاطكم تخينهم من قدنا خنقنع تقاقيهم من تخينهم تسألما قنتاي نقبر به يبلنا سلازك زيابير أملاخ كمتم قدامو تابوتاتنا نسل خبرو يلوم به زبلوم زتحقوسو مو بصانيهم زتبهلو بزبصنا زخ نبر زيابير يدقفنا سلقالو أم تمسغنا يخون كبر مسغنا أن أملاخنا يخون أني الله بسماء ومنفس قدوس ومنفس قدوس مسغنا يخون مدحاني كريزوس اسم قدوسك بنصح لنا أزور مقدس كان نركبالونا لذات بيدلين تمقد يوردانوس ሃይማኖት ተዋሕዶ ድኅነት ሥጋ ነፍስ በእጃ ሁሉ ዓለም መስዋዕት ድኅነትና ክርስቶስ ቃል አምላክ በፋሲካና ጎይታ ጎይቶት ልዑል ክርስቶስ ፈጣሪ ምስጋና የጻሕካ በሰማይ በምድሪ እምነትና ንምስና ባዕል ኻሪጣና መንፈስ ብምላኽ ባርክና ወሕይወት ጸጋን አሜን ሃሌሉያ አልፋ ወኦሜጋ كملوخنا لك قبلني وديت حبيزيت مسكين أملاخيت تمسكين أملاخي كما يقول اللي بأملاكنا حبيب سقاب نفسي كله إنا حبيب كابتلاي نفسي عودتنا حبيب نفسي ما يبيتو تمسكن أملاخي تمسكن أملاخي كميلو خول اللي عبريات الزوفان مسكن له محواتي وحاكوس من مسكن يسوس يسلوون نفتح معادي خميلو خول اللي يخون وراسي
تمسكن أملاخي تعويذي تمسكن تمسكن أملاخي كما يقول عبزريا تزوفان مسخلة ومحواتي بحقوس بمسكن يسوس زيزلو عبدك معاكي خمير خلالي خون وراسي تعويذي تمسكن تمسكن أملاخي تعويذي تمسكن أملاخي أو قويتا أمركا دنكيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أو قويتا وعلتكا أمركا دنكيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أبقيزي حزني أصنع كاني أجيغ زودي الكابس يخاني أجيغ زودي الكابس يخاني وقيتا وعلتكا سامر كادنكيو أملاخا وقالكا سمكا هيوتيو أملاخا وقالكا سمكا هيوتيو مسكل وعلكا قويتا دحين كاني سليني بسيمويفكا هيوت ويني بكاني سليني بسيمويفكا هيوت ويني بكاني تامر كادكيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أني من علوني قويتاي بزكاخا كابوي كابدي تبلل نسخا كابوي كابدي تبلل نسخا ويتا ولدتا تامر كادكيو أملاخا ويقالكا سمكا هيوتيو أملاخا ويقالكا سمكا هيوتيو لخويا نازي عابي قويتا لخوي بنتم زي رسا كم لخوي ندوكي نعاقبو كم لخوي ناتي رسي مازل عاقين يا أملاخ نايتي بقويتا زيخون يخون بيتم زيرتا بسبع مغرو عايقين متنيو وردون سبحاتون عايب تحيلو كم لغوي نسي عابي قويتا كم لغوي بفنسم زي رسا كم لغوي ندوكي زنعاقبو كم لغوي ناتي رسي مازل بغروريه طيعي ملخو نيعو خسعو مالي ملخو عافي مكراي بالونا مثل يما قتلي ميتان كي كسل كم لخوي نتي عابي قويتا كم لخوي بفنسم زي رسا كم لخوي ندوكي زنعاقبو كم لخوي ناتي رسي مازن قول لا تي كله
إن رأي يملكتني إن أقوى بفقري معرفني مسكال مويتوني وتبني كم لخوي نزي عمي قويتا كم لخوي بفتم زير السا كم لخوي ندخلي سنعاقبو كم لخوي نتيرسي مازم زي كان السوق عارفي الليل كمزفرون طير كبير نايل بيشكل كله يفوز خبرني بعلق انتطو كم لخوي نزي علي قويتا كم لخوي بفتسم زير الساعة كم لخوي ندختي زنعاقبو كم لخوي ندير السمازم كم لخوي نتي حي قويتا كم لخوي بفتسم زير الساعة كم لخوي ندختي زنعاقبو كم لخوي نتي عابي مازم راي كبرن مسغانان እግዚአብሔር አምላክና ይኹን አሕዋትናን አሓትናን ደቅናን መዘምራን ዝማሬ መላእኽቲ የስማዓልና ተማሃርናዮ ቃሉ ድማ እግዚአብሔር ኣብ ልብና ይሕድሮ አበና በቀሰስፈም ቃለ ህይወት የስማዓልና ከምቲ ኒቆዲሞስ በዓል ስልጣን ኩሉ ስልጣኑ ኩሉ ዝነበሮ ሓዲጉ ኣብ ቅድሚ ጎይታ تحد بلا نحنا دما كل حديقنا أبقد مقيتا تحد بالنفسي نخلنا يهابنا زيابير أملاخنا مسقانا يبصحيو كما يكأنيكم طيب أبو قدام يفرحكم دي دا كما يكأنيكم زيابير أملاخنا تمسقانا يخون نحنت معلتي أنا راتا مقاش شاجوكم ما يتفرحوا حراي زيابير أملاخنا تمسقانا يخون حراي من أسكالا مريم لنا كم فتحن زرفدنا أدينا حفتو نبنا أبي مكيلة أب كولومبوس هايو عريفن أو قنيو أبنا متسيلمو سب كدك ما يدلن أبزي صنعتك بهالمتسيلو كم وين ولت هيوات لنا كم فتحن زرفدنا قدم أبدي سخلنا أدينا مسانا زنبرا أب عدي كيدن دما زعرفا أديو نحونا قرماي السوين متسئل لما نخلهم أبتا أفدقى زيابير صنعتي هابكم كنم لمنا نزعرفو منقسى سماي نحوزنا دما زيابير ناي صنعت منفس يعدلكم إذا بزل معلتي تسقى منفس قدس تقبل ودنا دما زيابير تبارك تقدس يقبر لنا
ንእግዚአብሔር ኣምላኹ ዝኸውን ንወለዱ ድማ ድሕጉስ ይግበረልና ሓበሬታ ካብዞም ኣጋይሽ ዝቕበሉ ኣሕዋትናን ኣሓትናን ድመፀኒ እንታይ እዩ ኣሃዱ ክበሃል ከሎ ወንጌል ክበሃል ከሎ እግዚኦታ ክበሃል ከሎ ከኣትዉ ከለዉ ሰባሲ ኣብ ዘለኹሞ ደወሉ እንተበልናዮም ገለስ ዳርጋ ጥሕስ ኣቢሎምና ደፊኦምና እናኣተዉ እናዓተዋ እሞ በጃኹም ተዛረቡልና ኢሎም እሞ እንድሕር ስጋዕ ቦታና ንሕዝ ኣሃዱ ክበሃል ከሎ ብታ ዝመፃና እያ ደው ንበል እሞ ድሓር ድማ ኣብታ ዘቐመጡና ድማ የገልግሉ እዮም ዘለዉ የገልግለአን ዘለዋ እግዚአብሔር ጉልበቶም የጽንዕ አገልግሎቶም ይቀበል ንሕና ድማ ክንሰምዖም ስለምንታይ በብቦታና ኸውፍ እንድሕሪልና ትቦታ ኣኽለና ኩሉ ነገር ድማ ይጽብቕ እሞ ንተኣዘዝ ንስማዓዮም ክሰርሒኦም ደው ኢሎም ዘለዉ እሞኒ ኩልና ንተሓባበር ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሓዮ ሓውና ብርሃነ ሓበሬታ ኣለዎ እሞ ብድሕሪኡ ብጸሎት ክንዓጺና ኩሉ ዝበፅሐ እግዚአብሔር ይቀበሎ انت تبل الله ماما احدو خبال كلسي اتي ترجمو እግዚአብሔር አብ አሃደ አብ ቅዱስ አሃዱ ወልድ ቅዱስ አሃዱ እቱ መንፈስ ቅዱስ ኢናንብል እግዚአብሔር አብ ቅዱስ እዩ እግዚአብሔር ወልድ ቅዱስ እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቅዱስ እዩ ንሕና ድማ እንታይ ኢናንብል በአማን አብ ቅዱስ እዩ በአማን ወልድ ቅዱስ እዩ በአማን ድማ መንፈስ ቅዱስ ቅዱስ እዩ ኢልና ኢና ንምልስሞ ናይ ስላሴ ሓድነት ናይ ስላሴ ሰለስትነት ቅዱስነኦም ዋላ ትካህን ከምዚ ኣምስበለ ይዕንትዊን ሓንሳ ምሰፍጠጠን ኩሉ ሰምዊን ኣየብለንን እሞ ኩልና እቲ ዝበሃለና ክንሰምዕ እግዚአብሔር ንኩልና ይሓግዘና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ከመይ ቀኒኹም ከመይ ረፊድኩም ናብ ሰሙን ኒቆዲሞስ ዘብፅሐና አምላክ ዝተመስገነ ይኹን። ኣቦታትና ድማ ካብ መገሻ ብሰላም ስለ ዝተመልሱ ፈጣሪ ምስጋና ይብፅሓዮ። ለመዓልቲ ሓደስቲ ሰባት እንተለኹምና እንኳዕ ደሓን መጻእኩም እቶም ኣብ ሶሻል ሚድያ ነዚ ቤተ ክርስቲያን በረኸት ድማ ትካፈሉ ዘለኹም ምስጋና ናይ ቤተ ክርስቲያን ይብፅሐኩም። ናይ መጀመርታ ሓበሬታ ብዛዕባ ናይ ሃይ ስኩል ወዲኦም ንኮሌጅ ከኣቱ ዝብገሱ ዘለዉ ደቅና እዩ። ስኮላርሽፕ ገንዘብ ከመይ ይርከብ እቲ ኣርእስቲ። ዝሓለፈ ሰሙን ከምቲ ትፈልጥዎ ሓውና ማቴዎስ ንሎም መዓልቲ ክመጽእ ሓቢርና ነርና። ቅዱሳት ዝኾንኩም ወለዲ ኣብ ሩም B1 ሓደ 125 ይጽበየኩም ኣሎ ምስ ደቅኹም ረኸብዎ። This is to the young people among us. If you're attending junior high and planning to go to college fall of 2023, make sure to come and see Brother Matthias in room B125. He's got all the information you'll ever need to get scholarship money. Now, that is assuming that you all love your parents and want them to save their hard-earned money for their retirement. Come to room B125. No fees are charged, and the consultation is for free. ካልኣይ ሓበሬታ ድማ ብዛዕባ ዓንዲ ሕግና ዓንቀጽ 21 እዩ። ከም ትዝክሩ ተስፋ ይገብር ቅድሚ ሕጂ ብዛዕባ ዓንቀጽ 10 ብዛዕባ ዓንቀጽ 22 ተዛሪበ ነይረ።
عنقز عسرته خم تفلتو عمتاوي قوابي أب عمت حنسا ككايد كم زلو يزحبرنا عنقز إسران كلتن دما كلتا عامنا كلتا عمت كون كله financial أكيد financial audit يكايد يبريو زبل حواري تازهب نايلو مدما حواري تادما بزعبا عنقز إسران حدنيو أرستو زي فقدو تقبارات يزبل زهونا أول بزي فقاد أما حادرت سبخا قوائي زهونا يكون قداي كفتسم ويكتكبر فتسم أي كالن أي فقدون إيو أب بيت خريستيان وشتي أب دق سلام أب كسر بيت خريستيان مالت أب تخلو باركينج لوت بشم بيت خريستيان مدهاني عالم أما حضرتي سبقها قبائي كيف لتون كيف قدون نزخنا علامة جنزب مهابن مقبلن كل كم زخنا سبقها قبائي بتحتنا نذكر أملاح زفتو سنة قبري نمتقبار إذا بيت خريستيان كل جزء قربن دلون إيو كم زخانة بتاريخه زتمسكر سلزخانة توم نبارات تفلتو حقي إيو مزرزارون عدلن سكفتا كيحدرنا حابيرنا نممكار بحاجة خوينا نخنسرح إيو ناتناي عند حقنا علامة سبخا قبائي زوم عدي كم زبلو open door policy علوه بدلهم ساعات متسيخهم كتزاربان كترخبونان تخليهم سبخا قبائي سأمام انت أخوينو زي سمع انت أخوينو دما أما خرتش ما قال لي علونا حونا يب ولد ميكائيل أبونا تولد قبر سلاسي أباي حفتنا أسمرت ممهر تخلى مريم حونا داويد أسفها حونا قبر مسكال حونا مرس قبر مسكال كمون حونا سلمون تسفات ينسل زلو نحنا مسمع أنت لأبيناكم كبزوب سمعت حد يوم ترى أنا غيركم دهن تقول داي إن مهين تواهلنا خنبلون خلينا سلازي حدراهم جنزب كتبون كتقبلون عنقز أسران حدن ذكروا تخيل حبريت هذا لأني كاب حمش عمت نتحت زلوا بيت خريستيان سي أب مقدسي أتو سلزلوا تي لعلي تساريحو زلوا تي علامة توم هتعاونتي أو نخونيم بجهاتكم ولدي هتعاون تحشكم أبز بيت خريستيان أبتي أبز مقدس هاي تو أبل علي بسنة سرعة تزجاجو بوتا سلزلوا أو سدوم كاب كله دما زم أبد حريتكم كوفيلكم زي مع صوتات جو قبل ذشقركم سمعت كامبانيس استعين بلالنا مزعم نصرح لنا مفتوح نخرج رخبلون نصير سلازلنا نقرب تيتسبلونا تسبيونا محبر تسفى announcement علون كان تزديني ناي فاينانشال كزارب مخ أو صحت كنت تزاربها حجي زي ما بنا يوم حدا جنزب يومني ميتقرشي نفت حد جنزب تواهيلو له من كم تهابد حدا سدرابيت يبقى مالو مالتشو كم أون إجزابير عبي نجار غيرو لي يو دحرش الدشت عمد 9 ممبر فقاد بإيميغريشنز لتفقد لي نمرهاني على مسكانا يخونو إجزابير عبي نجار قبرلنا نحنا ونتحقسنا يلوم 500 قرشي بمالو بسم آب ولد ومنفس قدوس بهذا أملاخ آمين دقنا زتولدلو قنيات سلازخونه بتي مرهاني عالم زدالينا مقدي كخادو
ናይ እግዚአብሔር ህዝበይ ጸሎት እንገበሩልና ኢሎም 100 ቅርሺ ንቤተ ክርስቲያን ሂቦም ኣለዉ ከምኡውን ሓንቲ ኣደ 25 ከምኡውን ሓንቲ ኣደ 10 ቅርሺ ሂበና ኣለዋ عشر إلين حنت الدون 85 كال دم 8 قرش هبنا له حدا حونا كلتا شح قرشي هبنا له إذن ذهبنا مغنات كل نجار حسب كوس للسمر الليسي يلو يذهبنا له مالتيو حدا سدرابيت دم خمون كلتا متي نايمد هاني عالم دليتي سلاز جبر إلهم حدا سترابيت كل تميت أرشيه بمالو كمون حدا سترابيت أدينا هيوت كده أنا مريم بهيوت كلوا زجبر كملن كله تصبغ نجار يقنلنا إلهم ناي فتحت 500 أرشيه بمالو حدا حونا مسكوت بيت خريستيان كسر حيلو حدا شب هيونا له هو مسكوت معري له حدا شيء هيونا له حدا سدرا نعشر لهم 3,000 كلتا 200 شعاتن هيو مالو حدا سدرا نعشر لهم حدا شيهن حدا 278 هيو مالو حدا سدرا دما موباي نمرهاني أنا إلهم حدا ميتي هو مالو سلزي دلني حواريتات زيتاتيو بجهاتكم زناي أنكز إسران حدن أصبيقنا الفلتو أصبيقنا بوغيرنا نتكبره መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ከመይ ሓዲርኩም ከመይ ውዒልኩም እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን። ነዚ ዘብቃዓና ካብ ሰሙን ናብ ሰሙን ደብፀ ሕጂ ኸይ ቦይ ليتن قطرن كوينو oh my goodness باركس كمي حديركم زقيمه እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እሞ ነዝለም መዓልቲ ዘብቃዓና ተመስገን ቁርፕለይ ሕፅር ዝበለት ሓበሬታ እያ ዘላኽና ኣነን ሂወት ሓፍተይን ብዛዕባ ማሕበር ተስፋ ኣብ ዝሓለፈስ ክልተ ቅነ ቁርሲ ጌርና ነርና ትቁርሲ ከዓ መቸስ መዘን እዘን ወዘራዝር ብጣዕሚ ፅቡቅ ጥዑም ስለ ዝነበረ we sold out ተወዲኡ ክንውስኽ እውን ኣይከኣልናን ብጣዕሚ ብዘገርም እሞ ብመጀመርታ የቐኒልና ነቲ ዕድመና ኣኽቢርኩም መፂኹም ካብ ዝተፈላለየ ብፍላይ ከዓ ብዙሓት ነርኩም ንስድራ ቤት ሒዝኩም ዝኸድኩም ከማን እሞ ብጣዕሚ የቐኒልና እቲ እቶት ናይ 9 መዓልቲ 1950 ነእቲና ማለት እዩ ብጣዕሚ ኣምላኽ ዝተመስገነ ይኹን መስገን እዚ ከዓ ብጉጅለ ኢና ንሕና ንኸይድ 6 ኢና ተመቒልና ጉጅለ ቀዳመይቲ ጉጅለ እያ ነይራ ዝሓለፈ 2 ቅነ ብጣዕሚ ብፅቡቕ ተዛዚሙ ፅቡቕ እቶት ካብኡ ንላዕሊ ከዓ እተን ኣሓት ናይ ብሓቂ ደስ ዝብል እዩ ቅዱስ ነገር ስለ ዝኾነ ተወሳኺ ሞባይልን 230 ቅርሺ ኣብ ኢድና ኣትዩሎ እግዚአብሔር ዓስብኽን ይሃብክን ነተን ዝሃብክን ገና ከዓ ተወሳኽሎ እዚ ብጠቕላላ 2180 ኣታው ጌርና ኣለና ኣብዚ ሕጂ ሰዓት
مو يغنيلنا بناتي شنخ مسجانا درائيو كم محبر تسفى مسجانا خلوتون كنا تبابع ندلي نايبوتات كا خمسة بويك أشي زبلوا حدا ما عالت ختب بليا كن مسرت هاينا يكون اللي بوي أوه سلازيس إذا كان بالمو هو تحفتي كا حنت حزر زبلت كا مال اختلاط تامو يغني لنا. هلا سمعنا لكم؟ اوكي كما حديركم ناي بيتنا إزغابير بيتسب كلهم إزغابير تمسجنا يخون ما بحفتي كل لا أنا جن كبلاد دلخ حجي إتيان وجي لخلته نتصبح سنبت تقريبا الله ما كلها ناخمتنا وجي لحنتي كلها نتحابر نحجزن كمتي برهنا حونا أكاونتانت بتعمي أبتي فايبر كلهم ريهم ما تخونوا إتي كم دي أجرنا أورحي بوح دخل تشح أنت أجرنا أب عمت عسران حمش تنشحي ما تصار له مالتي حجي إتبات خريستيان ناخد الجزية يدلي إيماني نتعاتق عندنا إزي سقع شدش تجرب أورح خيديو مستزعبة جن مس مدهني علمكم قرص اتزعبة ناي مدهني علمين نخن تسخلنا مسجانا بركتنا لومو أجواتكم جن حنتي قريتها خن حتى زدلها بتعمي قريتها أنا حتىكم حد زحلفة تيكت جزي خمسي وديلو الناس اللي زنبرة نزمت أبزي أخليت جروب جن بدم بجرنا خن حجزكم ينامو أجواتكم كلها نمدهني علم تمسجناهن يحجزنا. يغني لنا. الرأي زيابير أملاخنا تمسجنا يخون توم بسور بجهد ما بأخهم حجكم المسأخهم زلاكم زيابير أب عندوركو يتحفلكم توم حتيتكم مدهاني ألم زملسلكم مسجنا نعيخون توم تحت وزن لهم دما زيابير من لسمو ملسي تدليو دما يهبكم حانتي نحورا برهان إخ حق زدلي قلعوسي أبلع لي يخونو أب بيت مقدس أيؤتو إلمو إتال علون بارت بيت مقدس يا منياتو إتال علي لك عمزياء انت أتجيراتهم قلعو ناس أم انتخو خونو كي شكفو إتم ولد دما أبا أخوينا مدقم كاتاتلو كيلا علو ديمكم تتباهله مع أوغم كاتاتلهم جن دمصنا يقلعونا بزي مسئنيو إتدمسي نايك قداس يخون ناي كل جن نابو يخيدي مو الساون بيت مقدس أي أتويلو مناخي تبهال مو الساد ما بيت مقدس يا أخي بلي لأمو سلا كل زيابير مسجانا يبصحيو بصلات كن عصو كلنا حفن بل أدننو أرستكمو قدم እግዚአብሔር አምላክነ በደገብሩ ካህን ከመ ይባርከነ أدهن حزبك وبارك رزقك رأيمو على الله مسكال على اجزيو أدهن حزبك وبارك رزقك رأيمو على الله مسكال على اجزيو أدهن حزبك وبارك رزقك رأيمو على الله مسكال على وكأبا لبترسانك قدس انت أسرائيل كويزبك بدمو كبر لواحد ولدك يجنو عملك المدان يسوس كورساس وصوائكاتكم مهلا نجس الحزب القدوس إلا مسعيكم ولا تجابائكم ولا تصليكم سزاتي قدس بيت كريستيان إلا بلائكم سجها قدسة ولا ستكم دمكم برا إسرائيلكم هاتياتكم زهالي فمهاركم وبزي مسيقكم وبنت سجها ملكو طبعا أنتوا دمه وسرات يسوع كريستوس ولا جابي هرصبات ولا مريم دنجل بدنجل نهلنا ستوانجلنا سجاتم تلا عالم
እግዚኦ መሐረነ ክርስቶስ መል 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽሐልወና በአፍን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መል 12 በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ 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 እግዚአብሔር ያሃሉ ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ አሜን። እግዚአብሔር ንባሮት ይባርከና ዝተቀበልና ያዝጉን ደሞ ንሕድገት ሓጢአት ይኹነና ኩሉ ሓይሊ ፀላእ መንፈስ ክንረግ ስልጣን ሃበና ምሕረት ዝመልአት በረኸት ቅድስካ ንዓኹልና ንፅበለና ካብ ኩሉ ክፉእ ምግባር ኣርሕቐና ናብ ኩሉ ምግባር ሰናይ ከዓ ፀምረና ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ኣበና ብርኽዩ ጸጋ ደሳይነ ወይወት ረከብና በኃይለ መስቀሉ ለኢየሱስ ክርስቶስ ሲያከብዮ ናኩት ነዚያነ ጸጋ ዘመንፈስ ቅዱስ እትቡ በሰላም ከካባባይትናና ሙፃና ናብዚ ናብ ቅዱስ ቦታኻ ምእታውና ሰላም ዝገበርካልና ካብዚ ምውፃናን ናብ ኣባይትና ምእታውና ድማ ሰላም ግበረልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ብቅድሜና መሪሕኻ ብድሕሪና ክብኪብካ ብየማነ ፀጋምና ጋሪድካ መገድና መገዲ ድሓን መገዲ ሰላም ግበረልና ከምቲ ዝመፃናዮ ዘይኮነ ስታይ ደኣ ካልኦት ሰባት ኮይንና ተቐዲስና ተመሊእና ተባሪኽና ክንከይድ ድማ እግዚአብሔር ኣምላኽና ፍቓድካ ይኹነልና ዝበላዕናዮ ቅዱስ ስጋኻን ሰተናዮ ክቡር ደምካን ድማ ከም ቃልካ ሓጢአትና ደምሲሱ ኣብ የማንካ ዘቐምጥ ግበረልና እቶም ስጋኻ ዘይበላዕና ደምካ ዘይሰተና ዘለና ድማ ብጀካኡ ህይወት ከም ዘየለ ተረዲእና ነዚ ዝሃብካና ዕድመ ነዚ ናይ ሱባኤ ናይ ጾም ቅንያት ድማ መገዲ ንስሓ ሒዝና ናብ ቅዱስ ስጋኻን ክቡር ደምካን ክንበቕዓሉ ድማ ንስኻ ርድኣና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ነቲ የርክበሉ እየ እናበለ ዘዘናጋዓና ዲያብሎስ ትሕቲ መዓሙቕ የእትወልና የርክበሉ እየ እንዳበሎም ዓለም ዘርከበቶም የርክበሉ እየ እንዳበሉ እውን መዱ ፀዋዓቶም ብዙሓት እሞ እግዚአብሔር ኣምላኽና ንሕና ናይ ሎም እምበር ናይ ፅባሕ ኣይኮንናን እሞ ነዝሃብካና ግዜ ክንጥቀመሉ ናብ ሰማይ ክንጥምተሉ ተኣዘዝናዮ ክንፍፅመሉ ዕድሜኻ ክነኽብረሉ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ርድኣና ነቶም ኩሎም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት ካብ ዝተፈላለየ ቦታ መብኦም ተሰኪሞም ዝመፁ ብስውርን ብጉህድን ኩሎም ንስኻ ኣስማቶም ትፈልጦም ኢኻ እሞ ኣብዚ ንፀጋ ንበረኸት ንዕድመ ንጥዕና ኣብ ሰማይ ድማ ንፅድቂ ንመንግስተ ሰማይ ቁፀረሎም እቶም ሓቲቶምኻ ዝመለስካሎም ድልየቶም ዘማላእኻሎም ዝሓሰብዎ ዝፈፀምካሎም ነመስግነካ ሕጂ እውን እግዚአብሔር ኣምላኽና ዝሓትኻ ክትምልሰሎም ዝደለይዎ ከተማልኣሎም ድማ ነቶም ብወረቐት ይኹን ብተፈላለየ ነገር እግዚአብሔር ኣምላኽና ካባኻ መልሲ ዝደልዩ መልሲ ሃበልና ንምስጋና ኣብቃዓልና ኩሉ ተጨነቐ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ርህወሉ ኩሉ ተፀገመ ድማ ንስኻ ርድኣዮ ነብሳታ አግብርቲካ ኢማቲካ አቡነ አንጦንዮስ ሰመረ አብ ገብረ አንበስ እምና አስካለ ማርያም ወለተ እግዚ ወለተ ጊዮርጊስ ወለተ ሃይማኖት ወለተ ህይወት ነብስ ኩሎም ሰማዕታት ኤርትራ ናይ ነፍሲ ዕረፍቲ ሃበልና ናይ ቅዱስ አቡነ አንጦንዮስ ሰማዕት በረኸት ረድኤት ክፈለና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ንዓና ድማ ብዘይ ኣቦ ብዘይ መራሒ ኣይትሕደገና ኩሎም ሓሚሞም ዘለው ድማ ንስኻ ፈውሰልና ነቦና ነቦይ ሃለቃ ገብረ ክርስቶስ ድማ እግዚአብሔር አምላኽና بعين محرت كات أمثلنا سلالنا أم إجابير أملاخنا كابس بيتالا وتيخا نسخا فويسكا أبزني أب قدس بتاعها خنري أم دما فقاد كاي خنالنا نقول لهم أبس بيتال تعقيبهم زلوا بزحاتون قدف أبس بيتال فوسق أنزاد سأنو بعلم زلوا دما نعاخ علم عما خا أمه نسخات بس حم تخلي خمه سلخ لهم حمومات سلخ لهم أبتشنكي أما كراز اللون لمنكا
نحن نبصحمن نتبصح أملاكنا نجرم الله نجرك لنا مو إجابير أملاكنا نخلهم سقاية مقلل مكرهم ود حزنهم دبس زلوا وجئن ورا وجئن دما كنت إتكام سلام هبنا إن سمعوا طعم إن ريود ما صبق خون إجابير أملاكنا كل خناتاتنا غير لنا كم محرت كم بر كم بدلنا أي تغيدنا إذا بزلم مع السجى من فسق قدس قبلها عندما تبارك تقدس قبلنا سخات خبر له ولا دز حقوس له قبلنا كلهم وليدنا النعبي يمزلنا دما نعخاز خونو قبلنا نعخاز يكون يتهابنا نعخات خوينهم ننفسه مخونو نعنا خونو نعخاز يكون ما يكون يمو نعخاز خونو قبلنا زحات ولدي وجناتنا بولودهم زقهايو يحقسلنا ولدم طفقوم ملسلنا ولدم تقاقيوم نابتقنع مقد ملسلنا أبئدنا زلو خيط أفقنا دم إجابي راملخنا ناباخانا معقبا مالنا كم تنهواري الزمهار كيوم بسمايات تنبر ربنا نبلنا نسوى عكالنا سمكاي قدس من قصغات مصاف غاركا خمتا بسماي كم دمام مدري هو نعلات انجرانا لما لا نزبدلنا بدلهم كم زحلقنا لهم بدلنا نعبسنا نحدقلنا كاركفو أدحنا نمبر رفتنا يتتونا منقستن حايلن كبرن زل عالم ناتكايمو أمين وقزت يا مريم بنا قدوس قبريل ملاك سلامتا سلام لك لخو لناخي دنقلي سقاخون دنقليخي أدين جابير صبعات قويتا سراوي سلام لك اللخون سبيك عبان السيب رختيخي فركر سخوم برخيو أو ملئتا سقا جابير مساقيو أو فسيتي دسي بلكي حتياتنا أخسر يلنا نفتو ودخي يسوس كرسوس مئنتانا محرات لمن لنا آمين